قبري حواريات نايت قبر حواريات صحافي وشمو وكانت زي تقلت كاب قدسات مصحفتي ونرخبو حبريتا كابت مصحف او نرخبو فينشي صحافي ولقاس يزب المدمدم تاتبصح ناي قبر حواريات مصحف تاريخ بمقراب زصاوتو زنع ايكونن ناي بتكريستيان مسرارتان ناي ونجيل مزرغحن ناي محبر مؤمنان اجمامرا ناي حواريات ناي ونجيل ازرغاغحا سيستم زارب ايو ناي يسوس كريستوس هيوتن تمرتون ابتا 4 ونجيلات تتريخون رخبو ناي قبر حواريات مصحف دما ناي بتكريستيان اجمامرا تاريخ بستقنبابر ملكعو قريب الله دحر منفس قدوس اب حواريات موراد كاب يرسالم سدابرومي ونجيل كمي كم زسفح نريو اتناي غويتا تسفا ونجيل مجمرتا اب يرسالم يهودا سماريا سغا وسن مدري نخبت صحي زبلو قال غبراونت ناي تقال نرخبو استتصحف العلماء ناي زمصحف قبر حواريات استتصحف العلماء ناي كريستيانات بيت كريستيان مولادن عبيتن نصر زخونه مغلص ان مهابن يتصحفو اتقند قلف زخونه قال اب معرف 1 قطر 8 تزلو خوينو منفس قدسنا بخاتكم مزورد غنا حيل فتقبلوا اب يرسالمن اب يهودان اب سماريان كسع وسن مدري مسكر كتكونوني يفهم بلم اندهردا قبر حواريات بتنقاطان بيبنايو انت خوينا اب دق مزامرت غويتا نرسنا اميتنا بمنفس قدس تملئنا بزحات وي باشحات وي بميلينات وانجيل كابانا خصمعو يصبي الله اتم قدامت حواريات كميناي تبعات منفس ابل اليوم كم زنبره اتين مكرهم دما سغاب موت استوفيو يوم نيرم بس كل جناز رخبو كل عدل موتن تنسائن غويتا يسوس يسبكو نيرم نحنا نعسران حدن كفل زمن زلنا سبوتنا نستن ازي تراي زي كونه بتيكال اي كبري نايتا بيت املخنا كنتنس حررتا فكرت ازي يصبالو أنا دحر بايتا ناي مصحف قبر حواريات كخون كله معرف حدا منفس قدس كمزل أخلهم زتوها تصفى قطري حدا وطفلس بزعباتي يسوس كقبرون كمهرون زجمر له كله اتقدام ايزان تاتحيف الكالله كساعتا زعرق الله معلتي نتم زحاريهم حواريات بمنفس قدس مثل أخهم دحر سكياتو 4 معلتي إنا ترأيومن بزعبا منقستي أملاكا إنا نقرمن ببزح مفلتا هياو مخانو رؤسو كم زرأيومن صحيف الكالله مساتاتهم بحنساء كلها يوحنس بما إيو زتمغا نسخاتكم قنا دحر قرب معلتي بمنفس قدس كتتمقو إيهم أمو نتي كاباي سمعكمو تسفى أبو تتصبي إلو كابير السالم كي وطسو عززم قطر شدشتا شعو تأكيبهم كلو قويتاي بزي ورحات زدون إسرائيل من قست خطقنعي خايلهم حتتو نسخة أبو بسلطانو زمدو الزمن جزيون كتفلتو ناتاتكم أيكونن منفس قدسنا بخاتكم مزورد قنا حيل ختقبلو أب يرسالمن أب كل يهودان أب سماريان كسعوسن مدر مسكر كتكونن يخم بلم إذا مسبلا دما أن رأيو عرقه كبعينتم كأدبنا تقبلتو نسو كعرق كلو نساتم كأن أب سماي قطم كتمو تخلو انه صعد خداون تخدنو كلتا سبوت ابطقوم دو إلهم نبرو أما أتم سب قليلا سلمنتاين أب سماينا طمتكم دو إلكم زلكم إذي كابخاتكم ناب سماي زعرق يسوس كمت ناب سماي كعرق كل زريخم كمو جيرو كأكمت إيو بلو ماتياس أبكن دي يهودا كم استحاري قطر 10 تخلت شعود دبر زيت كابز بحال يرسالم كأ مقد سنبز أكل كابز قرب كرن نبي يرسالم تمرسو نسأتو خان نبتا دربي ديبو بطرسن يوحنسن يعقوبن اندرياسن فيليبوسن توماسن برتولوميوسن ماتيوسن يعقوب الفيسن سمعون كنان يهودا ودي يعقوبن بحساب ينورو نبرو زياتهم كلهم مس حيالا انستن مس مريم عد يسوسن احواتن كوينهم كيب كرو حبيرهم يصليو نبرو قطري 15 بتن معتات تياتن 220 زاخلو سب ابو تاكيبهم كلو بطرس اما كلتم احواتن سيو بلا اتم احواتي زعباتي نتم نيسوس زحزو مرحمه قد زخونم يهودا منفس قدس باف داويت ادم زبلاد صحفت كتفصم يغباي مسانا تقصيرو نبرمو نزي اغلغلت ازي كا تعديلو نبره
إذا بتي عصبي عمت أوجرات أطري بأفرحمو تدفئو خا أو كلت تجد بزولو أو عتد ما وتسمو جزو يعنو أبو زنبر كا أي رخب شمتون كاليو سدازبل أما صحاف مزمور صحف يومو زي تاجرات تيا بزربهم أكل دما مالت جرات دم كساعة بحال أبير شلم نزنورو كلاتهم تفلته سلازي كاب زم بتقويتنا يسوس كاب تنكت يوحنس جميرو كساعتها خبانا زعرق الله معلتي نابانا زأتولون زواتلون كل زمن زسعونا السبات كاب زياتهم حدا بزعبات نسايو مسانا مسكر كخوني قبائيو نخلتخا نبار سباس زبالي يستوس سمي ويسيفن نماتياسن دو أبلوهم أمو ولو بكل تفلت قويتا زي يهودا نابسفرو من تكخيد زحادقا السفرة أقلقلوتن حواريانتن كقبلسي كابزم كل تزياتهم زحرخايو حدار إيلم تصليو هجكا أودقلهم اتعج دما نماتياس بتحت مستمع عصرتو حدا حوارياتون تقوصره معرف كلت مراد منفس قدس قطري حدا أما بالحمسة معالتي دما كلاتهم حبيرهم بحنساء نبرو بدنقت كأكم برتحو بلا نفاس كاب سماي دهي متسع نتابعات أميت أموازلو بيتون نبزلا ملعا تما أقل لسان حوز مسل دما ترأيهم قبل لنا النفس وقفهم كأ تأمته كلهم دما منفس قدس ملأم منفس قدس كزاربو كم زهبهم ون بخالق أنقاطات كزاربو جمرو قطري حمشته أبتعت سماي كابزلو كلهم هزبي حياة والسبات أبي سالم زنبرو هيهود نبرو أزيد هاي إذا مسكوني بزو حزبي تأكبه ببزربو كزاربو سميعهم كأزبلو وطفهم كلاتهم تقرمن تدنعون كم زخابلو إنه زم زاربو كلهم قليلاويان دايكونن كميلنا دعا كلاتنا ببتي تولدنا لو قانقوا خزاربو نسمعو مالنا نحنا سب فرتين سب ميدونن سب إلامن اتم أب منغو كالتيروان أب يهودان أب قبي دوكيان أب بنتوسن أب إسياز نبرون أب فرقيان أب تمافيليان أب قبصن أب عدتات لبيات قرنانن كابرمي زموت ما أكلاي عاليت أيهودن بروسيليتاتن سب قيرتسن سب عربن بواب قانقوانا بزعبات عبي قبر أملاخ كزاربون سمعو مالونا كلاتهم سنبيدهم نحد حدهم إذن أقر إذس انتاي كون يخون إنا تبهاهالو زبلوو سعنو كليم قنا إنا لا قصلهم زياتهم قوع ميست سقيبهم ينبلو بيتروس زهبو ملاش قطري 14 شعب بيتروس مستمع 10 حدا تنسيو دمتسو عوابيلو تزاربهم كمزيلو أتم سب يهودان أبير سالم اتنبرو كل خاتكم زي أبا خاتكم يفلت مقالي دمات انبلو نمعالت سالسيتي ساعتا أيامو كمزن أخاتكم زمسلكم زلو زياتهم سخورات يكونن ازغنا اتبنبي الاتبهله ايو اتندحروت معلتات كخون ايو يبل املاح ابلع السغا زبل كله كم منفسي كفسس ايه اوداتكمن اوالدكمن كنبيو اغابسكم كراي كريو ارغوتكم ونحلمك حلم يوم بتن معلتات اتياتن دما ابسبوتنا نستن بارتي كم منفسي كفسس ايه نساتهم كاخنبيو يوم انا دما ابلع علي اب سمايات تامرات ابتحتي ام مدرخات مرتي دمن حون طعان كجبر ايه تعباين قدتن معلتي قويتا كيمتسات صحينا بتصلمات كتلوات يا ورحخا نابدم خون دمايو سميك زعبير زتصوع زبالة كله كدحن ايو قطري 20 كلتن أتم سب إسرائيل إذك ألزي سمعو بعلاتكم دما كم اتفلتو يسوس بعل نازريت اتي أملاخ أب ما أكلكم بقوز بزقبرو حيلن تأمراتن تمرتن أملاخ زمسكرو لسبعي نتي كم تودو مخريم أملاخن كم تنايتن تفلتاتن أحلفهم ذهبوا وسيدكم بيدتهم حق زيب اللهم سألكمون قتلكمون ما تحزوا خصنا أسل زي كألقاء أملاك كاب مأسر ما تفتحوا هتنسوا داويت بزعبوه يبل إيومو نجزي أبير كل ساعة كرمي رئيو نسوب يماني سلزل لقاء عند الهتسن إيه نفسي يابسيولك أيت حدقان إخاء
نقدسكا دما طفات كرئي أيتهون إخامو سلزي لبي تحقوسي لساني كا ألل بلت سقايون بتسفاك حدر إيو مقدي وط أفلت كان ياب كدمي قفكا حقوس كتتقبني خا أتم أحواتنا بزعبات داويد رئيس أبوتات نسو كم زموتن كم التقبرن أخاتكم بقهود كنقر قبئيو مقابرو كا كسع لهم يا أما أكلنا له مبارك نسو نبي كوينون حد كفر يكرسو أبزفانو أمت أملاخ بمحلاك كم زمحل اللو كندز فلته قدم رئيو بزعبات نساء كرسوس نفسو أبسير كم زي تترف سقاوها طفات كم زي رئي تزاربه أملاخ نزي يسوس أزي أتنسيقو بزي نحنا كلاتنا مسكرئنا حجد ما ناب يمان أملاخ العلم سبلا تسفى منفس قدس كا كاب أبو مستقبله نزي نسخاتكم تريئون اتسمعون زلهم نسو أفسسو داويد بعلو دعا نقويتا يتنسلات خامر قد سقرخاك ساعد قبرهم أبي ماني تقمت بولو يبلنبر نسوس ناب سماي عرقان بارس أملاخ نزي نسخاتكم زسألكم يسوس نو قويتان كرسوسن كم زقبرو بزلا بيت إسرائيل برقز تفلت شعو ازم سمعو لبهم توقع امو ني بيتروس نتم كالوت حوارياتن اتم احواتنا انتاي نقبر بلوم بيتروس كات تسفان اخاتكم ندقكم نتم ابرحو زلو كلهم اجزي ابيهر املاخنا زصوعم زبلون ايو التوهب امو تنسحو نفس وقفكم كاب اسم يسوس كريستوس نحدقت حاتياتي تطمع هي منفس قدسون تقبلوا يهم بلوم كاب زقينان ولدو زين دحانو نابلك ابزح كالك المسكر اللومن معدومن تم شعو زرباو باه إلوام تقبلوا تتمكو بتامعالتتي أستاسلست الشح نفسات نابتام حبر توسخا بتمرتي حواريات بحبرة بمقراس جيران بتصولة صنيعهم نبرو نبراك قداموت كريستيانات قطري 4 أب كل نفس فرحات كونه بزح تأمرات تمرتن دما بحواريات تقبره اتوم زآمنو كلاتهم كاه بحنساء نبرو زلون كلون برك نبره مريتهم طريتهم يشطو نخلهم كم زد اليوم يمقلوهم نبرو أتصبح بحبرة أبيت مقدس كي قارصو صنيعهم يكبو نبرو أباي تنجرا أن أرسو بحقوسن بقروه لبن نعملخ أن مسجنو بحنساء كوينهم يبلعو نبرو أب كل حزبك عدل نبرو እግዚአብሔር ድማ ዝድሕኑ ኣብ ተጽባሕና ኣብታ ማሕበር ይውስኽ ነበረ معرف سلسته بسم يسوس زحوي لموس كتري حدا بيتروسن يوحنسن بتاسعيت ساعات بجزية صلوت نبيت مقدس بحنساء ديبو كاب كرسا ديو حيزو أعقارو زموت السبعي كابتم نبيت مقدس زاتو متصوات من تخلمن سيروم أبتتصبح أبتتصبقت تبهال دقة بيت مقدس يقومت ونبرو نسخة بيتروسن يوحنسن نبيت مقدس كأتوم كم زدلي مسرعيهم كمتصوتلو لمنام بيتروس مس يوحنس كوينو تأمتمو نبانا تأمت بلو نسخة كباتاتهم جلزركم مسيلو تفكيرو تأمتهم بيتروس كأور كان برورن يبلين تزلن نجنا هبكا بسم يسوس كريستوس نازرتاوي تنسئ مكيد بلو بيماني تيدو حيزوخا أتنسو بوبؤون أعقارون عكاريتون صنعه سر إلوخا دو بلا تزاورون ناتزاورن ناتسراسرن ناملخنا مسجنن كأهم ساتتهم نبيت مقدس أتوه كلهم اتم حزب دما نسوك خيدن أملاك مسجنن كل رأيوه اتي أبتات بقتي دق بيت مقدس تقميت مصواز زلمن زنبر مخانو على اليومو بتي أبو زخنا نجر بسنبادن بمقرامن ملؤ بيتروس أبيت مقدس كم استزاربه قطري 11 أب بيتروسن يوحنسن لجيبو كله كل تهزبي إنها تجرمه أبتقبل سلمون زبحال نباتاتهم قوي بيتروس جنا مصر أيام نتوم هزبي مل سلم كم زيلو أتوم سب إسرائيل نمنتاي بزيد تجرمو بجزاء حيلنا ويبتصدقنا نزك خير كم زجبرنا يس نمنتاي أنا تتموت علىهم أملاخ أبراهام يسحق يعقوب أملاخ أبطاتنا نودي يسوس أخبره إلى تسكفتح مسفردلو نسخاتكم أحلفكم أحبكم ون أبكرميو كحدكم ون هو نسخاتكم نتقدسن صادقا كحدكم سي نتنفس زقتله سبعيكم حرلكم لمنكم
نتي رأسي هيوت قتلكمو نو أملاك كموتاتا تنسو إحنا خانا زي مسكرو إنا بسمو مؤمان كأسمو نزي تريوان اتفلطوان سبعي أصنعو تابعو مؤمان دما نزي أبكرمي كلاتكم ملؤت عنا هابتو حجد ما أحواتي كمتم مقاننتهم نزب زي فلتات كم زقبركم وفلت اللهو كناخي كرسوس مكرا كم زركب أملاك دنبقى في كلاتهم نبيات زنقروكم وفتسمو بارسك حتاتكم من تكدم سسلكم كابقت إجزي كالزمن عرفتي من تفمتصلكم نتقدم نأخذكم التحري كرسوس كآمن تكسدلكم سي تنسعن تملسون كساعتي أملاك كابتنتي بأف قدسات نبياتو التزارب الزمن مقنع كل سماي نيسوس كتقبلو يقبائيو مسيد ما أجزي أملاككم كم زخماي زبال نبي كابحواتكم كتنسألكم إيومو نسوزب لكم زبال كل سمعو كخون كأيو نتي نبي اتزي تسمع زبالت نفسي كاب هزبها كتمنقص إيا بلاء كلاتهم النبيات دما كاب ساميل إحزم كساعتهم دحريهم التزاربوا كلاتهم إذن معلتات زيادة إيوم زبسروا نسخاتكم ولد نبياتن ولد اتي أملاخنا أبراهام كلهم أحزاب مدر بزرقها كبارخ إيوم إلو مسأبوتاتنا زعتو كيدانن إيهم أملاخنا نفسه كفكم كاب كفأتو إنا ملسة من تكبارخكم سي نودوا تنسيوك لما كلنا بخاتكم لأخو معراف 4 بطرس يوحنس أمقابئة كم زقربو قطري 1 نهزبي كنقر خلو كانت حلقة حلو تبيت مقدس صدق أويانا متصوم نهزبي سلازو مهارون تنسايك كموتات بيسو سلازو سبقون حريقهم إدام زرقيهم حزوهم مدر مسينا برمو كساع نصبحيتونا بيت ما أسرتي أعطوهم كابتم نتيك عالم سمعو بزحات آمنو قطريتهم سبوت كا أستاذ حموش الشيخ كونه قطري حموشتان شدشان نصبحيت دما كونه مكاننتم من عبيتم من صحفتم من مسؤوم دما هنالك كهنات قيافان يوحنسن اسكندروسن كاب علت لقاونت كهنات زبلوا كلهم من أبي يرسالم تأكبوا أما كل دو أبيلهم دما بيناي حيلي ويس بيناي سمئكم نزي زقبركم وإلهم حتتوهم شعب بطرس منفس قدس ملو أمو بلم أتم مقاننت هزبن عبيتن لومي نحنا نحد حموم سبعي بزخونه سبق قبري نسون بزحاويلو كاب النمرمر بسمتين سخاتكم وسسألكم أم أملاك موتازة سؤو يسوس كريستوس نازريتاوي بؤو ازي أبكرميكم تعيو دو إلو كمزلو أب كل خاتكم أب كل هزب إسرائيل يفلت أتي نسخاتكم نداء تزنعكم أم رسم عزن زخونه أمن نسيو بو كن دحن زقباء كالسم أبتات السماي نسبايتو هبن مو مدحان بحد خالق كوتا يلبون قطري 13 تبعت بطرس يوحنسن مسرعيو زيتو مهارو چواتات السبات مخانوم كا مستردو غرمم مس يسوس كم زنبر دما علليوم اتي زحاوي سبعي مسؤم دو إلو مسرعيو زاربو سانو كاو على كغلسو عززوم امو قالوا كنبلا زي كونلنا أبي يرسالم أبز نبرو كلاتهم اتجهدت فلتي تأمرات باتاتهم تجيرا يمو نزوم سبات زياتهم انتي كنقبر إنا إلهم تمخاخرو أب هزبي منتي انبزاكي ورقنا دقي من حد سبقوا كي نقرو أمريرنا نغنحيهم بلو سوي عمدما بسم يسوس نحدقوا كي نقرو ويس كي مهرو عززو بطرسن يوحنسن قنا نحنا سنتزرئنين سمعنين مزرابو كنحدق أيكون لنا إيومو كابنا أملاخنا أخذكم إزاز أبكر أملاخكم أنت خوينس اسكيب على خدكم فردو بلوم اتناي متعاي تأمرات التقبر اللو سبعي ادميو اللي 4 عام سلازنا براي كلهم بتزخونا أنا أملاخ إيا مسكنو نبرو أمو نساتمون بزعباتي هزبي كما يجيرهم كم زغطعوهم مسانو أفراريهم حدقوهم حواريات تبعات كوهبهم كم زقليو قطر 21 مستفتحو خا نفسهم كيدم لقاونتي كانت عبيتن زبلوا كله تزاربوا زم السمعوا بحنسا
حبيرم دمتصم نب أملخ العلم بلو والسماين مدرن بحرن أباتاتن زلو كلن زجبر كابويتا كمت بمنفس قدس بأف أبونا داويت باريخا سلمنتاي أحزاب حرقو حزبس كنتو حاسبو نجستات مدري تلعلو اتم مقاننت دما نجزي أبيرن مسيون كتصاررو بحد تأكبو زبالكايو اتيد كان مخرخان كخون إلو قدم زمدو منتي خغبرو بحق هيرودسن بينطوس بيلاطسن مس أحزابن مس عالتات إسرائيلن كوينوم نتي نسخا زقبا خايا قدس ود خايسوس كريستوس أبزا ختما زيان متصرار تأكبو حجر ما قويتاي نام فرهم رأي بسمتي قدس ود خايسوس محواي حموماتن تأمرتن تأمراتن كخون إدكا زرقح نباروت كادما بكلو تبعات قالكا خزاربو حبم مسلمونو خا تا تأكيبو ملازلو السفرة تناوطت كلاتهم كأمن فس قدس ملؤو قال أملاخون بتبعات تزاربو محبراوي نابرا كريستيانات قطري 32 اتم زامنو كلاتهم حنت لبن حنت نفسن نبرو بكل بركي نبرو انبر حدوكا كاب غنزبو زناتي يزبل اي نبرو من حواريات كاب بزح حيلي بزعبات سايبويتانا يسوس كريستوس يمسكرو نبرو اب كلهم كا عبيد تقا نبره كلاتهم مريت ويس ابايت زلوم زبل شيطان نواغات تشطا يمصو نبرو مو ابطا اغري حواريات ينبرو نفسو كفكا كم زدليو يمقلو نبرو سلازي حدا شغر كواي نبرو من قطري 36 يسيف كا بحواريات برناباس اتباهله ودمصننا عزز ترغمو لواوي قبروس زعاليتو نتزلو غرات شيطو نتغنزب امتيو ابطا اغري حواريات انبرو معرف حمشته نمنفس قدس محساو قطري حدا حنانيا زسمو سبعي مسبيرا سبيتو مدرو شتا كابتواقو خا مسبيتو تماخيرو مقيلو أطرفه نتحدم مقال دما بتقا أقري حواريات أنبرو بيتروس كا بل حنانيا نمنفس قدس كتحسو كاب واقعت مدرقا مقيلكا كتحبسي سلمنتاي سيطان لبخا ملعو كيتشت أسنات كادو أين بران مشيت كايس أبيت كادو أين بران كمي غير كاخ نزنا غرز بلبخ حسب كايو ناملخ انبر نسباي حسخان بلو حنانيا زق ازم السمع ودقه نفسها اوصت اتم از السمع زبل كلهم كا ازيم فرهو اغباز دما تنسيهم غنزو تشكيمم اوصيهم ون قبرو قطري شوعت كونك ابدحريو استاسلست ساعات ابيلو سبيتو اتزخونه كيفلطت اتوت بترس كاسكي نغرني نمرتكم دو بزخن دزيكم زشتكم يلو ملسلا نسخا او بزخن دزي يبلت بترس دما كميك منفس اغزابير نمفتان تسمع معكم اغارتم سبعي كزقبرو انه ابدغالو ناخي دما كوصوخي يوم بلا بوبو اطا اغرو ودقت امو نفسا وصت اتم اغباز مساتو مويتا صنحتم تسكيمو اوصيوم كا اطا سبعيا قبروه أبزلا تم حبرن أتم نزنا غرزي زو سمعو زبلو كلاتهم كا بزح فرحات كونه حواريات جبرو تأمرتن تأمراتن قطر 12 بيد حواريات دما بزح تأمرتن تأمراتن أما أكلت هزب تجبره كلاتهم دما بحنت لب حبيرم أبجبلا سلمون نبرو كابتن كارو دفيرو أتتصنبر ماي نبرن تهزبجنا يخبرهم نبره زبلت أقوى بزحات سبوتن أنستن بقويتا زأمنو يسخوهم نبرو بيتروس كحلف كله صلالتو أبقلي انت كودو إلهم نحمومات أبعاراتن أبقاريزان جيروم تسكيمهم ناب أدابا يوتصوهم نبرو أبزوريا يرساليم كابزلو أكتماتات كأه بزحات تأكيبهم يقوعزو نبرو حموماتن برخصات منافست زساقوين دما أمتو كلاتمون حاويو حواريات كم استسدو قطر 17 شو تلك كانت مستمسؤ زنبر كلاتهم كوينو نساتهم كاشارا صديقاويان يوم كانت ملئوم تنسو أعداوم زرقهم نهوارات حزوهم
نبيت مأسر تهزبون أأتوه ملأخ እግዚአብሔር ግና ብለይቲ ማዕጾ ቤት ማእሰር ተኸፊቱ ንወጻኢ ኣውጽኡ ኪዱ ኣብ ቤት መቕደስ ደው ኢልኩም እዚ ኩሉ ቃል ህይወት ንህዝቢ ንገሩ በሎም እዚ ምስ ሰምዑ ኣብ ምውጋሕ ምድርና ቤት መቕደስ ኣትዮም መሃሩ እቲ ሊቀ ካህናትን እቶም ምስኡ ዘለውን ግና መጹ እቶም ዋዕላን ኩሎም ዓበይቲ ደቂ እስራኤልን ድማ ክእከቡ ጸውዑ ከም ጽውዎም ከዓ ናብ ቤት ማእሰርቲ ለኣኹ እቶም ገላው ግና ምስ መጹ ኣብ ቤት ማእሰርቲ ኣይረኸብዎምን ተመሊሶም እቲ ቤት ማእሰርቲ ተዓጽዮም ብኹሉ ድማ ገጢሙ እቶም ሓለውቱን ኣብ ኣፍ ደገ ደው ኢሎም ጸኒሖምና ምስ ከፈትናዮ ግና ኣብ ውሽጢ ሓደ እኳ ኣይረኸብናን ኢሎም ነገርዎም እቲ ሓለቓ ሓለውቲ ቤት መቕደስን ሊቃውንቲ ካህናትን እዚ ነገር እዚ ምስ ሰምዑ እንታይ ኮን ይኸውን እዚ ኢሎም ብዛዕባኦም ዝብልዎ ሰኣኑ ሓደ መጺኡ ግና እቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘእተኹምዎም ሰባት ሲእነው ኣብ ቤት መቕደስ ደው ኢሎም ንህዝቢ ይምህሩ ኣለዉ ኢሉ ነገሮም شعوت حلقة حلوتي بيت مقدس مستم قلاو كيدو أمتصم اتهزب بدارب أمن كي قتلم سلزفره كنا أيقافع ومن مسام تصوم أبتو على الدواب بلوم التي لك كانت دما بزيسم ازي كيت مهردو أمريرنا يكالكلناكمن إنه خان يرسالم بتمرتهم ملئكم وادم اتسبعي اتي نابل علينا ختم تصوت للي اللهم إلو مرمرم بيتروسن حوارياتن قنا كاب نسب سينا أملاخم ازاز إيزقبا نتي نسخكم أب عنصيت سائلكم زقتلكم ويسوس أملاخ أبوتاتنا أتنسو نسرائيل نسحان حرقت حتياتن من تكهبسي أملاخ نؤو رأسن مدحانن غيرو دما نبي مان لعلا بلو نحنا دما نزي نغرزي مسكر إنا إتا أملاخ نتوم زئززو زهابهم منفس قدسون مسكر إلهم ملسلهم قطر 33 إذا مسمعوا حارقوا قاتلوهم دما تماخروا جناخ حدا أبت كل هزبي زخبر ممهر حقي جمال زسمو فرساوي أبتو على تنسيو نهارات حنتسا كجلسوهم عززة بلوم دما أتم سب إسرائيل أبزم سبات زياتهم كتجبروا تحسبوا زلهم تتنقلوا المزور حات زي تيوداس أنا عبئية لتنسى 400 أخلو سبات كأسعبو نسوت أفئتهم سعبو زبولو دما تبتنو كم زي نبرون كونوا بدحريو يهودا أتجليلاوي بتنكنت صحفة قبر تنسى بزو حزبي قاء أصدعي نسون تفع اتم التعزز وزبول كلهم دما تزارو حج قاء ازي مخرزن ازي قبر ازن كاب سبن تخوينو كفرس ايو كاب املاخ انت خوينو قنا كبرهم كتفرسو اي تخولون ايكم امو مس املاخ كتبقاسو كيتركبوس نزم سبات زياتهم حدقوهم قلا ايتبولوهم انقركم اللخو حراي قاء بلهم نهوارات سويعون قرفوهم بسم يسوس كيزاربو عزيزم قاء حدقوهم نساتهم قنا من تسمو كحصرو بقعات كوينهم سلا تقطرو كاب كرميتو على النات حقوس خدو أبيت مقدسن أبيت بسرات يسوس كريستوس ممهارن مسبخن أيبكرون نبرو قبر هواريات معرف شدشته شوعت دياقونات كم استمرتو كتري حاده بتقنتي دق مزامرت مسبزحو اتم ايهود صرئي بتمم قال مغبي علت نمبلتاتهم سلازغوسيون ابتم ابراويان اغرمرمو شعوتهم 10 وكلتن كلهم دق مزامرت اكيبهم نحنا قال املاخ حديغناس امادي كنغلغل زغبا ايكونن سلازي اتم احوات كبخاتكم بتصبو تمسكرلم منفسن طببن زملؤم شوعات سبعي حريو نزي قداي ازي قاها نمززم نحنا قناة صلوتن اقلقلوت ازي قالن ازن كيب كورنا نحزبلو ازي زربا ازن كلو اتهزبي بهابلو نتأمنتن منفس قدس ملؤ السبعي ستيفانوسن ني فيليبوسن ني بروكروسن ني نيكورونن ني تيمونن ني بورميناسن نتي بيروس سيلت نيكولاوس بعل أنطوكيان حريو أقرمي حواريات كا دواب بلوم الناس الليون أعدهم أنبرلهم قطر شوعته الأملاخ دما تزرقه قطري توم دك مزامرتخا أبي يرسالم أزيونا بزح كده زحات كب كهناتون نأمن التعززو
እስጢፋኖስ ከም ዝተታሕዘ ቁጥር 8 እስጢፋኖስ ድማ ጸጋን ኃይልን መሊእዎ ነበረ እሞ ኣብ ማእከለት ህዝቢ ዓበይቲ ትእምርትን ተኣምራትን ይገብር ነበረ ቢበርጢ ኖን ካብ እትበሃል ቤት ጸሎትን ካብ ቀርኔዮንን ካብ እስክንድርያን ካብ ቂልቅያን ካብ እስያን ግና ንእስጢፋኖስ ተንስእዎ ይከራኸርዎ ኸዓ ነበሩ ነቲ ዝዛረበሉ ዝነበረ ጥበብን መንፈስን ግና ክማጎትዎ ኣይተኸኣሎምን ሽዑ ኸዓ ንሕና ኣብ ሙሴን ኣብ ኣምላኽን ቃል ጸርፊ ክዛረብ ከሎ ሰሚዕናያ ዝብሉ ሰባት ሓበሉ ንህዝብን ንዓበይትን ጸሓፍትን እናዓቡ መጺኦም ከዓ መንዚዖም ናብ ዋዕላ ወሰድዎ እሞ እዚ ሰብኣይ እዚ ኢየሱስ እቲ በዓል ናዝሬት ነዛ ስፍራ እዚኣ ከፍርሳ ነቲ ሙሴ ዝሃበና ስርዓት ከዓ ክልውጦ እዩ ክብል ከሎ ሰሚዕናዮ ኣሎና እሞ ነዛ ቅድስቲ ስፍራ እዚኣን ንሕግን ቃላት ጸርፊ ካብ ምዝራብ ከቶ ኣይዓርፍን እዩ ዝብሉ ምስክር ሓሶት ኣተንስእሉ እቶም ኣብቲ ዋዕላ ተቐሚጦም ዝነበሩ ኩላቶም ድማ ጠመትዎ እሞ ገጹ ከም ገጽ መልኣኽ ኮይኑ ተረኣዮም ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 እስጢፋኖስ ዘስምዖ ዘረባ ቁጥሪ 1 እቲ ሊቀ ካህናት ከዓ እዚ ነገር ከምኡ ድዩ በሎ ንሱ ግና በለ ኣትማ ኣሕዋትናን ኣቦታትናን ስምዑ ነቦና አብርሃም ገና ኣብ ካራን ከይተቐመጠ ኣብ መስጶጦምያ ከሎ ኣምላኽ ክብሪ ተረኣዮ እሞ ካብ ምድርኻን ካብ ኣዝማድካን ውፃእ ናብቲ ኣነ ዘርእካ ምድሪ ንዓበሎ ሽዑ ካብ ምድሪ ከለዳውያን ወፂኡ ኣብ ካራን ተቐመጠ ኣቦኡ ምስ ሞተ ከዓ ኣምላኽ ካብኡ ናብዚ ሕጂ ዘለኹሞ ምድሪ ኣግዓዞ ኣብኡ ድማ መርገጽ እግሪ ዝኣክል እኳ ርስቲ ኣይሃቦን ውሉድ ዘይብሉ ክነሱስ እቲ ምድሪ ንኡን ብድሕሪኡን ንዘርኡን ከም ዘርስትዮ ኣተስፎ ኣምላኽ ድማ ከምዚ ኢሉ ተዛረበ ዘረኻ ኣብ ካልእ ምድሪ ስደተኛ ክኸውን እዩ ክገዝእዎ 400 ዓመቱን ከጽብብሉ እዮም ነቶም ዝገዝእዎም ህዝቢ ከዓ ኣነ ክፈርዶም እየ በለ ኣምላኽ እንድሕርዚ ካብኡ ክወፁ እሞ ኣብዛ ስፍራ እዚኣ ከገልግሉን እዮም ኪዳን ግዝረት ከዓ ሃቦ ከምኡ ድማ ንይስሐቅ ወለዶ እሞ ኣብ 8 መዓልቲ ገዘሮ ይስሐቅ ድማ ንያዕቆብ ወለደ ያዕቆብ ከዓ ን12 ርእሲ ኣቦታት ወለዶ እቶም ርእሲ ኣቦታት ድማ ንዮሴፍ ቀኒኦምሉ ናብ ግብፂ ይሸጥዎ ኣምላኽ ግና ምስኡ ነበረ ካብ ኩሉ ጸበባኡ ከዓ ኣርሃወሉ ኣብ ቅድሚ ፈርዖን ንጉስ ግብፂ ድማ ዕድልን ጥበብን ሃቦ ንሱውን ኣብ ግብፅን ኣብ ኩሉ ቤቱን ኣርኣሶ ኣብ ኩሉ ግብፅን ከነኣንን ከዓ ጥሜትን ብዙሕ ጸበባን ኮነ ኣቦታትና ድማ ዝምገብዎ ሰኣኑ ሽዑ ያዕቆብ ኣብ ግብፂ እኽሊ ከም ዝርከብ ምስ ሰምዐ ነቦታትና ቀዳማይ ጊዜ ለኣኾም ኣብ ካልኣዮም ከዓ ንዮሴፍ ኣሕዋቱ ኣለለይዎ ኣለቱን ኣብ ፈርዖን ተፈልጠ ዮሴፍ ከዓ ነብኡ ያዕቆብን ነቶም 75 ነፍሲ ዝኾኑ ኩሎም ኣዝማዱን ሊኢኹ ጸዋዕም ያዕቆብ ድማ ናብ ግብፂ ወረደ ንሱ ሞተ ኣቦታትና እውን ሞቱ ናብ ሴኬም ድማ ኣጋዕዝዎም ኣብቲ አብርሃም ካብ ደቂ ኤሞር ብወርቂ ዝዓደጎ መቓብር ኣብ ሴኬም ቀበርዎ ክሳዕ ንዮሴፍ ዘይፈልጦ ካልእ ንጉስ ኣብ ግብፂ ዝትንስእ እቲ ኣምላኽ ንአብርሃም ዝመሓለሉ ዘመን ተስፋ እናቐረበ እቲ ህዝቢ ኣብ ግብፂ ዓመረን በዝሐን እዚ ንጉስ እዚ ንዓሌትና ተተናኸሎም ነቦታትና ከዓ ህፃናቶም ምንቲ ከይዕብዩ ክሳዕ ዝድርብዩ ጨቆኖም በቲ ዘመን እቲ ሙሴ ተወልደ ኣቅድሚ ኣምላኽ ከዓ ጽቡቕ ነበረ 3 ወርሑን ኣብ ቤት ኣቦኡ ተመገበ መስተደርበ ግና ጓል ፈርዖን ኣልዓለቶ ወዳ ክኸውን ከዓ ዓበየቶ ሙሴ ድማ ኩሉ ጥበብ ግብፃውያን ተማህረ ብቓሉን ብግብሩን ከዓ በርተዐ ወዲ 40 ዓመት ምስ ኮነ ድማ ንሕዋቱ ደቂ እስራኤል ክበጽሕ ኣብ ልቡ ሓሳብ ኣተው ካባታቶም ሓደ ከም እተዓመፀ ምስራኤ ድማ ሕነቲ ዕሙፅ ዘርዩ ነቲ ግብፃዊ ቆተሎ እቶም ኣሕዋቱ ግዳ ኣይስተውዓልዎን እምበር ኣምላኽ ብኢዱ ገይሩ ምድሓን ከም ዝህቦም ዘስተውዕሉ ይመስሎ ነበረ ንጽብሒቱ ከዓ ንሓድሕዶም ክክበኣሱ ከለዉ መጾም ከተዓርቆም ደልዩ ከዓ ኣቱም ሰባት ኣሕዋቲኹም ከመይከ ንሓድሕድኩም እትተዓማመፁ በሎም እቲ ንብጻይ ዝዕሙፆ ዝነበረ ግና ንኣኻምን ሓልቓን ፈራድን ገይሩ ኣባና ሸይምካ ከምቲ ትማሊ ነቲ ግብፃዊ ዝቕትልካዮ ዶ ክትቀትለኒ ትደሊ ኣለኻ ኢሉ ደፍኦ ሙሴ ድማ ብዛዕባ እዚ ዘረባ ዘይሃደመ ኣብ ምድሪ ምድያን ድማ ስደተኛ ኾነ
أبوها أكلت أودات ولده 4 عامت مسمى الأدمى أبرخا دبر سينا ملأخ بزندد أشاه قطقات ترعيو موسى زترئت زي مسرعيه تقرمه كتمتون تقرب دما أنا أملاخ أبوتاتك أملاخ أبراهامن يسحقن يعقوبن يزبل دمت እግዚአብሔር ተሰምዐ شعو موسى أنقطقط كتمتك أي دفرن እግዚአብሔር دما إذا دويل كازلخ أبوتا قدست مدر إيا أمو أسأنك كبأ أغركا وፅእ مكرا أتم أبقص زلو حزبي أتصبقه ريخو هزتهم كأسمعخو كوتصون وردكو حجخ أنا بقص كالأخكا نعبلو قطر 35 نزي حلقان فرادن جيرو من إيو شمكا إلوم زنقفو موسى نو أملاخ بيد اتي أب أشاه قطقات الترعيو ملأخ جيرو حلقان مدحانن من تكخون لأخو نسخة أب قبطن أب بحر إريتران أب برخان 4 عامت مرتن تأمراتن ناقبرة أوتصوم اتندك إسرائيل أملاخ كب أحواتكم كم زخما يزبال النبي كتنسألكم إيو نو سمعوا زبالهم إذ مسيزي إيو أب محبر أب برخا مستي أب دبر السيناء التزاربو ملأخن مس أبوتاتنان زنبرة منتين أنا كهوبو خانتهي وقال اتقبله نسئيو نو أبوتاتنا أبي وأنبر كززوا يدليو بلبون ناب قبصة تمرسو نارون دما أتي كاب مدر قبصة زوتصانا موسى انتاي كم زرخوا ينفلتنين أمو ككرمينا زخدو أمالك تقبر لنابلو بتقنتي مراخ قبرو مسوعة دمانة مسلي تاوت سوو بقبر أعداهم كادس بلو أملاخ قنا كباتاتهم أغلسة أمت حف نبيات أتم بيت إسرائيل بتن 4 عامت أبرخاخ حرودون كال مسوعة سي أغريكم لي ديهم منم منتك السجدلهم إلكم زقبركم وم مسلتات دنقان ملوخن كوخب أملاككم ريفانن إخم زسركم سلازي أنا كنيو بابلون كغرزكم إيه زبل صحفكم زلو نسراويت سماي كم لخو فني حدقم اتنو موسى زنغورو كم تازر آيات مسلي جيرو كسر حازة أزوزو دنقان مسكر أبرخا مسابطاتنا نبرت أبوتاتنا دما تقبلهم وا بإياسو تمريحم كورسو خلو نبتا أملاك سع زمن داويد كبقت أبوتاتنا زسقوقهم أحزاب زنبرو حاقر أأتووا داويد دما أبكرم أملاك أدر رخبه نأملاك يعقب زخون محدر كركب كعلم مني بيت زهانت صلو قنا سلمون إيو نبي كم زبل السمايك زفاني مدرخ أمرقات إقرأيو كما يزبلت بيت إيا التانسلي ويس عينيتي سفرايا زعرف الله إذا كلس إيديدو أي قبرتون يبل إجزابهر تلعول بإيد سب أبتانسات بيت عين برنيو قطري 51 أتم لبخم من أعزانكم من زي تقزره ترر تخصات نسخاتكم كل جزين منفس قدس تتسارروا اللهم كمتي أبوتاتكم زقبروا نسخاتكم دماكم وتقبروا اللهم كاب نبياتك أبوتاتكم زي سقوقوا من إيو نتم بزعبا تتصادق أقدمهم زبصروا دما قتلوا حجون نسخاتكم أحلفكم وهبتن قتلتن كونكم نسخاتكم نتحقي بإيد ملأختي تقبلكم وس أحلكم ون استيفانوس بدار بأمني كم زموته قطري 54 إذا مسمعوا لبهم ندده أسنانهم كأحرق أملو نسقنا منفس قدس ملؤه نفس ما ينك عريرو خاء كبري أملخن يسوس دما أبيمان أملخ دو إلون رأي أمو نو سماي تخفيتو ودسب دما أبيمان أملخ دو إلو ريا اللخو بله شعو عوي إلهم تصدروا أعزانهم دفنهم دما حبيرهم بحنساب وررو نوت أي تختما وسيدهم كأبدار بأمني قتلوا أتم سكر دما كداونتم أبطاء أقدار ساول زبهال قوبز أمبرو نستيفانوس كا الناتم هللن قويتاي يسوس منفسي تقبل النابلن بدار بأمن قتلوا تنبركهو كأب عبي دمتي ويتاي زي حتات زي أيت حزلهم إلو تقدره زي مسبلون عرفه معرف شمنته ساول نبيت كريستيان كمز السادة قطري 1 ساول دمان مقتالو سمير نبره بتمعلت تيانة تابير سالم زلا محبر برتع مسقاب كونه
بزي حواريات كا كلهم ناب هاجر يهودان سماريان تبتنو እግዚአብሔር ዝፈርሁ ሰባት ድማ ንስጢፋኖስ ቀበርዎ ብርቱዕ ብክያቱም በኸይሉ ሳውል ግና ነታ ማሕበር የጥፋኣ ናብ ኣባይቲ እናተወሰቡትን ኣንስትን ሰስሒቡ ኣብ ቤት ማእሰርቲ እትዎም ነበረ ኣብ ሰማርያ ወንጌል ከም ተሰብከ ቁጽሪ 4 እቶም ተበተኑ ግና ቃል ወንጌል እናነገሩ ዘሩ ፊልጶስ ካ ናብ ሓንቲ ከተማ ሰማርያ ወሪዱ ክርስቶስ ሰበኸሎም ካብቶም ርኹሳት መናፍስቲ ዝሓደርዎም ብዙሓት ሰብ ድማ እቶም መናፍስቲ ብዓቢ ድምፂ እናጨደሩ ወፁ ብዙሓት ድኑሳትን ሓንካሳትን ከኣሓወዩ እሞ እቶም ህዝቢ ነቲ ፊልጶስ ዝገበሮ ትእምርቲ ምስ ሰምዑን ምስ ረኣዩን ሓቢሮም ናብቲ ንሱ ዝዛረቦ ዘሎ ኣቕለቡ ኣብታ ከተማ እቲኣ ድማ ዓብዪ ሓጎስ ኮነ ቁጽሪ 9 ስምዖን ዝበሃል ጠንቋል ሰብኣይ ግና ካብ ቀደም ሒዙ ኣብታ ከተማ ነበረ ንሱኻ ዓብዪ እየ ብምባሉ ንህዝቢ ሰማርያ የስተንክሮም ነበረ ካብ ንእሽቶም ክሳብ ዓብዮም ኩላቶም እቲ ዓብዪ ዝበሃል ሓይሊ ኣምላኽ እዚ እዩ እናበሉ ጽን ይብልዎ ነበሩ ሓያሎ ዘመን ብጥንቁልናኡ ስለ ዘስተንክሮም ድማ ጽን ይብልዎ ነበሩ ፊልጶስ ግና ብዛዕባ መንግስቲ ኣምላኽን ብዛዕባ ስም ኢየሱስ ክርስቶስን ኣበሲርዎም ምስ ኣመንዎ ሰብኡትን ኣንስትን ተጠምቁ ስምዖን በዓሉ እኳ ድማ ኣመነ ምስ ተጠምቀ ከዓ ናብ ፊልጶስ ለገበ ትምህርትን ዓበይቲ ሓይላትን ክግበር ምስ ረኣዮውን ተገረመ ቁጽሪ 14 እቶም ኣብ ኢየሩሳሌም ዘለዉ ሐዋርያት ከዓ ሰማርያ ቃል ኣምላኽ ከም እተቐበለት ምስ ሰምዑ ንጴጥሮስን ዮሐንስን ሰደድሎም ብስም ጐይታና ኢየሱስ ጥራይ ደኣ ተጠሚቖም ነበሩ እምበር መንፈስ ቅዱስ ገና ኣብ ሓደ ከባታቶም እኳ ኣይወረደን ነበረ እሞ ጴጥሮስን ዮሐንስን ወሪዶም መንፈስ ቅዱስ ምእንቲ ክቕበሉ ጸለዩሎም ሽዑ ኣእዳዎም ኣንበሩሎም እሞ መንፈስ ቅዱስ ተቐበሉ ስምዖን ከዓ መንፈስ ቅዱስ በቲ ምንባር ኣእዳው ሐዋርያት ከም እተወሃበ ምስ ረአየ እቲ ኢደይ ዘንብረሉ መንፈስ ቅዱስ ምእንቲ ክቕበልሲ ንኣይ ከዓ እዚ ስልጣን ዝሃቡኒ ኢሉ ገንዘብ ኣምጻሎም ጴጥሮስ ግና ነቲ ህያብ ኣምላኽ ብገንዘብ ክትገዝኦ ስለ ዝሓሰብካ ወርቅኻ ምሳኻ ይጥፋእ ልብኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ቁኑዕ ስለ ዘይኮነ ከዓ ኣብዚ ነገር እዚ ክፍሊ ወይ ግደ የብልካን እምበኣርሲ ካብዚ ክፍኣትካ እዚ ተነሳሕ ምናልባሽ ሓሳብ ልብኻ እንተሓደገልካ ንእግዚአብሔር ለምኖ ኣብ መሪር መርዘን ኣብ ማእሰርቲ ግፍዕን ምህላውካ ርኢካ ኣለኹ በሎ ስምዖን ከዓ ካብዚ ዝበልኩሞ ሓደ እኳ ከይበጽሓንስ ንእግዚአብሔር ለምኑለይ ኢሉ መለሰ ንሳቶም ከዓ ቃል ጐይታ ምስ መስከሩን ምስ መሃሩን ኣብ ብዙሓት ዓድታት ሰማርያ ወንጌል እናሰበኹ ናብ ኢየሩሳሌም ተመልሱ ፊልጶስ ሓደ ኢትዮጵያዊ ከም ዘጠመቐ ቁጽሪ 26 መልአኽ እግዚአብሔር ግና ንፊልጶስ ተንስእ እሞ በታ ካብ ኢየሩሳሌም ንጋዛ እተውርድ መንገዲ ናብ ደቡብ ኣቢልካ ኪድ ንሳኻ ባዲማ እያ ኢሉ ተዛረቦ ተንስኡ ከዓ ከደ እንሆ ድማ ኢትዮጵያዊ ስሉብ ሰብኣይ ኣብ ህንዴክ ንግሥቲ ኢትዮጵያ ስልጡን ኣዛዙ ኩሉ ገንዘባ ዝነበረ ክሰግድ ናብ ኢየሩሳሌም መጺኡ ነበረ ክምለስ ከሎ ከዓ ኣብ ሰረገላኡ ተቐሚጡ ትንቢት ኢሳይያስ የንብብ ነበረ መንፈስ ከዓ ንፊልጶስ ሕለፍ ናብቲ ሰረገላ ቀረበሎ ፊልጶስ ናብኡ ምስ ጐየ ነቢ ኢሳይያስ ከንብብ ሰምዖ እሞ እዚ እተንብቦስ ተስተውዕሎ ዶ ኣለኻ በሎ ንስኻ ሓደ እኳ ከይመሃረኒ ከመይ ኢሉ ይኾነለይ በለ ንፊልጶስ ከዓ ደይቡ ምሱ ክቕመጥ ለመኖ እቲ ዘንብቦ ዝነበረ ክፍሊ ጽሑፍ ከዓ እዚ እዩ ከም በጊዕ ናብ ማሕረዲ ተሳሕበ ኣብ ኢድ ቆራጺኡ ስቕ ከም ዝብል ገንሸል ከዓ ከምኡ ኣፉ ኣይከፈተን ብምውራዱ ፍርዲ ተሳዕረ ህይወቱ ካብ ምድሪ ተመንቂሳ እያ እሞ ንወለደኡ መን ከዘንትዎ ይኽእል እቲ ስሉብ ከዓ ንፊልጶስ እቲ ነቢይ ብዛዕባ መን እዩ እዚ ዝብል ዘሎ ብዛዕባ ርእሱ ዶ ወይስ ብዛዕባ ካልእ እዩ ዝብሎ ዘሎ እስኪ ንገረኒ እልምነካ ኣለኹ ኢሉ መለሰሉ ፊልጶስ ከዓ ኣፉ ኸፈተ ካብዛ ጽሕፈት እዚኣ ጀሚሩ ድማ ብዛዕባ ኢየሱስ ወንጌል ሰበኸሉ መገዲ ክኸዱ ከለዉ ድማ ናብ ማይ በጽሑ እቲ ስሉብ ከዓ እንሆ ማይ ከይጥመቕከ እንታይ ይኽልክለን በለ ፊልጶስ ከዓ ብኩሉ ልብኻ እንተኣሚንካስ ይኾነልካ እዩ በሎ ንሱ ከዓ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ኣኣምን ኣለኹ ኢሉ መለሰሉ ነታ ሰረገላ ዶ ከብልዋ ከኣዘዘ ፊልጶስን እቲ ስሉብን ክልቲኣቶም ናብቲ ማይ ወረዱ ኣጥመቖውን ካብ ማይ ምስ ወፁ ከዓ መንፈስ እግዚኣብሔር ንፊልጶስ መንዝዖ እቲ ስሉብ ድማ ባህ ኢልዎ መገዱ ኸደ እምበር መሊሱ ኣይረኣዮን ፊልጶስ ድማ ኣብ ኣዛጦን ተረኽበ ናብ ቄሳርያ ክሳዕ ዝመጽእ ከዓ ናብ ኩሉ ከተማታት እናዞረ ወንጌል ይሰብኽ ነበረ
حواريات معرف تشعت ساول بكريستوس كم زأمنه قطر حدن كلتن جناخ ساول جنا بمفررهن بمقتالن عبدك مزامرت قويتان الديرو نبره أمو زخونا يكون بزامن قد زي آزلو سوءت ويس آنستي انت رخبه أسيرو يروساليم من تخمتصهم نابليك كهانات خيدو نابتن عبد دمشق زلو عبايتي صلوت اتبتصح دبداب كابو لمنه كخير كله خان عبد دمشق مستقربه بدنقت صدال برهان كاب سمايا أبزريعو أنتصبارقه نمدريون ودق ساول نمنتاي اتسقوني زبلو دمتخا سمعه نسود ما قويتاي من إخابله قويتاقا أنا تسخا اتسقوز اللخا يسوس إيه أب انفي بالحي انتاد حرحركا نرأسخا يزقدكا بلو نسخا انام بدبدن انا فرهن قويتاي انتاي كقبر تدلي اللخا بلو قويتا دما تنسي امو ناب كتماتو انتاي كتقبر كمز قبعكاون أبو كنبرخا ايوم بلو اتم مسؤون زنبور السب دمتسنا سمعو قلاء اقوا كي رأيو تنسيوهم دو بلو ساول كام مدر تنسيو اعين تقوا حنتابلا قلاء اقوا اي رأيين بإيدو مريحهم ناب دمسقوا أتوو كي رأيين كي بلعن كيستين دما سلستمع التقبره قطر عصر عبد دمسقوا حنانيا زبال ود مزمور نبره نو قويتا برأي حنانيا بلو نسخا نيخو قويتا يبله قويتا دما تنسي امو نابتي كنوع زبال متحلال فكيد ساول زبال سبعي بعال ترسيس انه يتصلي على امو عبيت يهودا دليو نسون حنانيا زبال سبعي عتيو من تكرئي إيدو كمبرلو برأي رئيو علو بلو حنانيا قنا قويتاي بزعباز سبعي زي عب يرساليم نقدسانكا كندي كفوق كمزقبرم كابزحات سميعي اللخو أبزد ما سمكا نزوعو كلاتهم كأسر كابليك أونت كهانا تتسلطان اللو إلو ملسة قويتا قنا سبعي زي أبقنمي أحزابن أبقنمي نقستاتن أبقنمي دك إسرائيلن سميك تصورنا آي حرياق حائي أمو من تسمي كندي بزح حسر مكراك تصدب كم زقبو كرئيو إيه سلازي كدا أبلو شعو حنانيا كده أمو نبيت أتوه إدو أبو أمبيرو خاء أتساول حوي تفتمت سفلخا أما قد ترأيكا قويتانا يسوس كترئن منفس قدس كمال أكان نابخالي أخن بلو بو خاء كابعين تو كم كراف زبال ودقه أمو رأي تنسيون تتمكأ ساول عبد دمشق قطر عسرت تشعته مقوي مستمدب دما برتعه ساول كا مستم عبد دمشق زلو دق مزامرتي حيالو معالتي تقمته بو دما أباباي تصلتهم بزعبا يسوس نسود أملخ مخانو السبخه سمعو زبالو كلاتهم كا تقرمو أمو اتي أبي يرساليم نتم نزيز سمزي زسوعو زبالو زتفق زنبرس زدا يكونن أسيرو نابليك أونتي كهاناتن من تخوص دما نابزي أي متسن بلو ساول قنا النابر تعيكده نتوم عبد دمشق زنبرو أيهود كا يسوس اتكرسوس مخانو بمقهادو أفهم يتحزوم نبره قطر إسران سلستن بزح معالت مسحالة دما أيهود كقتلوا حبيرهم تمخرو ساول قنا مخرم فلته من تقتلوا خا ليتن معالت النتي برتات يحلوا ونبرو اتم دق مزامرت قنا بليت وسيدهم أبكفر غيرهم بغطري أوردو ساول أبي يرساليم قطر 26 نبي يرساليم مسمت سخا نبتم دق مزامرتي كحوز فتنه نساتهم قنا ود مزمر مخانو سلزي آمنو كلاتهم فرهو برناباس قنا تقبلو ناب حواريات أمتصو قويتا أم قد كمي كم اترأيون كم اتزاربون عبد دمشق دما بسم يسوس كمي جيرو بتبعات كم زمهارن نقرم أبي يرساليم كا تبيعو بسم قويتا أن تزاربه مساتاتهم يأتون يواتسن نبره مستم كابتر أويان زنبورو أيهود كا يزاربن يكراخرن نبره مساتهم قنا كأطلو ودليو اتم أحوات مسفلت دما ناب كساري أوردو ناب ترسيسون سددو قطر 31 كمو خا نتا أب كل يهودان قليلان سماريان زنبرت محبر بزلا سلام كون الله إناتها نتأتن بفرعات እግዚአብሔር إنات ملالستن بمردع منفس قدس إن عبيتن كدت بيتروس أبلدان يوبين قطري 32 كون خا بيتروس ناب كله كزور كله نابتم أبلدا زنبر قدسان ورده أبو خا إنيا زسمو شمنت عمت أب عراز دك سمت أبقع سبعي رخبه بيتروس دما إنيا يسوس كريستوس يحويه كألو تنسى بعلخا أنتصف بلو بو كا تنسى أبلدان أب صارون نزنبرو كلاتهم كا نزريهم ناب قويتا تمرسو
ቁጥሪ 36 ኣብ ዮጴ ድማ ጣቢታ ትበሃል ተማሃሪት ነበረት ትርጉሙ ድማ ድርቋስ እዩ ንሳኻ ጽቡቕ ግብሪ ዝመልኣ ምጽዋቱን እትምጽወት እያ ኮነኻ በትቅነቲ ሓሚማ ሞተት ሓጺቦም ድማ ኣብ ደርቢ ኣንበርዋ ልዳን ዮጴ ቅርብቲ ስለ ዝነበረት እቶም ደቂ መዛሙርቲ ከዓ ጴጥሮስ ኣብኣ ከም ዘሎ ሰሚዖም ክልተ ሰብኣይ ናብኡ ልኢኾም ከይደንጎየ ናባታቶም ክመጽእ ለመንዎ ሽዑ ጴጥሮስ ተንስኡ ምሳታቶም ከደ ናብኡ ምስ መጸ ድማ ናብ ደርቢ ኣደየብዎ ኩላተን እተን መበለታት ከዓ እናበኸያ እቲ ጣቢታ ምሳታተን ከላ ዝገበረቶ ቀማዊሽን ክዳውንትን እናረኣያኦ ከቢበንኦ ደው በላ ጴጥሮስ ግና ንኹላተን እናወጻይ ኣውፂኡ ተንበርኪኹ ጸለየ ናብቲ ሬሳኣ ግልጽ ኢሉ ከዓ ጣቢታ ተንስኢ በላ ኣዒንታ ቋሕ ኣበለት ንጴጥሮስ ምስ ረኣየቶውን ኮፍ በለት ኢዱ ዘርጊሑ ኣተንስኣ ነቶም ቅዱሳንን ነቶም መበለታትን ጸዊዑ ድማ ህያው ኮይና ኣብ ቅድሚኦም ደው ኣበላ እዚ ኣብ ኩላ ዮጴ ተፈልጠ ብዙሓት ከኣብ ጐይታ ኣመኑ ንሱ ድማ ሓያሎ መዓልቲ ምስ ስምዖን ፍሓቑ ቆራብቲ ኣብ ዮጴ ተቐመጠ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ጴጥሮስን ቀርኔሌዎስን ቁጥሪ 1 ኣብ ቄሳርያ ቀርኔሌዎስ ዝስሙ ሰብኣይ ነበረ ንሱ ኣብቲ ኢጣልያናዊ ዝበሃል ጭፍራ ሓልቓ ሚእቲ እዩ ጻድቕ ምስ ኩሉ ስድራ ቤቱ ድማ ንኣምላኽ ዝፈርህ ንህዝቡን ብዙሕ ምጽዋት ዝምጽውት ኩሉ ሳዕካ ንኣምላኽ ዝልምን እዩ ብታስዒት ሰዓት ናይ መዓልቲ ኣቢሉ ድማ ብግሁድ ትርኢት መልኣኽ ኣምላኽ ናብኡ ኣትዩ ወቀርኔሌዎስ ክብሎ ከሎ ረአየ ንሱ ኸኣ ጠሚትዎ ሰንቢዱ እንታይ እዩ ጐይታ ይበለ ንሱ ድማ ጸሎትካን ምጽዋትካን ናብ ቅድሚ ኣምላኽ ንመዘከርታ ደይቡ እዩ ሕጂ ኸኣ ሰባት ናብ ዮጴ ልኢካ ነቲ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ኣምጻዮ ንሱ ምስቲ ቤቱ ኣብ ገምገም ባሕር ዘላ ስምዖን ፍሓቕ ቆራብቲ ጋሻ ኾይኑ ሰፊራ ኣሎ በሎ እቲ ዝዛረቦ ዝነበረ መልኣኽ ምስ ከደ ኸኣ ካብቶም ገላውኡ ክልተ ካብቶም ዘይፍለይዎ ኸኣ ሓደ ሕያዋይ ሓሽከር ጸውዐ እሞ ነቲ ዝኾነ ኩሉ ኣዘንትዩ ናብ ዮጴ ለኣኾም ቁጥሪ 9 ንጽባሒቱ ንሳቶም መገዲ ክኸዱ ኸለዉ ናብታ ከተማ ምስ ቀረቡ ጴጥሮስ ብሳድሰይቲ ሰዓት ኣቢሉ ክጽሊ ናብ ናሕሲ ደየበ ሽዑ ጠሚዩ ክበልዕ ደለየ ከዳልውሉ ከለዉ ኸኣ ተመሰጠ ሰማይ ተኸፊቱ ኣቕሓ ኸኣ ከም ዓብዪ ክዳን ብርባዕተ ማእዝኑ ተታሒዙ ክወርድ ኣብ ምድርን ክበጽሕ ከሎ ረአየ ኣብኡ ኸኣ 4 መሓውር ዘለዎም ኩሎምን ኣብ ምድሪ ለመም ዝብሉን ኣዕዋፍ ሰማይ ነበሩ እሞ ጴጥሮስ ተንስእ ሓሪድካ ብላዕ ዝብል ድምፂ መጸ ጴጥሮስ ግና ጐይታይ ርኹስን ዘፈንፍን ዘበለን እኳ በሊዐ ኣይፈልጥን እየ እሞ ኣይከውንን እዩ በለ ከም ብሓድሽ ድማ ካልኣይ ጊዜ ነቲ ኣምላኽ ዘንጽሖ ንስኻ ይተርክሶ ዝብል ድምፂ መጾ እዚ 3 ሰዓዕ ኮነ ብኡ ከዓ እቲ ኣቕሓ ናብ ሰማይ ተወስደ ቁጥሪ 17 ጴጥሮስ እቲ ዝረአዩ ረአይ እንታይ ኮን ይኸውን ኢሉ ብልቡ ክግረም ከሎ እነሆ እቶም ካብ ቀርኔሌዎስ እተለኣኹ ሰባት ቤት ስምዖን እናሓተቱ ኣብቲ ኣፍ ደገ ደው በሉ ጸዊዖም ከዓ እቲ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ኣብኡ ጋሻ ኾይኑ ሰፊሩ እንተሎ ሓተቱ ጴጥሮስ በቲ ረአይ ክስተንትን ከሎ መንፈስ እነሆ 3 ሰብኣይ ይደልዩኻ ኣለዉ ስለዚ ኣነ ልኢኸዮም እየ እሞ ተንሲእካ ውረድ ከይተሰከፍካውን ምሳታቶም ኪድ በሎ ሽዑ ጴጥሮስ ናብቶም ሰባት ወሪዱ እነሆ እቲ ትደልይዎ ዘለኹም ኣነ እየ ብዛዕባ እንታይ ኢኹም ኣብዚ ደው ኢልኩም ዘለኹም በሎም ንሳቶም ከዓ ንቀርኔሌዎስ ነቲ ሓለቓ ሚእቲ ብኩሉ ህዝቢ ኣይሁድ እተመስከረሉ ንኣምላኽ ዝፈርህ ጻድቕ ሰብኣይ ናብ ቤቱ ክጽዋዓካ ካባኻውን ቃል ክሰምዕ ቅዱስ መልኣኽ ተገሊጹላ ኣሎ በሉ ሽዑ ኣእትዩ ኣሕደሮም ቁጥሪ 23 ንጽባሒቱ ተንስዩ ምሳታቶም ከደ ካብ ዮጴ ኸኣ ሓያል ኣሕዋት ሰዓብዎ ንጽባሒቱ ድማ ኣብ ቄሳርያ ኣተዉ ቀርኔሌዎስ ከዓ ኣዝማዱን ዝቐርብዎ ፈተውቱን ኣኪቡ ይጽበዮም ነበረ ኮነ ድማ ጴጥሮስ ከኣቱ ኸሎ ቀርኔሌዎስ ተቐበሎ ኣብ ኣጋሩ ተደፊኡ ሰገደሉ
ጴጥሮስ ግና ኣነ ድማ ከመኻ ሰብ እየ ተንስእ ኢሉ ኣተንስኦ ምስኡ እናተዘራረበ ኣተወ ኣብኡ ድማ ብዙሓት ሰብ ተኣኪቦም ረኸቦሞ ናይ ይሁዳዊ ሰብኣይ ምስ ናይ ካልእ ህዝቢ ሰብ ክሕወስ ወይስ ናብ ቤቱ ከኣቱ ከም ዘይግብኦ ንስኻትኩም ትፈልጡ ኢኹም ናይ ግና ንሓደ ሰብ እኳ ከይፍንፍን ወይስ ርኹስ እዩ ከይብል ኣምላኽ ኣርኢኒ ምእንቲ እዚ ድማ ምስ ልኣኩም ለይ ስግጥ ከይበልኩ መጻኹ ሕጂ ኸኣ ብዛዕባ እንታይ ከም ዝልኣኩም ለይ ኣሓተኩም ኣለኹ በሎም ቀርኔሌዎስ ድማ ቅድሚ 4 መዓልቲ ብታስዒት ሰዓት ኣብ ቤተይ ኮይነ የጽሊ ነበርኩ እንሆ ኸኣ ዘብርህ ክዳን እተኸድነ ሰብኣይ ኣብ ቅድመይ ደው በለ እሞ ቀርኔሎስ ጸሎትካ ተሰሚዑ ምጽዋትካ ድማ ብቅድሚ ኣምላኽ ተዘኪሩ እዩ እሞ ናብ የጴ ልኢካ ንጴጥሮስ ዝበሃል ስምዖን ጸዋዓዮ ንሱ ኣብ ገምገም ባሕሪ ኣብ ቤት ስምዖን ፍሓቆ ቆራብቲ ጋሻ ኾይኑ ሰፊር ኣሎ ንሱ ምስ መጸ ክነግረካ እዩ በለኒ ሽዑ ብኡ ናባኻ ለኣኩ ንስኻ ድማ ብምምጻኻ ጽቡቕ ገበርካ ሕጂ ኸኣ ካብ ጐይታ እተኣዘዝካዮ ዘበለ ምእንቲ ክንሰምዕሲ ኲላትና ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብዚ እኒና በሎ ጴጥሮስ ዘስምዖ ስብከት ቁጥሪ 34-35 ሽዑ ጴጥሮስ ኣፉ ኸፊቱ በለ ኣብ ኩሉ ህዝቢ ንኣምላኽ ዝፈርሆን ቅንዕና ዝገብርን እንተሎ ኣብኡ ቅቡል እዩ እምበር ኣብ ኣምላኽ ኣድልዎ ከም ዘየልቦ ብሓቂ ኣስተብሃልኩ እቲ ናብ ደቂ እስራኤል ብኢየሱስ ክርስቶስ ንሱ ኸኣ ጐይታ ኩሉ ሰላም እናበሰሮም እትለኣኸ ቃል እቲ ድሕሪ እታ ዮሐንስ ዝሰበኻ ጥምቀት ካብ ገሊላ ጀሚሩ ናብ ኩላ ይሁዳ ዝበጽሐ ቃል ማለት ብዛዕባ ኢየሱስ በዓል ናዝሬት ኣምላኽ ብመንፈስ ቅዱስን ብሓይልን ከም ዝቐብኦ ኣምላኽ ምስኡ ስለ ዝኾነ እናዘሮ ጽቡቕ ከም ዝገበረ ነቶም ሰይጣን ሰዓሮም ኩሎም ከኣ ከም ዘሕወየ ንስኻትኩም ትፈልጡ ኢኹም ነቲ ኣብ ሃገር ኣይሁድን ኣብ የሩሳሌምን ዝገበሮ ኩሉ ንሕና እውን ምስክር ኢና ንኡ ኣብ ዕንፀይቲ ሰቒሎም ቀተልዎ ንኡ ኣምላኽ ኣብ ሳልሰይቲ መዓልታ ተንስኦ ክገሃድ ከኣሃቦ ንኣና ምስክር ምንቲ ክኸውን ኣምላኽ ቅድም ዝሓረየና ንኣና ድሕሪ ካብ ምዉታት ምትንስኡ ምስኡ ዝበልዓናን ዝሰተናን እምበር ንኹሉ ህዝብስ ኣይተጋህደን ኣምላኽ እውን ንህያዋንን ምዉታትን ፈራዲ ክኸውን ዝመደቦ ንሱ ምዃኑ ንህዝቢ ክንሰብኽን ክንምስክርን ኣዘዘና ብኡ ዝኣምን ዘበለ ብስሙ ሕድገት ሓጢኣት ከም ዝረክብ ኩሎም ነቢያት ይምስክሩሉ ኣለዉ መንፈስ ቅዱስ ከም ዝተቐበሉ ቁጽሪ 44 ጴጥሮስ ግና እዚ ቃል ዝክዛረብ ከሎ ኣብቶም ነቲ ቃል ዝሰምዕዎ ኩላቶም መንፈስ ቅዱስ ወረደ እቶም ካብ ወገን ግዝረት ዝኾኑ ምስ ጴጥሮስ ዝመጹ ኣመንቲ ብቋንቋታት ክዛረቡን ንኣምላኽ ከመስግኑን ሰምዕዎም እሞ ኣብ ህዛብ ድማ ህያብ መንፈስ ቅዱስ ስለ ዝፈሰሰ ተገረሙ ሽዑ ጴጥሮስ እዚኣቶም ከማና መንፈስ ቅዱስ ካብ ተቐበሉስ ከይጥመቑ ማይ ክኽልክሎም ዝኽእል ደኣ መን እዩ ኢሉ መለሰ ብስም ኢየሱስ ክርስቶስ ክጥመቑ ኸኣ ኣዘዘ ድሕሪ እዚ ድማ ቁሩብ መዓልቲ ምሳታቶም ክቕኒ ለመንዎ ግብሪ ሐዋርያት ምዕራፍ 11 ጴጥሮስ ስለምንታይ ናብ እንዳ ቀርኔሎስ ከም ዝኣተወ ገለጸ ቁጽሪ 1 ሐዋርያትን እቶም ኣብ ይሁዳ ዘለዉ ኣሕዋትን ኣሕዛብ ድማ ቃል ኣምላኽ ከም እተቐበሉ ሰምዑ ጴጥሮስ ናብ የሩሳሌም ምስ ደየበ ግና እቶም ካብ ግዝረት ዝኾኑ ናብ ዘይተገዝሩ ሰባት ኣቲኻ ምሳታቶም ከኣ በሊዕኻ ኢሎም ተባእስዎ ጴጥሮስ ድማ ተር ኣቢሉ ክነግሮም ጀመረ ከምዚ ኢሉ ኣነ ኣብ ከተማ ዮጴ ክጽሊ ከለኹ ተመሰጥኩም እሞ ብርባዕቲ መኣዝኑ እተታሕዘ ዓብዪ ክዳን ዝመስል ኣቕሓ ካብ ሰማይ ክወርድ ከሎ ብርኣይ ርኢኹ ናባይ እውን መጸእ ናብኡ እናጠመጥኩ እንተ ኣስተብሃልኩ ኸኣ 4 መሓውር ዘለዎም እንስሳ ምድርን ኣራዊትን ለመም ዝብልን ኣዕዋፍ ሰማይን ርኢኹ ሾኻ ጴጥሮስ ተንስእ ሓሪድካ ብላዕ ዝብለኒ ድምፂ ሰማዕኹ ኣነ ግና ጐይታይ ርኹስ ወይስ ዘፈልፍን ከቶ ኣብ ኣፈይ ኣትዩ ኣይፈልጥን እዩ እሞ ኣይከውንን እዩ በልኩ ካልኣይ ጊዜ ከኣ ነቲ ኣምላኽ ዘንጽሖ ንስኻ ይትርክሶ ዝብል ድምፂ ካብ ሰማይ መለሰለይ እዚ 3 ጊዜ ኮነ ከም ብሓድሽ ድማ ኩሉ ናብ ሰማይ ተሳሕበ እንሆ ኸኣ ብኡ 3 ሰባት ካብ ቄሳርያ ናባይ ተላኢኾም ኣብ ጥቓ እታ ኣነ ዘለኹ ቤት ደው ኢሎም ነበሩ
መንፈስ ከዓ ከይተወላወልኩ ምሳታቶም ክኸይድ ነገረኒ እዞም 6 ኣሕዋት ድማ ምሳይ ከዱ ኣብ ቤት እቲ ሰብኣይ እውን ኣቶና ንሱ ከዓ መልኣኽ ኣብ ቤቱ ደው ኢሉ ንዮጴ ለኣኽ ሞነቲ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ጨዊዕኻ ኣምጻዮ ንስኻን ኩሉ ቤትካን እትድሕነሉ ቃል ንሱ ክነግረካ እዩ ክብሎ ከሎ ከም ዝረኣየ ነገረና ክዛረብ ምስ ጀመርኩ ከዓ መንፈስ ቅዱስ ከምቲ ቅድም ኣባና ዝወረደ ኣባታቶም እውን ወረደ ሽዑ ነቲ ዮሐንስ ብማይ ኣጠመቐ ንስኻትኩም ግና ብመንፈስ ቅዱስ ክትጥመቑ ኢኹም ዝበሎ ቃል ጎይታ ዘከርኩ እምበኣርሲ ኣምላኽ ከምቲ ንኣና ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዝኣመንና ዝሃበና ማዕሬና ገይሩ ህያብ ካብ ዝህቦም ኣነ ደኣ ንኣምላኽ ክኽልክሎ ዝኽእል እንታዋይ እየ እዚ ምስ ሰምዑ ሃድኡ እሞ እምበኣርሲ ኣምላኽ ንህዛብ ድማ ንህይወት ዝኸውን ንስሓ ሂብዎም እናበሉ ንኣምላኽ ኣመስገኑ እቶም ኣመንቲ ኣብ አንጾኪያ ክርስቲያን ከም ዝተሰመዩ ቁጽሪ 19 እቶም ብሰሪ እቲ ኣብ እስጢፋኖስ ዝበጽሐ መከራ እተበተኑ ግና ክሳዕ ፊንቄስን ቆጲሮስን አንጾኪያን ዘሩ እቲ ቃል ከዓ ብዘይ ንኣይሁድ ንሓደ እኳ ይነግሩን ነበሩ ሓያሎ ካባታቶም ግና ሰብ ቄጵሮስን ሰብ ቄርኔንን ነበሩ እዚኣቶም ናብ አንጾኪያ ምስ መጹ ወንጌል ጎይታና ኢየሱስ እናሰበኹ ነቶም ጽርዓውያን እውን ነገርዎም ኢድ እግዚአብሔር ምሳታቶም ነበረት ብዙሕ ዝቝጽሮም ሰብ ድማ ኣሚኖም ናብ ጎይታ ተመልሱ እዚ ወረዚ ከዓ ብዛዕባኦም ኣብታ ኢየሩሳሌም ዘላ ማሕበር ተሰምዐ ነባርናባስ ድማ ናብ አንጾኪያ ለኣኽዎ ንሱ ምስ መጸ ጸጋ ኣምላኽ ርዩ ተሓጐሰ ንሱ መንፈስ ቅዱስን እምነትን ዝመልኦ ሕያዋይ ሰብኣይ እዩ እሞ ብምሉእ ልቦም ብጎይታ ጸኒዖም ክነብሩ ምኻሮም ብዙሕ ህዝቢ ከዓ ንጎይታ ተወሰኸ በርናባስ ካብኡ ወፂኡ ንሳውል ክደልዮ ናብ ጠርሴስ ከደ እሞ ምስ ረኸቦ ናብ አንጾኪያ ኣምጽኦ ኮነ ከዓ እታ ማሕበር ዓመት ምሉእ ብሕብረት ነበሩ ንብዙሕ ህዝቢ እውን መሃሩ እቶም ደቂ መዛሙርቲ ከዓ ቅድም ኣብ አንጾኪያ ክርስቲያን ተሰሚዩ ቁጽሪ 27 በታ ቀነእቲኣ ነቢያት ካብ ኢየሩሳሌም ናብ አንጾኪያ ወረዱ ሓደ ካባታቶም ከዓ ኣጋቦስ ዝስሙ ተንሲኡ ኣብ ኩሉ ዓለም ብርቱዕ ጥሜት ከም ዝኸውን ብመንፈስ ተዛረበ እዚ ብዘመን ቄሳር ቀላውዲዮስ ኮነ እቶም ደቂ መዛሙርቲ ነፍሲ ወከፍ ከከም ዓቕሙ ነቶም ኣብ ይሁዳ ዘለዉ ኣሕዋት ረድኤት ክሰድሎም መደቡ ከምኡ ገይሮም ከዓ ብኢድ ባርናባስን ሳውልን ናብቶም ሽማግለታት ሰደድዎም ግብረ ሐዋርያት ምዕራፍ 12 ብርቱዕ ስደት ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ቁጽሪ 1 በቲ ዘመንቲ ንጉስ ሄሮዶስ ኣብ ሓያሎ ካብታ ማሕበር ክፉእ ክገብሮም ኢዱ ዘርግሐ ያዕቆብ ሓዊ ዮሐንስ ከዓ ሰየፎ እዚ ንኣይሁድ ባህ ከም ዘበሎም ምስ ረኣየ ድማ ወሲኹ ንጴጥሮስ ሓዞ ቅነ በዓል ቅጫ ከዓ ነበረ ምስ ሓዞ ከዓ ናብ ቤት ማእሰርቲ ኣእቶ ድሕሪ ፋሲጋ ናብ ህዝቢ ከውፅኦ ደልዩ በበርባዕተ ኮይኖም ክሕልውዎ ንኣርባዕተ መደብ ዓቀይታ ኣሕሊፉ ሃቦ ጴጥሮስ ከምዚ ኮይኑ ኣብ ቤት ማእሰርቲ ይሕሎ ነበረ እታ ማሕበር ግና ምእንትኡ ኩሉ ሳዕ ናብ ኣምላኽ ትጽሊ ነበረት መልኣኽ እግዚኣብሔር ንጴጥሮስ ካብ ቤት ማእሰርቲ ከም ዘውፅኦ ቁጽሪ 6 ሄሮድስ ከቕርቦ ምስ ሓሰበ በታ ቀድሚኣ ዘላ ለይቲ ጴጥሮስ ብክልተ መቋሕ ተኣሲሩ ኣብ መንጎ ክልተ ዓቀይቲ ደቂሱ ነበረ እቶም ሓለውቲ ከዓ ኣብ ኣፍ ደገ እቲ ቤት ማእሰርቲ ኮይኖም ይሕልው ነበሩ እነሆ ከዓ መልኣኽ እግዚኣብሔር ኣብ ጥቓኡ ደው በለ ኣብታ ቤት ማእሰርቲ ድማ ብርሃን በርሀ ንጴጥሮስ እውን መሰንገሊኡ ተንኪዩ ቀልጢፍካ ተንስኢሉ ኣበራበሮ እቲ መቃውሕ ድማ ካብ ኣእዳው ወደቐ እቲ መልኣኽ ከዓ ተዓጠቕ ኣሳንካውን ኣእቱ በሎ ንሱ ድማ ከምኡ ገበረ እቲ መልኣኽ ከዓ ክዳንካ ተኸደን እሞ ሰዓበኒ በሎ ንሱ እውን ወፂኡ ሰዓቦ ግና ክሕረኣይ ዝርኢ ዘሎ ይመስሎ ነበረ እምበር እቲ ብመልኣኽ ዝኾነ ሓቂ ምዃኑ ኣየስተውዓለን ነቶም ቀዳማይን ካልኣይን በሪሕ ዝሕልውስ ምስ ሓለፈ ናብቲ ናብ ከተማ ዘእቱ ማዕጾ ሓጺን በጽሑ በዓሉ እውን ተኸፈተሎም ወፂኦም ከዓ ሓደ ኣደባባይ ምስ ሓለፉ ሽዑ እቲ መልኣኽ ካብኡ ተሰወረ ጴጥሮስ ናብ ልቡ ምስ ተመልሰ ድማ እግዚኣብሔር መልኣኽ ልኢኹ ካብ ኢድ ሄሮድስን ካብቲ ህዝቢ ኣይሁድ ዝጽበይዎ ዝነበሩ ኩሉን ከም ዘድሓነኒ ብሓቂ ሕጂ ፈለጥኩ በለ
ነቲ ነገር ምስ ኣስተውዓሎ ናብ ቤት ማርያም ኣደ እቲ ማሪቆስ ዝበሃል ዮሐንስ መጸ ኣብኡ ኸዓ ብዙሓት ተኣኪቦም ይጽልዩ ነበሩ። ጴጥሮስ ነቲ ማዕጾ ደገ ኳሕኳሕ ምስ ኣበለ ሮዳ እትበሃል ግዝእቲ ክትሰምዕ መጸት። ንሳ ኸዓ ድምፂ ጴጥሮስ ምዃኑ ምስ ኣለለየት ብተሓጓስና ውሽጢ ጐይያ ጴጥሮስ ኣብ ኣፍ ደገ ደው ኢሉ ከም ዘሎ ነገረት እምበር ነቲ ማዕጾ ኣይከፈተቶን። ንሳቶም ግና ተጸሊልኪ ክበልዋ ንሳ ኸዓ ከምኡ ምዃኑ ኣርገጸት። ሽዑ መልኣኹ ኮን ይኸውን በሉ። ጴጥሮስ ግና ኳሕኳሕ የብል ነበረ። ምስ ከፈትዎ ከዓ ረኣይዎ እሞ ተገረሙ። ንሱ ግና ስቕ ክብሉ ብኢዱ ኣመልከቶም። እግዚኣብሔር ካብ ቤት ማእሰርቲ ከመይ ገይሩ ከም ዘውፅኦ ከዓ ኣዘንትወሎም እሞ እዚ ነገር እዚ ንያቆብን ነቶም ኣሕዋትን ንገርዎም በሎም። ካብኡ ወፂኡ ከዓ ናብ ካልእ ስፍራ ኸደ። ምስ ወግሐ እቶም ዓቀይቲ ንጴጥሮስ እንታይ ኮን ረኺብዎ ይኸውን ኢሎም ብዙሕ ተጨነቑ። ሄሮዶስ ድማ ደልዩ ምስኣኖ ነቶም ሓለውቲ መርሚሩ ክቐትልዎም ኣዘዘ እሞ ካብ ይሁዳ ናብ ቄሳርያ ወሪዱ ኣብኣ ቀነ። ሞት ሄሮዶስ ቁጽሪ 20 ሄሮዶስ ንሰብ ጢሮስን ሲዶናን ኣዝዩ ኮርዩ ተጻሊእዎም ነበረ። ተሰማሚዖም ከዓ ናብኡ መጹ። ምግቢ ሃገሮም ካብ ግዝኣት እቲ ንጉሥ ስለ ዝነበረ ንብልኣስጦስ ሻለቃ ዝፋን ቤት ንጉሥ ኣፍትዮም ዕርቂ ለመኑ። ሄሮዶስ በታ መዓልቲ ቆጸራ ልብሲ መንግሥቱ ለቢሱ ኣብ ዝፋን ተቐመጠ። ተዛረቦምውን እቶም ሕዝቢ ድማ እዝስ ድምፂ ኣምላኽ እዩ እምበር ድምፂ ሰብ ኣይኮነን ኢሎም ጨደሩ። ክብሪ ንኣምላኽ ስለ ዘይሃበ ድማ ብእብኡ መልኣኽ እግዚኣብሔር ቀዘፎ ሓሲኹውን ሞተ። ቃል ኣምላኽ ከዓ እናዓበየን እናተዘርግሐን ከደ። ቁጽሪ 25 በርናባስን ሳውልን ድማ ነቲ ረድኤት ኣብፂሖም ካብ የሩሳሌም ተመልሱ። ንሳታቶም ከዓ ነቲ ማሪቆስ ዝበሃል ዮሐንስ ተማልእዎ። ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 በርናባስን ሳውልን ንኣገልግሎት ወንጌል ከም ዝተላእኹ። ቁጽሪ 1 ኣብታ ኣብ አንጾኪያ ዝነበረት ማሕበርካ ነቢያትን መምሃራንን ነበሩ። በርናባስን ኒጌር እተባህለ ስምዖን፣ ሉኪዮስ በዓል ቀርኔን፣ እቲ ምስ ሄሮዶስ በዓል ረባዕ ሽመት ዝዓበየ ማናይንን ሳውልን እዚኣቶም ንእግዚኣብሔር ከገልግሉን ክጾሙን ከለዉ ከዓ መንፈስ ቅዱስ በርናባስን ሳውልን ነቲ ዝጸዋዕክዎም ዕዮ ፍለይለይ በሎም። ሽዑ ጾሙን ጸለዩን ኣእዳዎም ከዓ ኣንበሩሎም እሞ ሰደድዎም። በርናባስን ሳውልን ኣብ ቄጵሮስ። ቁጽሪ 4 ንሳቶም ከምዚ ኢሎም ብመንፈስ ቅዱስ ተላኢኾም ናብ ሰሌውቅያ ወረዱ። ካብኡ ከዓ ብመርከብ ናብ ቄጵሮስ ከዱ። ኣብ ሲላሚስ ምስ በጽሑ ከዓ ኣብ ኣባይቲ ጸሎት ኣይሁድ ቃል ኣምላኽ ነገሩ። ንዮሐንስ ከዓ ከገልግሎም ወሲዶምዎ ነበሩ። ንታደሴት ብዘላ ክሳዕ ጳፎስ ምስ ዘርዋ ከዓ ሓደ ጠንቋሊ ነቢይ ሓሶት ባርየሱስ ዝስሙ ኣይሁዳዊ ሰብኣይ ረኸቡ። ንሱ ምስቲ ምስለኒ ሰርጊዮስ ጳውሎስ ኣስተውዓሊ ሰብኣይ ይነብር ነበረ። ንሱን ቃል ኣምላኽ ክሰምዕ ደልዩ ንሳውልን ንባርናባስን ናብኡ ጸውዖም። ግናኸይ ኤልማስ ጠንቋሊ ስሙ ከምኡ ይትርጎም እዩ እሞ ነቲ ምስለኒ ካብ ምእማን ክመልሶ ደልዩ ተቃወሞም። እቲ ጳውሎስ ተሰመየ ሳውል ግና መንፈስ ቅዱስ መልእዎ ጠመቶ እሞ ኣታ ኩሉ ተንኰልን ኩሉ ክፍኣትን ዝመልኣካ ወዲ ዲያብሎስ ጸላእ ኩሉ ጽድቂ ነቲ ቁኑዕ መገዲ እግዚኣብሔር ካብ ምጥዋይሲ ካንዶ ኣይተዓርፍን ኢኻ። ሕጂኻ እነኻ ኢድ ጐይታ ኣብ ልዕሊኻ እያ ክትዓውር ክሳዕ ጊዜኡውን ፀሓይ ኣይክትርኢን ኢኻ በሎ። ብኡ ከዓ ጣጣን ጸልማትን ወደቖ። ኣብ ዝናብትን እናተመላለሰ ከዓ ብኢዱ ሒዙ ዝመርሖ ደለየ። ሽዑ እቲ ምስለኒ ነቲ ዝኾነ ርእዩ መምህሮ ጐይታ ተገሪሙ ኣመነ። ጳውሎስን ባርናባስን ናብ አንጾኪያ ናይ ጴስድያ መጹ። ቁጥሪ 13 ድሕሪዚ ጳውሎስን ብጾትን ካብ ጳፎስ በመርከብ ከዱ። ናብ ጴርጌ ናይ ጰመፊልያ ከዓ መጹ። ዮሐንስ ከዓ ካባታቶም ተፈልዩ ናብ የሩሳሌም ተመልሰ። ንሳቶም ግና ካብ ጴርጌ ሓሊፎም ናብ አንጾኪያ ናይ ጴስድያ መጹ። ብመዓልቲ ሰንበት ከዓ ናብ ቤት ጸሎት ኣትዮም ተቐመጡ።
نحق النبيات مس أنببو تم رحت بيت صلوت أتم أحواتنا قلن هزب زنقر قال معدو أنت لكم نقروا إلهم لا أخلهم شعب أولوس تنسيو بإدو نعمل كتبله أتم سب إسرائيل أن أملاخ تفرهن سمعوا ناي إزي هزبي إسرائيل أملاخ نبطاتنا حريم نزي هزب زي كأ أب سدتو أمدر قبص العلاب بلو بتال علتي إدو دما كاب أوتصوم أستات 4 عامت أبيلو كأ أبرخا كم أبو خوينو تصرم شوعت أحزاب كم مدري كان أن أطفئو نتمدرم أورسم دحر زخاء أستات 450 عامت أبيلو كسا نبي ساميل مسافن تهابم دحر زي نقص لمنو أملاك نربع عامت حاد سبعي كاب نقد بنيام ساول ودك إسحابم مسعرو دمان داويت نقص كخون أتنسألم داويت ود السي كل فقاري زقبر السبعي زكم لبي رخبكو إلو كأ مسكرلو أملاك كم تسفاو كابزرؤون إسرائيل مدحاني نسخة يسوس أتنسى كرمي ممتعون يوحنس نقول هزبي إسرائيل تنقت نسحة سبخة يوحنس كأ قوياو كفتسن كله أنا من مخاني يمسلكم الله أنا سنسوا يكونكم نودا أنا أسانو كاب أقارون نموتسع زي بكع نسو بدحري متسالو بلا أتم حواتنا دك على أبراهام أب ماكلكم زلون أملاخ زفرهن إذا قلب مدحان إذا نباتاتنا أيو تلاخه اتم أبير سالم زنبرو مسموكان انتم نؤوس سلازي فلطوه نتبب السنبت زنبوك على النبيات بفردم فتسموه نموت اتخون مخنيات حانت اقوى مسانلو كأطلو نبيلاتوس لمنوه نتيب زعبو تتصحف زبال مسفتسمو كاب انشايتي أوريدم أم أبراءتوه أملاكنا كموتاتا تنسو نتم كاب قليلا نبير سالم مسؤوز ديبو حجقا أبزهز بزي مسكرو كوينم زلو بزح معالتي ترأيهم كمتي أبكال أي مزمور نسخة وديخة أنا لم ولد قخازب الصحف زلو أملخني يسوسا تنسيو اتي نبوتاتنا اتوها بتسفان نانا ندقم كم زفت سمو نحنا دما نبسركم مالنا كم بحدشنا بطفقات كيم اللسكا كموتات أتنسيو يأمو تقدسن أمنن بركة داويد كهبكم إيه بلي من تزي أب كالق مزمور كأن قدسكا طفقات كرئي أيتوبان إخايبل إيو داويد بزمانو نفقاد أملاخ مساقل قلع عرفه ناب أبوتاتون تتصنبرت طفقات كأرأيه اتي أملاخ زتن سوقنا نسو طفقات أي رأيين مبارسي أتم أحواتنا بو حدقت حاتيات ينقر لكم كم زلو كابتي بحق موسيك تصدقلو زي كالكم كل نقر نفس وقف أماني بو كم زتصدقسي أبخاتكم فلت يخون سلازي اتي بنبيات أتم نعاتي رأيو حدا أكوا أنت نقركم كتو زي تأمنوا وقبر بزمانكم كقبر إيامو تقرمون طفئون زبل كيبس حكم تتنقعوا كتري 4 كلتن نساتهم كوات خلوخا بتا اتمت سنبتون زقالات زيك نقروهم لمنوهم اتاقبا مستبتنا خا كاب أيهودن كابتم أملاخ زفرهو برسيلتاتن بزحاتن نباولسن نبارنا بسن صعبو نساتهم كنقروهم كلوخا بتسقى أملاخ كتصنعوا معدوهم كتري 4 بتا اتسعب سنبتك دارقا كلها اتا ختماك الأملاك تسمع تأكبت أيهود نتأكب سب مصر أيو كنأتم هلأم إنا تخرخورن إنا تتصارفون كأ بتي باولوس زبالو قال تخاطعو باولوسن بارناباسن كأ تبيعهم كم زبالو قال أملاك قدمنا أخذكم كنقر يقبأ نيرو كاب دفاقمون ننايزل ألم هيوت بقعات كم زيكمكم كأ برأسكم كفردكم كأ እግዚአብሔር ክሳዕወሰን ምድርን ምድሓን ምእንቲ ክትከውን ንህዛብ ብርሃን ክገበርኩ ኢሉ ኣዚዝና እሞ እነሆ ገጽና ናብ ህዛብ ንመልስ ኣሎና ኣሕዛብ ከዓ እዚ ሰሚዖም ተሓጐሱ ንቓል ኣምላኽ ድማ መስገኑ እቶም ንህይወት ዘለዓለም እተመደቡ ዘበሉ ኩላቶም እውን ኣመኑ ቃል እግዚአብሔር ናብ ኩላ ተሃገር በጽሐ ኣይሁድ ግና ነተን እግዚአብሔር ዝፈርሃ ሕፍራት ኣንስትን ነቶም ዓበይቲ ዓድን ኣነዓብዎ أب أولسن أبارناباسن دما سدت على علو كوسن هاجرم ونكسجوجوا نساتهم كا تجوجا أجرم نجفلهم هم ناب إكنيوم كدو اتمدك مزامرت دما حاجسن منفس قدسن ملؤ
ምዕራፍ 14 ጳውሎስን ባርናባስን ኣብ ኢቄንዮም ቁጽሪ 1 ከምኡ ድማ ኣብ ኢቄንዮም ኮነ ሓቢሮም ኣብ ቤት ጸሎት ኣይሁድ ኣትዮም ካብ ኣይሁድ ጽርዓውያንን ኣዝዮም ብዙሓት ሕዝቢ ክሳዕ ዝኣምኑ ተዛረቡ እቶም ዘይኣመኑ ኣይሁድ ግና ልብእቶም ኣሕዛብ እናብቶም ኣሕዋት ኣነቓነቑን ኣኽፍኡን ኣብኡ ነዊሕ ወርሓት ተቐመጡ በቲ ትእምርትን ተኣምራትን ብእዳዎም እናገበረ ንቓል ጸጋኡ ምስክር ዝሃበ ጐይታ ተኣሚኖም ብትብዓት ተዛረቡ ደቂ እታ ከተማ ከዓ ኣብ ክልተ ተመቕሉ ገሊኦም ምስ ኣይሁድ ገሊኦም ድማ ምስ ሐዋርያት ኮኑ ኣሕዛብን ኣይሁድን ምስ መኳንንቶም ሓሳር ከጽግብዎምን ብዳርባ እምኒ ቐትልዎምን ምስ ተላዕሉ ንሳቶም ድማ እዚ ምስ ፈለጡ ናብ ከተማታት ሊቃኦንያን ናብ ሊስጥራን ናብ ደርቤን ኣብ ከባቢእን ናብ ዘላ ሃገርን ሃደሙ ኣብኣውን ወንጌል ይሰብኩ ነበሩ ጳውሎስን ባርናባስን ኣብ ሊስጥራን ደርቤን ቁጽር 8 ሓደ ሰብኣይ ኣእጋሩ ዝሞተ ካብ ከርሳድ ድዩ ጀሚሩ ዝማህመነ ተዛዊሩ እኳ ዘይፈልጥ ኣብ ሊስጥራ ተቐሚጡ ነበረ ንሱ ጳውሎስ ክዛረብ ከሎ ሰምዐ ጳውሎስ ድማ ተኽኪሩ ጠመቶሞ ክሓዊ እምነት ከም ዘላቶም ምስ ረአየ ድምፆ ዓው ኣቢሉ ትኽ ኢልካ ብእጋርካ ዶ በልበሎ ብድድ ኢሉ ከዓ ተዛወረ ሽዑቶም ህዝቢ ጳውሎስ ዝገበሮ ምስ ረአዩ ድምፆም ዓው ኣቢሎም ብዘረባ ሊቃኦንያ ኣማልኽቲ በርኣያ ሰብ ናባና ወሪዶም በሉ ንባርናባስ ድያ በልዎ ንጳውሎስ ድማ መራሕ ዘረባ ስለ ዝኾነ ሄርሜስ በልዎ ካህን እቲ ኣብ መንጽር ከተማ ዝነበረ መቕደስ ድያ ድማ ኣብዑርን ኣኽሊላትን ዕምባባን ናብቲ ደጌታት ኣምጽኡ ምስቶም ሰብ ኮይኑ ክስዋዓሎም ደለየ ግናኸ ጳውሎስን ባርናባስን እቶም ሐዋርያት እዚ ምስ ሰምዑ ክዳውንቶም ቀደዱ እናጨደሩ ከዓ ናብቶም ህዝቢ ጐየዩ እናበሎ ኣቱም ሰብ ንምንታይ እዚ ነገር እዚ እትገብሩ ንሕና ድማ ከመኻትኩም ዝፍጥረትና ሰብ ኢና ካብዚ ከምቱ ነገር ናብቲ ሰማይን ምድርን ባሕርን ናባታትን ዘሎ ኩሎም እውን ዝፈጠረ ሕያው ኣምላኽ ክትምለሱ ነበስረኩም ኣለና ንሱ ብዝሓለፈ ወለዶ ንኩሎም ኣሕዛብ መመገዶም ይኺዱ ሓደጎም ምስ ናይዚ ከዓ ጽቡቕ እናገበረ ካብ ሰማይ ዝናብን ዘመን ፍርያትን እናሃበኩም ንልብኹም እውን ብመብልዕን ሓጐስን እናጽገበ ርእሱ ብዘይምስክር ኣይሓደገን እዚ ኢሎም ከዓ ከይስውእሎም ነቶም ህዝቢ ብሓይሊ ገደል ከልከልዎም ቁጽሪ 19 ኣይሁድ ከዓ ካብ አንጾኪያን ካብ ኢቆንዮምን መጹ ነቶም ህዝቢ ሓባቢሎም ንጳውሎስ ድማ ብዳርባ እምኒ ፈጽፈጽዎ ዝሞተ መሲልዎም ከዓ ካብታ ከተማ ንወጻይ ጐተትዎ እቶም ደቂ መዛሙርቱ ከቢቦሞ ከለዉ ከዓ ብድድ ኢሉ ናብታ ከተማ ኣተወ ንጽባሒቱ ከዓ ምስ ባርናባስ ናብ ደርቤ ከደ ጳውሎስን ባርናባስን ናብ አንጾኪያ ናይ ሶርያ ተመልሱ ቁጽሪ 21 ኣብታ ከተማ እቲኣ ድማ ወንጌል እናሰበኹ ብዙሓት ደቂ መዛሙርቲ ምስ ገበሩ ናብ ሊስጥራን ናብ ኢቄንዮምን ናብ አንጾኪያን ተመልሱ ነፍሲ እቶም ደቂ መዛሙርቲ ኣጸናንዑ ናብ መንግሥቲ ኣምላኽ ብብዙሕ ጸበባ ክንኣቱ ይግባአና እዩ እናበሉ ከዓ ኣብ እምነት ክጸንዑ ይምዕድዎም ነበሩ ኣብ መማሕበሩ ሽማግለታት ምስ ሓረኢሎም ድማ ብጾምን ብጸሎትን ናብቲ ብእኡ ዝኣመኑ ጐይታ ኣመዓቐብዎም ብጴስ ድያ ሓሊፎም ናብ ጵምፊልያ መጹ ኣብ ጴርጌን ነቲ ቃል ምስ ነገሩ ናብ ኣጣልያ ወረዱ ካብኣ ከዓ ናብታ ነቲ ዝፈጸምዎ ዕዮ ኣብኣ ንጸጋ ኣምላኽ ዘመሓጸንዎም አንጾኪያ ብመርከብ ተሳገሩ ናብኣ ምስ በጽሑ ንማሕበር ኣኪቦም ኣምላኽ ዝገበረሎም ኩሉን ንህዛብ ከዓ ደገ እምነት ከም ዝኸፈተሎምን ኣዘንተውሎም ምስቶም ደቂ መዛሙርቲ ከዓ ሓየሎም መዓልቲ ጸንሑ ግብረ ሐዋርያት ምዕራፍ 15 ጉባኤ ኢየሩሳሌም ቁጽሪ 1 ካብ ይሁዳ ዝወረዱ ሓያሎ ድማ ነቶም ኣሕዋት ከም ስርዓት ሙሴ እንተዘይተገዘርኩምሲ ክድሕኑ ኣይኮነልኩምን እዩ ኢሎም መሃርዎም ኣብ መንጎኦምን መንጎ ጳውሎስን ባርናባስን ብዙሕ ምፍልላይ ክትዕን ምስ ኮነ ከዓ ጳውሎስን ባርናባስን ካባታቶም እውን ሓያሎ ካልኦትን ብዛዕባ እዚ ባእሲ እዚ ናብ ሐዋርያትን ሽማግለታትን ናብ ኢየሩሳሌም ክድይቡ መደቡ ሽዑ ንሳቶም ካብ ማሕበር ምስ ተፋነዉ መምላስ ኣሕዛብ እናውረዩሎም በፍንቄን ብሰማርያን ሓለፉ ንኹላቶም ኣሕዋት ከዓ ብዙሕ ኣሓጐስዎም
ኣብ ኢየሩሳሌም ምስ በጽሑ ድማ እቶም ማሕበርን ሐዋርያትን ሽማግለታትን ተቐበልዎም። ንሳቶም ድማ ኣምላኽ ዝገበረሎም ዘበለ ኩሉ ተዛረበዎም። ካብቶም ዝኣመኑ ወገን ፈሪሳውያን ግና ሓያሎ ክገዝርዎምን ምሕላው ሕጊ ሙሴ ክእዝዝዎምን ይግባእ ኢሎም ተንስኡ። ቁጥሪ 6 እቶም ሐዋርያትን ሽማግለታትን ከዓ ብዛዕባ እዚ ነገር እዚ ክምርምሩ ተኣከቡ። ብዙሕ ክትዕ ምስ ኮነ ከዓ ጴጥሮስ ተንስኡ ከምዚ በሎም፣ ኣቶም ኣሕዋትና ካብ ቀዳማይ ዘመን ጀሚሩ ኣሕዛብ ብኣፈይ ቃል ወንጌል ክሰምዑን ከኣምኑን ኣምላኽ ካባኻትኩም ከም ዝሓረየኒ ንስኻትኩም ትፈልጡ ኢኹም። እቲ ልቢ ዝፈልጥ ኣምላኽካ ከምቲ ንኣና ዝሃበና ናታቶምን መንፈስ ቅዱስ ብምሃቡ መስከረሎም። ልቦም ብእምነት ምስ ኣንጽሐ ኣብ መንጎናን ኣብ መንጎኦምን ሓንቲ እኳ ኣይፈላለየን። እምበኣርስከ ሕጂ ነቲ ኣቦታትናን ንሕናን ክንጸሮ ዘይከኣለና ኣርዑት ኣብ ክሳድ ደቂ መዛሙርቲ ብምንባርኩም ስለምንታይ ንኣምላኽ እትፍትንዎ? ንሕናስ ከማታቶም ደኣ ብጸጋይ ጐይታና ኢየሱስ ከም እንድሕን ንኣምን ኣሎና። ኩላቶም እቶም ሕዝቢ ድማ ሰቕበሉ። ነቲ ባርናባስን ጳውሎስን ከመይ ዝበለ ዓብዪ ትእምርትን ተኣምራትን ኣምላኽ ባእታቶም ኣብ ኣሕዛብ ዝገበሮ ክነግርዎም ከለዉ ከዓ ጽን ይብሉ ነበሩ። ንሳቶም ስቕ ምስ በሉ ከዓ ያዕቆብ ከምዚ ኢሉ መለሰ፣ ኣቶም ኣሕዋትና ስምዑኒ። ኣምላኽ ካብ ኣሕዛብ ንስሙ ሕዝቢ ምእንቲ ከውፅእ ቅድም ከመይ ከም ዝበጽሖም ስምዖን ኣዘንቲ ኣሎ። ምስ እዚ ድማ እቲ ቃል ነቢያት ይሰማዕ። ከምቲ እቶም ዝተረፉ ሰብን ስመይ ኣባታቶም እተጸውዐ ኩሎም ኣሕዛብን ንጐይታ ምንቲ ክደልዩ ነታ ወዲቓ ዘላ ድንኳን ዳዊት ከም ብሓድሽ ክሰርሓ ነቲ ዑንኣ ክሕድሶ ከም ብሓድሹን ክቕንዖ እየ። እዚ ነገር እዚ እቲ ካብ ዘለዓለም ፈሊጡ ዝገብሮ ጐይታ ይብል ኣሎ ዝብል ጽሑፍ እዩ። ካብ ቀዳሞት ወለዶ ጀሚሩ ኣብ ቤት ጸሎቶም በብሰንበት ንሙሴ እናንበብዎ ኣብ ከከተሙ ዝሰብክዎ ኣለውዎ። እሞ ካብ ርክሰት ጣዖታትን ዝሙትን ካብ ሕንቁን ደምን ደኣ ይኽልከሉ ንልኣኸሎም እምበር ነቶም ካብ ኣሕዛብ ናብ ኣምላኽ ዝምለሱ ዘለዉ ከይነኽብደሎም ይረአየና ኣሎ። ካብ ሐዋርያት ዝተጻሕፈት መልእኽቲ ቁጥሪ 22 ሽዑ እቶም ሐዋርያትን ሽማግለታትን ምስ ብዘላታ ማሕበር ኮይኖም ምስ ጳውሎስን ባርናባስን ናብ አንጾኪያ ዝሰድዎም ሰባት ካብ መንጎኦም ክሓሪ ቁኑዕ ኮይኑ ተራእዮም። እቲ ባርሰባ ዝበሃል ይሁዳን ሲላስን ኣብ ማእከል ኣሕዋት ምርኡያ ዝነበሩ ሰባት ከዓ ለኣኹ። ምሳታቶም ድማ ዝጽሑፍ እዚ ሰደዱ። ንሕና ሐዋርያትን ሽማግለታትን ኣሕዋትን ኣብ አንጾኪያን ኣብ ሶርያን ኣብ ቂልቅያን ካብ ኣሕዛብ ንዘለኹም ኣሕዋት ሰላም ንብለኩም ኣለና። ንሕና ዝኣዘዝናዮም ገለ ካባታትና ወፂኦም ክትግዘሩን ሕጊ ክትሕልውን ኢሎም ብቓሎም ከም ዝሃውኹኹምን ንልብኹም ከም ዝዕገርገሩን ስለ ዝሰማዕና ምስ እዞም እንፍቅሮም ባርናባስን ጳውሎስን ምእንቲ ስም ጐይታና ኢየሱስ ክርስቶስ ሕይወቶም ኣሕሊፎም ዝሃቡ ሰባት ናባኻትኩም እንሰዶም ሰባት ክንሓሪ ሰሚርና ብሓደ ኾይንና መደብና። ስለዚ ይሁዳን ሲላስን ንሳቶም ነዚ ብኣፎም ድማ ክነግርኹም ሰዲድናልኩም ኣሎና። ብዘይ እቲ ተገብአ ማለት ንጣዖታት ካብ እተሰውአን ደምን ካብ ሕንቁን ዝሙትን ደኣ ክትክልከሉ እምበር ገለ ሓለፋ ጸርቅ እኳ ከይንጽዕነኩም ንመንፈስ ቅዱስን ንኣናን ተረኣዩና እዩ እሞ ርእስኻትኩም ካብዚ እንታይ ሓለኹም ጽቡቕ ክትረኽቡ ኢኹም። ደሓን ኩኑ። ቁጥሪ 30 ንሳቶም ምስ ተልኣኹ ናብ አንጾኪያ ወረዱ። ነታ ማሕበር ኣኪቦም ከዓ ነታ ደብዳቤ ወፈይዋ። ምስ ኣንበብዋ ድማ በቲ ምጽንናዕ ተሓጐሱ። ይሁዳን ሲላስን ግና ንሳቶም ድማ ነቢያት እዮም ዝነበሩ እሞ ነቶም ኣሕዋት ብብዙሕ ቃል ማዕድዎምን ኣበርትዕዎምን። ሓያሎ መዓልቲ ምሳታቶም ምስ ቀነዩ ካብ ኣሕዋት ብሰላም ተፋንዮም ናብቶም ዝለኣኽዎም ተመልሱ። ሲላስ ግና ኣብኡ ክተርፍ ደለየ። ጳውሎስን ባርናባስን ከዓ ኣብ አንጾኪያ ደንጐዩ። ምስ ብዙሓት ካልኦት ኮይኖም እውን ቃል ጐይታ ይምህሩን የበስሩን ነበሩ። ጳውሎስን ባርናባስን ከም ዝተፈላለዩ ቁጥሪ 36 ድሕሪ ሓያሎ መዓልቲ ጳውሎስ ንባርናባስ ንዓ ንመለስ እሞ ኣብተን ቃል ጐይታ ዝመሃርናለን ዘበላ ከተማታት ነቶም ኣሕዋት ንብፅሓዮም ከመይ ኢሎም ከም ዘለዉ ድማ ንርአዮም በሎ። ሽዑ ባርናባስ ነቲ ዮሐንስ ዝበሃል ማሪቆስ ከዓ ምሳታቶም ከማልእዎ ደለየ። ጳውሎስ ግና ነዚ ካባታቶም ኣብ መፊልያ እተፈለየ ምሳታቶም ከዓ ናብቲ ዕዮ ዘይመጸ ክማልእዎ ኣይፈተወን። ብዛዕባ እዚ ንሓድሕዶም ክሳዕ ዝፈላለዩ ኣብ መንጎኦም ባእሲ ኾነ። ባርናባስ ንማሪቆስ ሒዙ ናብ ቄጵሮስ ብመርከብ ከደ። ጳውሎስ ግና ንሲላስ ሓረ። እቶም ኣሕዋት ኣብ ጸጋ እግዚኣብሔር ምስ ኣማሓጸንዎ ድማ ነቐለ። ነተን ማሕበር እናጸንዐውን ናብ ሶርያን ናብ ቂልቅያን ዞረ።
معراف 16 تيموثيوس مس باولوسن سيلاسن كم زخده قطري حاده ناب دربين ناب ليستران دما مصه نو خا تيموثيوس زبال ود مزمور ود حنت امانيت ايهوداوي سبيتي ابو غناصر اوز ابا نبره نو اتم اب ليستران اب ايقنيومن زلو احوات صبق مسكيرم لو نبرو شعو باولوس مسو كوسدو فتوي ابو صرعوي مخانو كلاتهم يفلطو نبرو امو سلاتهم ابتن عدتات اتياتن زلو ايهود كاوسيدو غزرو ابززاتو واكتما خا اتحوارياتن شماغلتاتن اب يرسالم زحققلهم حقاقات كحلو اززوهم سلازي اتن محبر بز خمزي بامنت يصنعا قطرن دما ابتصبح يوسخ نبره باولوسنا مقدونيا كم استتصوعه قطر 6 اب اسيان تقال كينغرو منفس قدس مسكلكلم بهاجر فرغيان غلاطيان حلفو اب ميسيا مسبصحو نابيتانيا كخدو فتنو منفس يسوس غنا يفقدلهم ميسيا مس حلفو خا نابطراس وردو نباولوس كا بليتر اي ترايو بعل مقدونيا سبعي كا دو إلو نام مقدونيا حلف امرد اننا بله يلمونو نبره نسر اي مصر اي وانجيل كنسب كلهم املاك كم زصوعنا تردينا بأبو ناب مقدونيا كن كيدلنا لديا بكريستوس كم زامنت قطر 11 شعو كابت راس بمركم مسكنا تخيلنا ناب سوماتراكي اقنعنا نصبحيتو خان نيابيلوس كدنا كاب ادما ناب فيليبين ساك ابتاخ في الهاجر مقدونيا قدامي تختمان حداس غزات رومين يا ابتاخ تماتيا حيالو معلتي كننا بمعلت سنبتكا كاب عنقص اتا ختما وصينا ابتقات تصلوت زغبرو زنبر ربا تقميتنا نتن اكباتا نستي تزاربنا لديا تبحالنا املاخ تفرس سبيتي بعلتي كتما تياترا شياطيت قي حريت صنت لنا نبرت نابتي باولوس زبلو زنبره كتدهب كا اغزابير لبا خفتلا نسام الصدرا بيتا مستطمقتكا كم امانيت غويتا ريخم ننتخونكم سي نابيتي اتيخم تقمطو الى لمنتنا قدون بلتنا باولوسن سيلاسن كم استأسرو قطر 16 كون دما نابتي تصلوت زغبرو كنكيد كلنا منفس طنقلا زلوا نغويتتا كاب بتيم طنقلا بزح تربحم زنبرت غزئتي تغانفتنا نسخ ازم سبات زياتهم بارت العل املاخ يوم مقدي مدحان كاي مهركم الله الى ان قدرت اساسر باولوسن اساسرنان صعبت كم زنا بلدكا بزح معلتي جبرت باولوس دما غيو غلص يلو نتي منفس كباك توص بسم يسوس ازكالخو بلو بتا غزيتي اون وصا قطر 19 غويتتا دما تسفاربحهم كم زباته خمس رايو نباولوسن سيلاسن حزوم نابتم شمات كان بعداغا صحابوهم امو زوم سبات زياتهم ايهود يوم نختمانا خا ينعبوا الله نحنا روماويان كنقبلون كنغبرون زي تفقدلنا سرعتون يسبكالو يلم نابتم حلقو امصوم اتوكب حزبخا تلعلم اتم حلقو دما كداونتم غفيفم بشمل كزبطوم عززو بزح مس زبطوم كان بيت ماسرتي اتووم نتحلاو اسرات دما صنيعو كحلوم عززو نسو ازي تزاز ازي مستقبل خا نبتي وشت بيت ماسرتي اتووم اغارم كاب غندي اصنيعو اسره فرقليت مسكونه دما باولوسن سيلاسن املاخنا لمنو بزيما يمسكنو نبرو اتم اسرات كا يسمعوهم نبرو بدنگت دما مسرت تابيت ماسرتي كسعزنا وتبرتع من دقدا مدرخونه بوبو خا كله تمعصو تغفته ناي كلاتم مقاوحون تفتحه اتحلاو اسرات مستبرا برخا معصو تابيت ماسرت تخفيتو راي اتم اسرات زملقو مسيلو دما سيفو مليحو رؤسو قتلدله باولوس غنا كلاتنا بزي اللونا مواب رسخا اكاي تدبر ان بلا عويلو قدره نسو دما مبرحتي هابون يلو ان غوي اتوي رعرع ان بلون باولوسن نسيلاسن سغدلم ناب قدام اوصيو خا غويتتي من تخدحنسي انتي كغبر دي غبا انبلم نساتم كاب غويتانا يسوس امن امو نسخان بيت كان قدحنو يكون بلو نون ابيتون زلون كلاتهم كا قال اغزابير نغروم بتا ساعتتي ابليتي وسيدو اقصالم حصبم شعون السمس كلهم صدرا بيتو تطمقه نابيتو اديبو دما ما اد قربلم باملاخ سلاز امنون مس كلاتهم صدرا بيتو تحقسه قصري 35 مدر مس وجه حقنا اتم حلقون اتم سبات فتحكا سلدم الهم غلاو لاخو
التحلو إسراد دما أتم حلقات كتفتحوا اللي إخوهم علو حجة أوتصو بسلامون كيدو إلو نباولس إزك على نقرب باولس قنا نحنا رماويان كنس سناس بزي فردي بقودو زبيت أمنا بيت ما سرت أتونا حجر ما بحبو دو كسدنا بعلاتهم دامت يوم يوتصونا امبر إزس كتو زي كون إيبالم أتم قلاو خاء إزنا قرزي نتم حلقون نقروهم نساتهم دما رماويان مخانم مسمع فرهو متيوم كا أكبات إرم أوتصوهم كابتا ختما كجلسون لمنوهم شعو كابيت ما أسرت وتصيهم نبيت لديا أتو نتم أحوات مصر أيوهم كا معدوهم كابون حالفو جبر هواريات معراف 17 باولوسن سيلاسن أب تسالونكي قطري حده بام في بيلوسن بأبيلونيان أبيلون كا ناب تسالونكي أتو أب أون بيت صلوت أيهود نبرت باولوس كأل كم تلمادون نباتاتهم آتيو سلسة سنبت بصحفات مساتاتهم تزراربه نخرصص كسكن كموتات كتنسن كم زقبو إذ سبكلكم زلخو يسوس كا كريستوس إيلو الناترقم يقلت سلم نبره كباتاتهم كا حيالو أمينهم نا باولوسن سيلاسن تتصنبرو أزيوم بزحات كابتهم نا أملاخ زفرهو ترعويان كابتن عبيتي أنستون حيدت زي كوناكم أقبرو اتم زي آمنو أيهود كا كأنيهم كابت عداقا أكياس سب وصدو حزب أكيوم دمان تاختما النعبوا نبيت ياسون حدقا وديهم كا نابتهم حزب كوتسوهم دليو مسانوهم جنان نياسون حيالو كاب حوات نابتهم أموكان انت تاختما صحيبهم زمن كل عالم زن عبوس نابزي كا متيوم ياسون كا كم أقايش تقبلوا مالو نساتهم كلاتهم مس أواج كيسار زد صالح نغري قبرو يسوس زبهال كال نقص اللون يبلو ايوم الناول تقدرو نساتهم ازين السمعو سباتن نمكوان انتي اتاختمان عاقر قروهم نياسون نتم كالوتسن وحس أتكلم كا حدقوهم باولوسن بصوتن أبيريا قطر 10 اتم أحوات جنان باولوسن سيلاسن بو بليتن أبيريا سددوهم أبقى مسبتحو خا نبيت صلوت أيهود أتو نساتهم دما كابتهم أب تسالونكي زنبرو زبالت دقتات نبرو نساتهم ازي نجر ازي اسكيكم انتخوينو إلهم أبتتصبح نتي صحفات إنا مرمرو نتقال كله فقادم تقبلوا سلازي بزحات كباتاتهم كابتن كبراتان استتصرئن سبوتن حيدت زي كونو أمنو أبتسلونك إزنبرو أيهود كا باولوس أبيريا دماك على أملاك كم زنقره مسمعو نتهزبي كزرقون كنعبون نابقاون متو شعوتهم أحوات نباولوس كسعب حريك خيد كالتفهم سددو سيلاسن تميديوسن قنا أبقى ترفو نتم نباولوس زوصدو قنا كساعتنا أبتحو أمو سيلاسن تميديوسن كالتفهم نابقو يسعبو زبل تأزاز حيزهم نباتاتهم تملسو باولوس أبقاتنا قطر 16 باولوس دما أبقاتنا خطبيهم كله اتختمات أوطات مليئة مسرعية بمنفسو تقاطله سلازي أبيت صلوت مس أيهودن مستم فرحت أملاخن كله معلت دما أبعداقا مسرخبا من يزرارب نبره حيالو فلسفات كاب إبيكوريوسن أستيوكوسن مسؤول صمدو كلهم زعجاو انتاي كبل كون يوزدل زلو بلو كلهم دما بنا يسوسن تنسائن سلسة بخلهم بحدستي أمالك تزمهر زلو دا أي مسل بلو قاشا نقر أبقى أزانا تسمعنا اللقامة زنسخاء تزاربو حدش تمرتس انتاي مخانو كنفلت ريك على النايو زنقر زيس انتاي مخانو كنفلت ندلي علونا النابلو دما حيزهم ناب أريسافاغوس وسدوا كلهم سبعتنا أبقى زنبرو قانوتن بزين حدش نقر مزرابن مسمعن انت زي كوينو نخال اسيق زي عينو برومن باولوس قنا أما أكل أريسافاغوس دو إلو بلي أتم سبعتنا بكل نقر مملاخ أمالختكم تبزحوا أريئكم اللهو النظركم عادسكم كرئي خلهو نزي تفلت أملاخ زبل تتصحفوا مسوئي رخبكم مبارس زي كيف لتكم التملخوا وزلكم نو أنا نقركم اللهو
تعلمن أب أزلون زجبر أملاخ نسوجيتا السماين مدرن إيومو بيد أب تانس مقادس حدرن إيو نسيهوتن تنفاسن كل نجارن نقوله زهب إيو جلكم زشانكو يتسب أيقلقلون إيو كابتم تقانيتهم دم حيالو نحنا كاب عليت أملاخ إنا إلون كم زلو بقو إنا ننبرن إنو وساوسن بقو خا إنا زلنا مو نسو كاب حدث أبرسي كل مدري كنبرو كل عليت سب فترة نسو كاب نفسو وكفنا زير حققنا السو منا الباش حاسسيلهم انت رخبوون أملاخ من تخدليو نمنا بريئهم دما وصن زمناتن دو درتن حققلهم بارسك عليت أملاخ كاب كناس أملاخ نتبناي سب الحتن حسابن التقبر قرص ورقي وي برور وي امني كمز مسلكن حسوا اي قبعنان ايو أملاخ نتزمن دم قرنا حالفو بتي كموتا زتنسو امو بقون كل امنا النهابه زمد بصب اين علم بصدق يزفرد الله مع التوسي سلازلو حجي اب كل ابوتا نبزل سب كنسحو ينغر الله قطر 30 كلتن بزعبا تنساي موتات مش سمعو جنا قاليهم الله قصلو قاليهم كا ازس كم بحدش دما كنسمعا كان دلينا بلو كمو دما باولوس كما اكلم وصه حيال السبوت كاسعبو امو امنو كباتاتم دما تناي اريسوفاغوس مكونن ديونيسيوسن ديماريس اتبال سبيتن كمون كالوت مساتاتم نبرو معراف 18 باولوس أقرنطس قطري 1 دحرزي باولوس كاب أتينا تبجسو ناب قرنطس متى كلاوديوس كلهم أيهود كاب رومي كلوكو عززمو شوكنا مسبيتو برسكلا كاب إيطاليا زمتى أكيلاس زبحال أيهوداو بعل بونطوس رخبة نباتاتهم تتصنبره عيوم حادث لزنا برخا النعي مساتاتهم تقمته اتعيوم دما مسفاي دنقان نبره سنبت كا أبيت صلتهم إزرارب نايهودن نصر أويانن دما يردهم نبره سيلاسن تيموثيوسن كم مقدونيا مسوردو باولوس اتي يسوس نسو كريستوس مخانو نايهود نامسكر بعيو تقال صنيعو نبره نساتهم مستخراخرون مسصرفون غنا كدانو نغيفو دمكم ابرئسكم يكون انا نصحي كاب حجكا ناب احزاب كخيد يبلم كابو وصيو دما نبتي تيتيوس يستوس زبحال እግዚአብሔር ዝፈርህ ሰብአይ ቤቱ ኸአ አብጥቃ ቤት ጸሎቶም ዝነበረት አተወ ክሪሲጶስ እቲ መራሒ ቤት ጸሎት ድማ ምስ ኩሉ ስድራ ቤቱ ብጎይታ አመነ ካብ ሰብ ቆሮንጦስውን ብዙሓት ሰሚዖም አመኑን ተጠምቁን ጎይታ ኸአ ለይቲ ብርአይ ንጳውሎስ ተራእዮ እሞ ኣብዛ ከተማ እዚኣ ብዙሕ ህዝቢ ስለ ዘሎኒ ተዛረብ ደኣ እምበር ስቕ ኣይትበል ኣነ ምሳኻ እየ እሞ ክፉእ ክገብረካ ዝቐርበካ የልቦን ኣይትፍራሕ በሎ ኣብኣ ቃል ኣምላኽ እናመሃረ ዓመትን 6 ወርሕን ኣብ ማእከሎም ተቐመጠ قطري 13 غاليوس اب اكيا مثلن النتشي مخلو ايهود حبيرم اب باولوس تنسمو بزي حقنا املاك كملخو نسب يحبابل اللونا بلونا مغابيا امصو باولوس افو كخفت مسدليغنا غاليوس نا ايهود ابتم ايهود غلا عمص ويس غلا كفو غبري انت زخونسي هادي سمعكم متغبنيرو كركر بزعبا قالن سمن حقكمن انت خونغنا أنا أبزت نجار زفرادك خون أيفتن إيه أما بعلاتكم فلتوا بلام كابت مجابا أيون سقوكم كلاتهم كأ نسستينس مرحبت صلوت حزم حبيرم أبكرمي مجابا زبطوا غاليوس جنا جدي إزقوا أي نبرن باولوس ناب أنتوكيا كم استملسه قصرة 18 باولوس جنا دحرزي حياله معلتي مستقمته كابتم أحوات تسنابته بصعا سلازنبرو اب كنكريا رؤسو مستلاصيخا مس برسكيلان اكيلاسن بمركبنا سوريا خده اب افيسون مسبصحوخا ناتاتوم اب احدغم نسغنا نبيت صلوت اتيو مستم ايهود يزرارب نبره نساتوم بزح معلت مساتاتوم كصنح انتلمنوخا ابيم بززمت بعل بزبلكو ابيله ابير سالم كوعلي غبانيو املاخ انت فقدوخا نباتاتكم كملس ايلو تسنابتم
ካብ ኤፌሶን ከኣ ብመርከብ ከደ ኣብ ቄሳርያ በጽሐ ካብኣ ደይቡን ማሕበር ሰላም ምስ በለድ ናብ አንጾኪያ ወረደ ሓያሎ መዓልቲ ኣብኣ ምስ ቀነየ ከኣ ካብኣ ተበጊሱ ንኹላቶም ደቂ መዛሙርቲ እናጽንዐ ኣብ ሃገር ገላትያን ፍርግያን በብታራ ዞረ አጵሎስ ኣብ ኤፌሶንን ቆሮንጦስን ቁጽሪ 24 ሓደ ሊቅ አጵሎስ ዝስሙ አይሁዳዊ በዓል እስክንድርያ ብጽሑፋት ከኣሰልጡን ሰብኣይ ናብ ኤፌሶን መጸ መገዲ እግዚአብሔር ምሁር ነበረ ጥምቀት ዮሐንስ ጥራይ ክነሱ ዝፈልጥ ሲ ከመንፈስ መይቁ ብዛዕባን ናይ ኢየሱስ ይነግር አጸቢቆን ይምህር ነበረ ንሱ ኣብ ቤት ጸሎት ብትብዓት ክምህር ጀመረ ፐርሲኪላን አኪላስን ምስ ሰምዕዎ ኸኣ ወሲዶም መገዲ ኣምላኽ አጸቢቆም ኣረድእዎ ናብ አካያ ክሓልፍ እንተደለ እቶም ኣሕዋት ኣጸናንዕዎ ነቶም ደቂ መዛሙርቲ ድማ ክቕበልዎ ጸሓፍሎም ኣብኣ ምስ በጽሐ ከኣ ነቶም ኣመንቲ ብጸጋ ኣምላኽ ብዙሕ ጠቐሞም ኢየሱስ ንሱ ክርስቶስ ምዃኑ ብጽሑፋት እናርአየ ንኣይሁድ ኣብ ቅድሚ ኩሉ ብጉሁድ ኣጸቢቑ ይረትዖም ነበረ ምዕራፍ 19 ጳውሎስ ኣብ ኤፌሶን ቁጽሪ 1 ኮነ ድማ አጵሎስ ኣብ ቆሮንጦስ ከሎ ጳውሎስ በቲ ላዕላይ ሃገር ሓሊፉ ናብ ኤፌሶን መጸ ሓያሎ ደቂ መዛሙርቲ ድማ ረኸበ እሞ ምስ ኣመንኩም መንፈስ ቅዱስ ዶ ተቐቢልኩም በሎም ንሳቶም ከኣ ኣይፋልናን መንፈስ ቅዱስ ከም ዘሎ እኳ ኣይሰምዓናን ኢሎም መለስሉ ንሱ ከኣ በየናይ ጥምቀት ዳኣ ተጠመቕኩም በሎም ንሳቶም እውን ብናይ ዮሐንስ ጥምቀት በልዎ ሽዑ ጳውሎስ ዮሐንስ በቲ ድሕሪኡ ዝመጽእ ማለት ብኢየሱስ ክርስቶስ ከኣምኑ ነቶም ህዝቢ እናነገረት ጥምቀት ንስሓ እዩ ዘጠመቐ በሎም እዚ ምስ ሰምዑ ብስም ጐይታና ኢየሱስ ተጠምቁ ጳውሎስ ኢዱ ምስ ኣንበረሎም ከኣ መንፈስ ቅዱስ ናባታቶም ወረደ ሽዑ ብቋንቋታት ተዛረቡን ተነበዩ እቶም ሰባት ከኣ ኩላቶም ኣስታት 12 ዝኣኽሉ ነበሩ ቁጽሪ 8 ኣብ ቤት ጸሎት ኣእትዩ ብዛዕባ መንግሥቲ ኣምላኽ እናነገሮምን እናረድኦምን 3 ወርሒ ብትብዓት የዘራርቦም ነበረ ሓያሎ ነቲ መገዲ ኣብ ቅድሚ ህዝቢ እናካፍኡ ምስ ተታረሩን ምእማን ምስ ኣበዩን ግና ካባታቶም ኣግለሰ ነቶም ደቂ መዛሙርቲ ፈልዩ ኣብ ጽጽባሕ ኣብ ቤት ትምህርቲ ጢራኖስ ኮይኑ ይዘራርቦም ነበረ እዚ ኣብ እስያ ዝነበሩ ኩሎም ኣይሁድን ጽርዓውያንን ነቲ ቃል ጐይታ ክሳዕ ዝሰምዕዎ 2 ዓመት ሙሉእ እናቐጸለ ኸደ ኣምላኽ ከኣ ብኢድ ጳውሎስ ብዙሕ በይኑ ዝኾነት ተኣምራት ገበረ ማዕረምያኡ ወይስ ክዳኑ ካብ ዝባኑ ወሲዶም ኣብቶም ሕሙማት የንብሩ እሞ ሕማሞም የሓድጎም ርኹሳት መናፍስቱን ካባታቶም ይወፁ ነበሩ ቁጽሪ 13 ካብቶም ኣስማት እናገበሩ ዝዞሩ ኣይሁድ ከኣ ሓያሎ ነቶም ርኹሳት መናፍስቲ ዝሓደርዎም በቲ ጳውሎስ ዝሰብኮ ኢየሱስ እነምሕለኩም ኣሎና ኢሎም ስም ጐይታ ኢየሱስ ክሰሙ ኢሎም ፈተኑ እቶም እዚ ዝገበሩውን 7 ደቂ ሓደ ኣስቄዋ ዝበሃል ኣይሁዳዊ ሊቀ ካህናት እዮም እቲ ርኹስ መንፈስ ድማ ንኢየሱስ እፈልጦ ንጳውሎስ እውን ኣይስሕቶን እየ ንስኻትኩም ከ እንታወት ኢኹም ኢሉ መለሰሎም እቲ ርኹስ መንፈስ ዝሓደረ ሰብኣይ ከኣ ጐየዮም ጥራዮም ኮይኖም ቆሲሎም ካብታ ቤት ክሳዕ ዝሃድሙ ንኽልተ ካባታቶም ተበራቲዑ ኣሕመቖም እዚ ነገር እዚ ኣብቶም ኣብ ኤፌሶን ዝነብሩ ኣይሁድን ጽርዓውያንን ኩላቶም ተፈልጠ ንኹላቶም እውን ፍርሃት ወደቆም ስም ጐይታና ኢየሱስ ከኣ ተመስገነ ካብቶም ዝኣመኑ ከኣ ብዙሓት ነቲ ዝገበርዎ እናተኣመኑን እናነገሩን መጹ ብዙሓት ጠንቈልቲ ድማ መጽሓፍቶም ኣኪቦም ኣብ ቅድሚ ኩሉ ኣንደድዎ ዋግኡ እንተተጸብጸበ ከኣ 50,000 ድሪም ኮይኑ ተረኽበ ቃል ጐይታውን ከምዚ ኢሉ ብሓይሊ ዓበየን በርትዕን ናዕቢ ኣብ ኤፌሶን ቁጽሪ 21 እዚ ነገር እዚ ምስ ተወደየ ጳውሎስ ብመቄዶንያን በአኪያን ሓሊፉ ናብ ኢየሩሳሌም ክኸይድ ብመንፈስ ሓሰበ እሞ ኣብኣ ምስ በጻሕኹ እውን ንሮሜ ድማ ክሪኣ የድልየኒ እዩ በለ 2 ካብቶም ደገፍቱ ጢሞቴዎስን ኤራስጦስን ናብ መቄዶንያ እሰደዶም ንሱ ግና ኣብ እስያ ሓያሎ ወርሓት ጸንሐ ቁጽሪ 23 በትቅነቲ ብዛዕባ እዚ መገዲ እዚ ብዙሕ ዕግርግር ኮነ ዲሜጥሮስ ዝበሃል ሓደ ኣርጤመስ ዝኸውን መቕደስ ብሩር ዝሰርሕ አንጠረኛ ነቶም አንጠረኛታት ብዙሕ የርብሖም ነበረ
እዚኣቶምን ነቶም ብዕዮም ዝሓብርዎምን ኣኪቡ ከዓ ከም ዝበሎም ኣቶም ሰባት ጥቕምና ካብዚ ስራሕ እዚ ምዃኑ ትፈልጡ ኣለኹም። እዚ ጳውሎስ እዞም ብኢድ ዝግበሩስ ኣማልክቲ ኣይኮኑን እናበለ ኣብ ኤፌሶን ጥራይ ዘይኮነስ ዳርጋ ኣብ ኩላ እስያ ንብዙሓት ሰባት ከም ዘስድዕን ከም ዘዕለወን ትርእዩን ትሰምዑን ኣለኹም። እታ ኩላ እስያን ብዘላ ዓለምን ዘምልኽኣ ዓባይ ኣርጤሜስ መቕደሳ ከም ኮንቱ ከይቁፀር ክብረታውን ከይሰዓር እምበር ስራሕና ከይነዓቅ ጥራይ ኣይኮነን ዘፍርሃና ዘሎ። እዚ ምስ ሰምዑ ኩራ መልኦም እሞ ዓው ኢሎም ኣርጤሜስ ሰብ ኤፌሶን ዓባይ እያ እናበሉ ጨደሩ። ኣብታ ከተማ ድማ ዕግርግር ኮነ። ንጋዮስን ኣርስጦክሮስን ሰብ መቄዶንያ ብጾት ጳውሎስ እናስሓቡ ሓቢሮም ናብታ ስፍራ ጓይላ ጐየዩ። ጳውሎስ ኣብ ማእከል እቶም ህዝቢ ከኣቱ እንተደለየ ከዓ እቶም ደቂ መዛሙርቲ ከልከልዎ። ካብቶም ፈተውቱ ዝነበሩ ዓበይቲ እስያ ገሊኦም ከዓ ናብታ ስፍራ ጓይላ ከይመጽእ ሊኢኾም ለመንዎ። እቶም ኣኼባ ዝርግርግ ኢሎም ነበሩ እሞ ዝበዙሑስ ብዛዕባ እንታይ ከም እተኣከቡ እኳ ኣይፈልጡን ነበሩ። ስለዚ ገሊኦም ከምዚ ገሊኦም እውን ከምቲ ኢሎም ይጭድሩ ነበሩ። ኣይሁድ ንእስክንድሮስ ንቕድሚት ገጾም ምስ ደፍእዎ ከዓ እቲኣቶም ካብ ማእከል እቶም ሰባት ሰሓብዎ። እስክንድሮስ ከዓ ነቶም ህዝቢ ክምጉተሎም ደልዩ ብኢዱ ኣመልከተ። ኣይሁዳዊ ምዃኑ ምስ ፈለጡ ግና ናይ ሰብ ኤፌሶን ኣርጤሜስ ዓባይ እያ እናበሉ ኩላቶም ብሓደ ቃል ኮይኖም 2 ሰዓት ዝኣክል ጨደሩ። እቲ ናይታ ከተማ ጸሓፊ ነቶም ህዝቢ ኣህዲኡ በለ። ኣቶም ሰብ ኤፌሶን ከተማ ኤፌሶን ነቲ መቕደስ እቲ ዓባይ ኣርጤሜስን ነቲ ካብ ሰማይ ዝወረደ ምስላን ከም እትሕሉ ዘይፈልጥ ሰብ እንታዋይ እዩ እምበኣርሲ እዚ ኣሉዝ ዘይበሃል ነገር ካብ ኮነ ክትሃድኡ ብተሃዋኽውን ሓደ ነገር ከይትገብሩ ይግባኣኩም እዩ። እዞም ሰባት እዚኣቶም መቕደስኩም ከይሰረቑ ንኣምላኽኩም እውን ከይጸረፉ ኢኹም ኣምጺእኩምዎም ዘለኹም። ዲሜጥሮስን እቶም መሳርሕትን ግና ገለ ነገር እንተለለዎም መዓልቲ መጋባእያን ምስለኝታትን ኣለውዎም። ንሓድሕዶም ይካሰሱ። እዚ እተልዕልዎ ዘረባ ስለ ካልእ ነገር እንተኾይኑ ከዓ ኣብቲ ስሩዕ ዋዕላ ይቑረጽ። በዚ ዕርግርግር እዚ እንመርሶ ምኽንያት ስለ ዘይብልና በዚ ሎሚ ዝኾነ ታዕታዕ እኳ ከይንኽሰስ ንፈርህ ኣሎና። ከምዚ ኢሉ ነቲ ኣኼባ በተኖ። ግብረ ሐዋርያት ምዕራፍ 20 ጉዕዞ ጳውሎስ ናብ መቄዶንያን ግሪክን ቁጽሪ 1 እቲ ታዕታዕ ምስ ዓረፈ ጳውሎስ ነቶም ደቂ መዛሙርቲ ጸዊዑ ማዕዶም ተሰናቢትዎም ከዓ ናብ መቄዶንያ ክኸይድ ነቐለ። ብብዙሕ ቃል እናማዕዶም ከዓ ነቲ ሃገር ዘይሩ ናብ ጽርኢ መጸ። ኣብኣ 3 ወርሒ ምስ ገበረ ናብ ሶርያ ብመርከብ ክኸይድ ሓሲቡ ኸሎ ኣይሁድ ውዲት ስለ ዝገበሩሉ ብመቄዶንያ ገይሩ ክምለስ ምኽሪ ቖረጸ። ክሳዕ እስያ ከዓ እኒ ሰብ ጲሮስ ወዲ ጲሮስ በዓል ቤርያን ኣርስጥሮክሮስን ስኮንዶስን ሰብ ተሰሎንቄ ጋዮስን በዓል ደርቤን ጢሞቴዎስን ካብ እስያ ከዓ ተልኪቆስን ጢሮሞፊሞስን ኣሰነይዎ። እዚኣቶም ቅድሜና ሓሊፎም ኣብ ጥራኣስ ተጸበዩና። ንሕና ግና ድሕሪ በዓላት ቅጫ ካብ ፊልጵ ብመርከብ ነቒልና ብ5 መዓልቲ ኣብ ጥራኣስ ናባታቶም በጻሕና። ኣብኣ እውን 7 መዓልቲ ቀኒና። ጳውሎስ ሙት ከም ዘተንስአ ቁጥር 7 ብቐዳመይቲ መዓልቲ ሰሙን እንጌራ ክንቈርስ ተኣኪብና ኮለና ጳውሎስ ንጽባሒቱ ክብገስ ኣሓሲቡስ ይዛረቦም ነበረ። ዘረባኡ ድማ ክሳዕ ፈረቓ ለይቲ ኣንወሐ። ኣብቲ ተኣኪብናሉ ዝነበርና ላዕላይ ደርቢ ብዙሕ መብራህትታት ይበርህ ነበረ። ኣውጢኮስ ዝስሙ ጎበዝ ኣብ መስኮት ተቐሚጡ ኸሎ ከቢድ ድቃስ ወሰዶ። ጳውሎስ ዘረብኡ ምስ ኣንወሐ ከዓ ድቃስ ከቢድዎ ካብ ሳልሰይቲ ደርቢ ናብ ታሕቲ ወደቐ። ሞይቱ ድማ ለዓልዎ። ጳውሎስ ወሪዱ ኣብ ልዕሊኡ በጥ በለ። ሓቒፍዎ ከዓ ነፍሱ ኣብኡ ኣላ እሞ ዋይ ዋይ ኣይትበሉ በሎም። ደይቡ ድማ እንጌራ ቖሪሱ በልዐ። ክሳዕ ምድሪ ዝወግሕ ብዙሕ ምስ ተዛረቦም ከዓ በዚ ከምዚ ካብኡ ነቐለ። ነቲ ወዲ ከዓ ብሂወቱ ኣምጽእዎ እሞ ኣዝዮም ተጸናንዑ። ጳውሎስ ካብ ጢርኣዳ ናብ መሊጠ ከም ዝኸደ ቁጥሪ 13
نحنا قدم أم مركب أتنا ጳውሎስ ምድሪ ከኸይድ ደልዩ نوكن قبلو حسيبنا كمو عزيزنا نبرمو نأسوس أبيلنا حلفنا ኣብ ኣሶስ ምስ ተራኸብና ተቐቢልና ናብ መጠለኔ መጻና ንጽባሒቱ ኸዓ ካብኣ ብመርከብ ጌርና ኣብ መንጽር ኪዮስ በጻሕና በተኸለይቲ መዓልቲ ድማ ነታ መርከብ ኣብ ሳሙስ ኣቂምናያ ንጽብሒቱ ድማ ኣብ ሜሊጦስ ኣተና እንተ ኾይኑሉስ ጳውሎስ ንበዓል 50 ኣብ የሩሳሌም ከብዕል ተሃዊኹ ነበረ እሞ ኣብ እስያ ምንቲ ኸይንድንጉ ኢሉ ናብ ኤፌሶን ከይኣቱ ምኽሮ ወደአ ጳውሎስ ንመራሕቲ ቤተ ክርስቲያን ኤፌሶን ዝገበሮ ናይ መፋነው ዘረባ ቁጥር 17 ካብ ሜሊጦስ ናብ ኤፌሶን ሊኢኹ ነቶም ሽማግለታት ማሕበር ናብኡ ጸውዖም ናብኡ ምስ መጹ ኸኣበሎም ካብታ ናብ እስያ ዝኣትኹላ ቀዳመይቲ መዓልቲ ጀሚረ ኩሉ ግዜ ምሳኻትኩም ከመይ ከም ዝነበርኩ ንስኻትኩም ትፈልጡ ኢኹም ብኩሉ ትሕትናን ብብዙሕ ንብዓትን ብውዲት ኣይሁድ ብዝበጽሓኒ ፈተናን ንጐይታ ከመይ ገይረ ከም ዘገልገልክዎ ንኣይሁድን ንጽርኣውያንን ብንስሓ ናብ ኣምላኽ ክምለሱ ብጐይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ከኣምኑ እናመስከርኩ ዝጠቅም ዘበለ እናሰበክልኩም ኣብ ዋዕላ ኮነ ኣብ ቤት ኮነ ምምሃርኩም ከቶ ኣየብክርኩን ሕጂ ድማ እንሆ ኣነ ብመንፈስ ተኣሲረ ናብ ኢየሩሳሌም እኸይድ ኣለኹ ብዘይ እታ መንፈስ ቅዱስ ማሰርትን ጸባን ክጸንሐካ እዩ እናበለ ኣብ ከከተማኡ ዝምስክረለይ ዘሎ እንተዘይኮይናስ ኣብ ኢየሩሳሌም እንታይ ከም ዝረኽበና ይፈልጥን እየ ጉያይን ብጐይታና ኢየሱስ እተቐበልክዋ መልእኽተይን ክፍጽም ወንጌል ጸጋ ኣምላኽ እናመስከርኩ ሕይወተይ እውን ብኣይሲ ከም ክብርቲ ገይረ ኣይርእያን እየ ሕጂ ድማ እንሆ ንስኻትኩም ኩላትኩም እናዘርኩ መንግሥቲ ኣምላኽ ዝሰበክልኩም ደጊም ገጸይ ከም ዘይትርእዩ እፈልጥ ኣለኹ ኩሉ ምኽሪ ኣምላኽ ነገርክኹም እምበር ዘትረፍኩልኩም የብለይን እሞ ካብ ደም ኩሉኻትኩም ንጹህ ምዃነይ ሎሚ መዓልቲ ምስክረልኩም ኣለኹ ስለዚ ንርእስኹምን ነታ ብገዛእ ደሙ ዘጥራያ ማሕበር ጐይታን ክትጓስዩ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ኣብኣ ዝሸመኩም ኩሉ መጓሳ ሓልው ኣነ ምስ ኣገለስኩ ነቲ መጓሰ ዘይንሕፉ እኩያስ ተኻሉ ከም ዝኣትውኹም እፈልጥ ኣለኹ ንደቂ መዛሙርቲ ደድሕሪኦም ምንቲ ክስሕቡ ቄናን ነገር ዝምህሩ ካባኻትኩም ክትንስኡ እዮም ስለዚ 3 ዓመት ሙሉእ ለይትን መዓልትን ብንብዓት ንነፍሲ ወከፍኩም ምምዓድ ከም ዘይብከርኩ እናዘከርኩም ንቑሑ ሕጂ ድማ ንኣምላኽነቲ ካንጸኩምን ምስ ኩላቶም ቅዱሳን ከርስትየኩም ዝኽእል ቃል ጸጋኡን እምሓጽነኩም ኣለኹ ብሩር ኮነ ወይ ወርቂ ወይ ክዳን ካብ ሓደ እኳ ኣይደለኹን ንኣይን ነቶም ምሳይ ዝነበሩን እዘን ኣእዳወይ ከም ዘገልግላ ባዕልኻትኩም ትፈልጡ ኢኹም ነቲ ጐይታና ኢየሱስ ባዕሉ ካብ ምቕባልሲ መሃብ ኣዝዩ ይባረኽ ዝበሎ ቃል እናዘከርካ ከምዚ ጌርካ ምዕያይን ንድኹማት ምእላይን ከም ዝግባእ ብኩሉ ኣርእኹኹም ቁጥሪ 36 እዚ ምስ በለ ከዓ ተንበርኪኹ ምስ ኩሎም ሓቢሩ ጸለየ ኩላቶም ከዓ ብዙሕ በኸዩ ንጳውሎስ ድማ ብክሳዱ ሓኒቆም ሰዓምዎ ካብ ኩሉ ከዓ ስለቲ ደጊም ስገጻይ ክትርእዩን ኢኹም ዝበሎም ቃል ኣዝዮም ጓሃዩ ክሳዕታ መርከቡን ኣፋነውዎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 21 ጳውሎስ ናብ ኢየሩሳሌም ከም ዝኸደ ቁጥሪ 1 ኮነ ድማ ካባታቶም ተፈሊና ብመርከብ ዝተበገስና መገድና ኣቕኒዕና ናብ ቆስ መጻና ንጽብሒቱ ከዓ ንሮዶስ ካብኣውን ናብ ጳጥራ ኣተና ናብ ፍንቄ እትኸይድ መርከብ ምስ ረኸብና ከዓ በኣ ጌርና ነቐልና ንቄጵሮስ ኣማዕዲና ርኢናያስ ንጸጋምና ሓዲግናያ ናብ ሶርያ ኣበልና ጽዕነት እታ መርከብ ኣብ ጢሮስ ዝራገፍ ነበረ እሞ ናብኣ ኣተና ደቂ መዛሙርቲ ረኺብናስ ኣብኣ 7 መዓልቲ ቀነና እሞ ንሳቶም ብመንፈስ ተደሪኾም ንጳውሎስ ናብ ኢየሩሳሌም ከይድ ነገርዎ ኮነ ከዓ እተን መዓልታት እቲኣተን ምስ ኣሕለፍና ክንከይድ ወጻና ኩላቶም ድማ ምስ ኣንስቶም ደቆምን ኮይኖም ክሳዕ ወጻኢ እታ ከተማ ኣፋነውና ኣብቲ ገምገም ባሕሪ ኮይንና ከዓ ተንበርኪኽና ጸልና ንሓድሕድና ድሓን ወዓሉ ተባሃሂልና ከዓ ናብታ መርከብ ደየብና ንሳቶም እውን ነንገዛኦም ተመልሱ ቁጥሪ 7
نحنا قنا بمركب مخاد مسودانا كابتيروس نابيتا لموس بصحنا نتم أحوات السلام لنا بساتاتهم حنت معلتو علنا نتصبحيتو كاب آوتسينا ناب قيساريا مصانا أبيت فيليبوس وانجيلاوي كابتوم شو أتس حدا زنبره أتينا أبقاك أننا نسو تنبيت زنبه 4 دناقلا والد نبراو حيانا معلت مسقبرنا أقابوس زسمو النبي كاب يهودا ورده نبانا متسيخا كنات باولوس وسيدو أعداون آغارون بؤو تأسر أمو نوانا زاقنات زياء أيهود أبير سالم كم زيجيرم أسيرم نبئت أحزاب أحليفهم كبوا إيام يبل منفس قدس بله زم السمعنا نحنان اتم دك تعدن نبير سالم كيدي نباولوس لمنايو شعب باولوس أتم اتبقين نلبي اتصبرن انتاي تقبر اللهم أنا من تسم قويتانا يسوس أبير سالم نمومات دم أنبر نماسر تتراي أقوى يكون كن تدالي زلخو إلو ملسلم مسمع مسعبينا خا فقد قويتا يخون إلنا حدانا قطري 15 دحرزق نزي تدالينا نبي رسالم ديبنا حيالو دق مزامرتي كاب قيساريا مسانا مصو نام ناسون بعل قبروس ناي قدم ود مزمور كناتون مرحنا باولوس ابي رسالم نياقوب كم زبصحو قطر 17 نبي رسالم مسمت أناخا اتم أحوات بحاقوس تقبلنا نصبحيتو باولوس مسانا نبي يعقوب بصحي كلاتهم اتم شماغلتات كا أبو تأكبو سلام مسبولم كا بغلغلوتس أملخ أبهزاب زغبرو ببحد ترابيلو نغرم إذا مسمعون أملخ أمسجنهم بلو وحاونا كاب أيهود كندي ألفات كم زأمنو تريال لخا كلاتهم كا بزعب حقيق نعط اللهم أما كالأحزاب نزلوا كلاتهم أيهود كموسى كرحقوا دقهم كي جزروا بسرعتهم كي نبروا إلكا كم التمهر سمعهم الكالو ممتأخا سمعهم كلاتهم كي تأكبوا يترفنيهم أمخا انتاي قبر مبارسك إذن إن بلكا قبر مبتعزلهم 4 سبعي اللونا تمال أيام أمو مساتاتهم نتأخ رأسهم كلاتيون أو كندهم عديالهم شعون السخاب على حق إقوى نحلوها كم اتملالسن إذا بزعبا سمعوا وزبلكم تمخانوا كلاتهم كفلتيهم بزعبا اتم زأمنوا أحزاب قنا تماخيرنا نتعطى تحردن ندمن نحن قل نزموتن كحرموا عزيزنا يوم قالنا شعب باولوس نتهم سبات حيزو نتصبحيتم ساتاتهم مسنتسهي نفس وقفهم مسوعة من انتي كأربو معدت من صهم كم زملائي كنقر نبيت مقدس أطوي باولوس أبيت مقدس كم اتتحزي قطر 20 شوعتن اتن شوعتن معلتي كودا مسك أرباخا كاب إسيا زموتو أيهود أبيت مقدس مصر أيوو نخلو تهزبي النعيبهم أداوهم زرقهم حزوهم أتم سب إسرائيل نعو دقفنا اتي أفقد حقر مس إذ هزبي إذن مس إذ حق إذن مس إذا سفرازي أن زي الله قبل كل سب زمهر سبعي إزيو أبرس زدمات صر أو ينبزا مقدس إزياء آتيو نزا قدس سفرا أركسوا إلهم تقدروا قدمني ترام في موس بعل إفيسون مسؤو أب كتماري أمو نبرو أمو باولوس أبتا مقدس زأتو مسيلوهم نبرأ زلا تختمها عقر قرت هزب دما تأكبه نباولوس حيزمون كم مقدس نوت أي صحابو بؤون نتي معت شقروا كقتلوا مسدلوا دما يرسالم بزلا كم اتنعبت أبت حلقة الشح وربت صحي شعود شفرا مسحالقهم حيزونا باتاتهم قوي نتحلقة الشحن شفرؤون مصر أيوخاء نباولوس مزباطو حدقو دحرزي اتحلقة الشح قريبو أتحزو بخلطة موقع كأسرو وخاء عززة من مقانون انتاي كم زقبرون حتته اتهم هزب عوئلهم قاليهم كم زقاليهم كم تيبلو نبرو بمقنيات اتجرح مرح رقصو مفلات مسانا خاء ناب سفر كبتسحوه عززة بزو حزب خاء نيوبولو إلو الناج الدرى يسعب نبرمو أبتي مدايبو مسبتحي اتأكب هزبي منتي كي حاسيو إلهم اتهم تشفرا تسكمو باولوس نتهم هزبي كم استزاربهم قطري 30 شوعتن ناب سفر كأتو مسدلو دما باولوس نتحلق الشح كزارب كادو تفقد اللي إخابلو نسخة زربات رئيدو تفلت إخا كنمي زور حتى زي أن عيب كاس 4 شح قتلت نفسي نبرخا زوج أخا قبص أويدو نسخة يكون كان بلو باولوس قنا أنس أيهودا سبعي بعل ترسس نيكل كيا ودي اتاسميت ختماي نهزبي كزارب كتفقد اللي إلمنا كاللخو بلي شعوب باولوس مستفقد اللو أبتمدايبو دو إلو نتم هزبي بيدو عمل كتم سات مسبولو خا
بቋንቋ ዕብራይስጥ ተዛረቦም ከምዚ ኢሉ ግብረ ሐዋርያት ምዕራፍ 22 ቁጽሪ 1 አቱም አቦታተይን አሕዋተይን እዚ ሕጂ አባኻትኩም ዝማጸረሉ ነገር ስምዑኒ ብቋንቋ ዕብራይስጥ ክዛረብ ምስምዕዎ ኣዝዮም ጸጥ በሉ ንሱ ኸኣ በለ ኣነስ ኣብ ጥርሴስ ናይ ቅልቅያ እተወለድኩ ኣይሁዳዊ ሰብኣይ እየ ሕጊ ኣቦታት ኣጸቢቐ እናተምሃርኩ ከኣ ኣብዛ ኸተማ እዚኣ ኣብ ትሕቲ እግሪ ገማልኤል እየ ዝዓበኹ ከምዚ ኩልኻትኩም ሎሚ ዘለኹምዎ ኸኣ ብናይ ኣምላኽ ቀናዕ ኮንኩ ሰብኡትን ኣንስትን ኣሲረ ናብ ቤት ማእሰርቲ ኣሓሊፈ እናሃብኩ ነዛ መገዲ እዚኣ ክሳዕ ሞት ሰጎግኩዋ ምእንቲ ክቕጽዑ ኸኣ ናታቶም ኣሲረ ናብ የሩሳሌም ከምጾም እቲ ሊቀ ካህናትን ኩላቶም ዓበይትን ካባታቶም ንሕዋት ደብዳቤታት ተቐቢለ ናብ ደማስቆ ምኻደይ ይምስክሩለይ እዮም ጳውሎስ ናብ ጐይታ ከም ዝተመልሰ ኣዘንተወ ቁጽሪ 6 ኮነ ድማ ክኸይድ ከለኹ ናብ ደማስቆ ምስ ቀረብኩ ኣጋቐትሪ ብድንገት ካብ ሰማይ ዓብዪ ብርሃን ኣብርሃለይ ኣብ ምድሪ ኸኣ ወደቅኩ ሳውል ሳውል ንምንታይ እትሰጐኒ ዝብል ድምፂ እውን ሰማዕኹ ኣነ ድማ ጐይታይ ንስኻ መን ኢኻ ኢለ መለስኩሉ ንሱ እውን ኣነ እቲ ንስኻ እትሰጐ ዘለኻ ኢየሱስ ናዝሬታዊ እየ በለኒ እቶም ምሳይ ዝነበሩ ነቲ ብርሃን ረኣይዎ ናይቲ ዝዛረበኒ ዝነበረ ድምፂ ግና ኣይሰምዑን ሽዑ ኸኣ ጐይታይ እንታይ እግበር በልክዎ ጐይታ ድማ ትንስኢካ ናብ ደማስቆቶ እቲ ክትገብሮ እትሰርዓልካ ዘበለ ኸኣ ኣብኣ ክነግሩኻ እዮም በለኒ ብምንጽብራቕ እቲ ብርሃን ምርኣይ እንተሰኣንኩ ድማ እቶም ምሳይ ዝነበሩ መሪሖም ናብ ደማስቆ ኣእተውኒ ሓናንያ ዝበሃል ከም ሕጊ ገይሩ ንእግዚአብሔር ዝፈርህ ኣብኣ ዝነብሩ ኩላቶም ኣይሁድ ጽቡቕ ምስክር ዝመስከሩሉ ሰብኣይ ናባይ መጺኡ ኣብ ጥቓይ ደው ኢሉ ሳውል ሓወይ ረአ በለኒ ኣነ ድማ ብኣባ ርኢኹ እሞ ጠመትክዎ ንሱ ኸኣ ኣምላኽ ኣቦታትና ብዝርኢኻዮን ብዝሰማዕኻዮን ኣብ ኩሉ ሰብ ምስክር ምእንቲ ክትኮኖን ፍቓዱ ክትፈልጥን ነቲ ጻድቕ ከዓ ክትርእዮን ካብ ኣፉውን ቃል ክትሰምዕ ቅድም ሓረየካ ሕጂ ኸ ንምንታይ እቲ ድንጊ ተዝሲእኻ ትጠመቕ ስም ጐይታ ጸዊዕካ ካብ ሓጢኣትካ ተሓጸብ በለኒ ኮነ ድማ ናብ የሩሳሌም ተመሊሰ ኣብ መቕደስ ኮይነ ክትጽሊ ከለኹ ተመሰጥኩ እሞ ነቲ ብዛዕባይ እትምስክሮ ኣይቅበሉኻን እዮም ስለዚ ካብ የሩሳሌም ቀልጢፍካ ውፃእ ክብለኒ ከሎ ርኢኽዎ ኣነ ኸኣ ጐይታይ ኣነ ነቶም ብኣኻ ዝኣምኑ ኣእስሮምን ኣብ ቤት ጸሎት እውቕዖምን ከም ዝነበርኩ ባዕላቶም ይፈልጡ እዮም ደም እስጢፋኖስ ምስክርካ ከፍስሱ ከለዉ ድማ ባዕለይ ምሳታቶም ሰሚረ ኣብኡ ደው ኢለ ነይረ ክዳውንቲ እቶም ዝቐተልዎ እውን ሓልኹ በልክዎ ንሱ ኸ ኣነ ንርሑቕ ናብ ኣሕዛብ እልእኸካ ኣለኹ እሞ ኪድ በለኒ ቁጽር 22 ክሳዕ እዚ ቃል እዚ ሰምዕዎ ድሕሪኡ ግና ድምፆም ዓዋቢሎም ከም ዝበለ ሰብ ብህይወት ክነብር ኣይግብኦን እዩ እሞ ካብ ምድሪ ይርሓቕ በሉ ንሳቶም እናጨደሩ ክዳውንቶም እናደርበዩ ሓመድ ንላዕሊ እንተበተኑ እቲ ሓለቓ ሽሕ ነቲ ዝጭድሩሉ ዘለዉ ምኽንያት ምእንቲ ክፈልጥሲ ብመግረፍቲ ክምርመር ናብ ሰፈር ክእትውዎ ኣዘዘ ክገርፍዎ በጥ ምስ ኣበልዎ ኸኣ ጳውሎስ ነቲ ደው ኢሉ ዘሎ ሓለቓ ሚእቲ ንሮማዊ ሰብ ብዘይ ፍርዲ ክትገርፍዶ ተፈቒዱልኩም እዩ በሎ እቲ ሓለቓ ሚእቲ እዚ ምስ ሰምዐ ከይዱ ነቲ ሓለቓ ሽሕ እዚ ሰብኣይ እዚ ሮማዊ እዩ እሞ እቲ እትገብሮ ዘለኻ ፍለጥ ኢሉ ነገሮ እቲ ሓለቓ ሽሕ ከዓ መጺኡ ኣታ ሮማዊ ዲኻ እስኪ ንገረኒ በሎ ንሱ ድማ እወ በለ እቲ ሓለቓ ሽሕ ከዓ ኣነ ንርእሰይ ሮማዊ ንምዃን ብዙሕ ገንዘብ ሂበ ኣለኹ ኢሉ መለሰሉ ጳውሎስ ከዓ ኣነስ እባ ተወሊደሉ እየ በሎ እቶም ክምርምርዎ ኢሎም ዝነበሩ ቀልጢፎም ካብኡ ኣግለሱ እቲ ሓለቓ ሽሕ ድማ ሮማዊ ምዃን ምስ ፈለጠ ስለ ዝኣሰሮ ፈርሐ ጳውሎስ ኣብ መጋባእያ ኣይሁድ ንፍርዲ ከም ዝቐረበ ቁጽሪ 30 ኣይሁድ ብዛዕባ እንታይ ከም ዝኸሰስዎ ርግጽ ነገር ክፈልጥ ደልዩ ከዓ ንጽባሒቱ ፈትሖ ንሊቃውንቲ ካህናትን ንብዘሎቱ ዋዕላን ከዓ ትእከቡ ኣዘዞም ንጳውሎስ ድማ ኣውሪዱ ኣብ ቅድሚኦም ኣቆሞ
حواريات معراف عسران سلستن قطري حاده شعو باولوس نتم وعلات أميتو أتمحواتي أنا كسعزا معلت زيا أبكمي أملاخ بكل بسنة حلنا إيه التملالسكو بلم حنانيا أتلك أكهانات جنا نتم أبتقاو دو إلهم زلو أفو كذبت وعززم باولوس كأ نو أتالقلق قد أملاخ كذبت أكايو نسخا كم تحقي غير كاختفردني تقميت كاللوخا أموخي حقي أفيس كادو كذبت نتأزز اللوخا بلو أتم أبتقاو دو إلهم زلو خا نلك كهانات أملاخ دو تتصرفوا اللوخا بلو باولوس دما أحواتين شم هزبخا أي تتصرف تتصحيف اللومو لك كهانات مخانو أي فلتكون بلوم باولوس كأ قليئهم صديق أوان قليئهم ونفرسوان مخانو مسفلته أبتو على عويلو أتم أحواتي أنا فرساوي ود فرساوي إيه بزعبات اسفان تنسى موتاتني يفردني على اللوبله صديق أوان تنسى كونه ملأخ كونه منفس كونه يلبون يبلو فرساويان جنا نزو كله يأمنو نبرو أمه زي مستزاربه أمونغو فرساويان صديق أوان بأس كونه تأخيباون تخفافله بزح تشاو دما كونه كاوغن فرساويان كأحيالو صحفتي أبز سب أيزي قال كفو قاي رخمنان منفس وي ملأخ تزاربون تخونخه كميدا يكونوا إلهم تنسيهم تخرخروا بزح بأسي مسكونه اتحلق أشح نساتهم نباولوس كمن زعوا فريهو نتم تفرا وريدهم كما أكلهم زريفهم نفسفر كبتحوه عززهم قطري عسرت حده قويتا خاء بتاد حري آزل ليتي باولوس كم تأبير سالم بزعباي زمسكر كايكم اون عبرومي كتمسكر اللي يقبع كاي امو أجوخا إلو أبكرميو دو بله نباولوس كقتلوه كم استماخروا قطر عسرت خلطه مدر مسوقحي خاء أيهود نباولوس كساع زقتلوه كيبولعن كيستيون سميرم تمحاحالو اتم نزك قبرو التمحاحالو خاء كبربعا يبزحو نبرو نساتهم كا نابلك أونت كهاناتن نبع بيتن متيوم نحنا نباولوس كي قتلنايو قالوا كوا خين الطعم بمرقم تمحاحلنا لنا حجة نسخاتكم مسوا على كونكم نتحلق أشح نبخاتكم كوتصو بزعبقو أتصبقكم كتمرمرو كم زلالكم غيركم نقروا نحنا أبخاتكم كيف تحقن قتلو تعاتقنا لنا بلوم ودي حبتو نباولوس كا نزي وديتم سمعوا كده أمو نبت السفر آتيو نباولوس نقروا باولوس دما كابتم حلقو مئتي نحادة تسويعو زي ودزي نحلق أشح زنقرو زربان لوما نابو كتا أأتو اللي بلو نسوخ أحيزو مسؤو وسيدو نابتي حلق أشح أأتو أمو باولوس اتأسور نابو تسويعو ازودزي زنقركا زربان ليوس نابخا كأتولو لمينو نبلو اتحلق أشح كأ بإدو حيزو وصدو نبينو أقليس دما اتي كتنقرن نتدلي انتا إيلو حتتو نسخة أيهود نباولوس بزعبو أتبقى تحطو كم زلالكا مسيلكا صباحنا وعلا كتور دولهم كل منخاتم أخيرهم اللو كباتاتهم كبربعة سبعي زبزحو أدبيهم ملو اللو نو كسع زقتلو كيبول عن كيستين كأبر اسم محيلهم اللو ما حجي تعاتيهم كابخا تصفاي تبيا اللو نسخة قنا حراي تبولهم إلو ملسلو تحرزي اتحالق أشح نتودي إذن أي كم زفلت كاني نحدو كواي تنقر إلو عززو أمو سددو باولوس أبكرني في الكاس كم زغربة قطر عسران سلستن نخل اتحالق أمي تتسويعو خاء كسع إساريا كخدو كلتا مئتي أكيتاي 7 فرسنيا كلتا مئتي سب كينات ليتي بسالسي 9 أدالو بلو نباولوس من تكسررو متعنيا كمالو بدحانوون أفيلكس أبتي رأسي كبصحو عززة كمزيلو خاء دبداب بتصحفة قطري عسران شدشتن كلاوديوس ليسياس نفيلكس نتلو الرأسي سلام يبلو اللو نسب أيزي أيهود حيزم قتلو دليوم كلو روماوي مخانو مسفلتكو أنا مسفرا متئي أنا قفكو اتزغسلو مقنيات كفلت دليكا نوع لهم أوردكو شعو سلكركر حقهم كم زقصصو رخبكم بر نمت ويس نما أسرت زبت سحكسي كتوا أي رخب كلهم أبزي سب أيزي وديت كم زقبرو مسمعكو خا بولتفنا بخا سديديو نتون كسستون أبكرمي خا كخصو عزيزيهم اللهو دحان كن قصر 31 أتم عكايت دما كم تتعززو نباولوس بليت وسيدم أب أنتي باتريس أبصحو نتصبحيتو نتم فرسنياتات مسؤوك يخيدو حدقو نساتم قنا نفس السفر تمرسو
እቲአቶም ኣብ ቄሳርያ ምስኣተው ኸዓ እታ ደብዳቤ ነቲ ራእሲ ሃብዎ ንጳውሎስ እውን ኣብ ቅድሚኡ ደው ኣበልዎ ነታ ደብዳቤ ምስ ኣንበባ ድማ በዓል ኣየናይቲ ሃገር ምዃኑ ሓተቶ በዓል ቅልቅያ ምዃኑ ምስ ፈለጠ ከሰስትኻ ምስ መፁ ሽዑ እሰምዓካ በሎ ኣብ ኣዳራሽ ሄሮዶስ ኣእትዮም ክሕልውዎ ኸዓ ኣዘዘ ግብረ ሐዋርያት ምዕራፍ 24 ጳውሎስ በአይሁድ ከም ዝተኸሰህ ቁጽሪ 1 ድሕሪ 5 መዓልቲ ሃናንያ ትሊቀ ካህናት ምስ ሓያሎ ዓበይትን ጥርጥሎስ ምስ ዝበሃል ሓደ ከኣል ዘረባን ወረደ ንሳቶም ድማ ንጳውሎስ ኣብ ቅድሚ እቲ ራእሲ ከሰስዎ ንሱ ምስ ተጸውዐ ድማ ጥርጥሎስ ከምዚ ኢሉ ክኸሶ ጀመረ ቁጽሪ 3 ወልኡል ፊልከስ በኣኻ ብዙሕ ሰላም ከም ዝረኸብና ብምህዞኻ ድማ ነዚ ህዝቢ እዚ ብዙሕ መሓሽ ከም ዝኾነሉ ብኹሉ ኣብ ፍቐዳ ሃገር እናተኣመና ንማስወካ ኣሎና ኣዝየ ከየንውሓልካ ግና ብሓፂሩ ብልውሃት ክትሰምዓኒ እልምነካ ኣለኹ ንሕና ነዚ ሰብኣይ እዚ መራሒ ወገን ናዝሬታውያን ኮይኑ ኣብ በዓለሙ ንዘለዉ ኩላቶም ኣይሁድ ፌራን ምንዓብን ኮይኑ ረኺብናዮ ቤት መቕደስ ከዓ ከርክስ ደለየ እሞ ሓዝናዮ ከም ሕግና እውን ክንፈርዶ ደለና ግናኸ ሊስያስ እቲ ሓለቓሽሕ መጺኡ ብብዙሕ ሓይሊ ካብ ኢድና ወሰዶ ንኸሰስቱ ድማ ናባኻ ክሓልፉ ኣዘዘ ብዛዕባ እዚ ንሕና እንኸሶ ዘለና ኩሉ ከዓ በዓልኻ ንኡ መርሚርካ ከተስተውዕሎ ይከኣለካ እዩ ኣይሁድ እውን ነቲ ክሲ ሰሚሮም እወ እዚ ነገር እዚ ከምኡ እዩ በሉ ጳውሎስ ኣብ ቅድሚ ፊልከስ ምላሽ ሃበ ቁጽሪ 10 እቲ ራእሲ ክዛረብ ምስ ኣመልከቶ ከዓ ጳውሎስ መለሰ ካብ ብዙሕ ዓመት ጀሚርካ ነዚ ህዝቢ እዚ ፈራዲ ምዃንካ ፈልጥ እየ ስለዚ ንርእሰይ ብትብዓት እማጸረየላ ኣለኹ ክሰግድ ኢለ ናብ ኢየሩሳሌም ካብ ዝድብ ካብ 12 መዓልቲ ዝበዝሕ ከም ዘይገበርኩ ክትፈልጦ ይከኣለካ እዩ ኣብ ቤት መቕደስ ምስ ሓደ እኳ ክዛረብ ወይስ ኣብ ህዝቢ ባእሲ ከልዕል ኣብ ኣባይቲ ጸሎት ኮነ ኣብ ከተማ ኮነ ኣይረኸቡንን ሕጁን በዚ ዝኸስኑ ዘለዉ ነገር ኣብ ብርክኻ ክረትዕሉ ኣይክእሉን እዮም ኣነ ግና ነቲ ኣብ ሕግን ነቢያትን ተጻሒፉ ዘሎ ኩሉ እናኣመንኩ በታ ንሳቶም መናፍቕነት ዝብልዋ ዘለዉ መገዲ ከምኡ ገይረ ንኣምላኽ ኣቦታተይ ከም ዘምልኽ እዚ እእመነልካ ኣለኹ ከምቲ ንሳቶም ንጻድቃንን ንሓጣንን ትንሣኤ ክኸውን ዝጽበዮ ከምኡውን ኣነ ኣብ ኣምላኽ ተስፋ ኣሎኒ ስለዚ ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽን ሰብን እንታዘይብሉ ሕልና ክህልወኒ ኩሉ ግዜ እጽዕር ኣለኹ ድሕሪ ብዙሕ ዓመታት ከዓ ንህዝበይ ምጽዋት ከብጽሕን መስዋዕት ከቕርብን መጻኹ ሽዑውን ካብ እስያ ዝመጹ ሓያሎ ኣይሁድ ብዘይ ኣኼባ ህዝብን ብዘይ ምንዓብን ኣብ ቤት መቕደስ ነጺሄ ረኸቡኒ ንሳቶም ኣባይ ገለ እንተዝህልዎምሲ ናባኻ መጺኦም ክኸሱኒ ምተገብእ ነይሩ ወይስ ኣብ ቅድሚ ዋዕላ ቆይመ ከለኹ ብዘይ እዛ ኣብ ማእከልኩም ብደወይ ዓውኢለ ሎሚ ኣነ ብዛዕባ ትንሣኤ ሙታት ኣብ ቅድሚኹም እፍረድ ኣለኹ ዝበልክዋ ሓንቲ ዘረባ እንተዘይኮይናስ ገለ በደል ረኺቦምለይ እንተኾይኖም እዚኣቶም ይንገሩ ቁጽሪ 22 ፊልከስ እዚ ምስ ሰምዐ ናይዛ መንገዲ እዚኣ ጸቢቑ ስለ ዝፈለጠ ሉስያስ እቲ ሓለቓሽሕ ምስ ወረደ ሽዑ ነገርኩም ኣጸቢቐ ክምርምር እየ ኢሉ ነቲ ነገሮም ይጽናሕ ሓደጎ ነቲ ሓለቓሚቲ ድማ ንጳውሎስ ክሕልዎ ማእሰርቲ ከቕልለሉ ካብ ሰቡ ከገልግሎ እንተደለየ እውን ንሓደ እኳ ከይክልከል ኣዘዞ ጳውሎስ ኣብ ቅድሚ ፊልከስ ቁጽሪ 24 ድሕሪ ሓያሎ መዓልቲ ከዓ ፊልከስ ምስታ ኣይሁዳዊት ድሩስላ ሰበይቱ መጺኡ ንጳውሎስ ልኢኹ ጸዊዑ ብዛዕባ እምነት ብክርስቶስ ኢየሱስ ካብኡ ሰምዐ ብናይ ጽድቅን ንጽህናን ብናይቲ ዝመጽእ ፍርድን ምስ ነገሮ ግና ፊልከስ ሰንቢዱ ሕጅስ መገድኻ ኪድ ብዝምችወኒ ግዜ ክትመጸኒ ክልእኸልካ እየ ኢሉ መለሰሉ ምስ ናይዚ ድማ ካብ ጳውሎስ ገንዘብ ክረክብ ተስፋ ይገብር ነበረ ስለዚ ብዙሕ ግዜ ለሊኢኹ እናምጽአ ይዛረቦ ነበረ 2 ዓመት ምስ ሓለፈ ጰርቅዮስ ፊስጦስ ኣብ ክንዲ ፊልከስ ተሾመ
ፊልከስ ከዓ ንኣይሁድ ባህ ከብል ደልዩ ንጳውሎስ ብእስሩ ሓደጎ። ግብረ ሐዋርያት ምዕራፍ 25 ጳውሎስ ናብ ቄሳር ይግባይ ከም ዝበለ ቁጽሪ 1 ፊስጦስ ነታ ሽመት ምስ ሓዛ ድሕሪ 3 መዓልቲ ካብ ቄሳርያ ናብ ኢየሩሳሌም ደየበ። ሊቃውንቲ ካህናትን ሽማት ኣይሁድን ከዓ ንጳውሎስ ነገር ኣለዓልሉ። ኣብ መገዲ ኣድብዮም ክቐትልዎ ደልዮም ናብ ኢየሩሳሌም ከደይበሎም ሞገስ ለመንዎ። ፊስጦስ ከዓ ጳውሎስ ኣብ ቄሳርያ ይሕሎ ከም ዘሎ ንሱ ድማ ቀልጢፉ ናብኣ ንምውራድ ከም ዝሓሰበ መለሰሎም። እምበኣርሲ ካባኻትኩም እቶም ከኣልቲ ዘለዉ ምሳይ ይውረዱ እሞ ኣብቲ ሰብኣይ እቲ በደል እንተሎ ይኽሰስዎ በሎም። ቁጽሪ 7 ምሳታቶም ኣስታት 8 ወይስ 10 መዓልቲ ምስ ገበረ ከዓ ናብ ቄሳርያ ወረደ። ንጽባሐይቱን ኣብ መንበር ፍርዲ ተቐሚጡ ንጳውሎስ ከምጽዋ ኣዘዘ። ጳውሎስ ምስ መጸ ከዓ እቶም ካብ ኢየሩሳሌም ዝወረዱ ኣይሁድ ከቢቦሞ ደው በሉ። ክረትዕሉ ዘይክእሉ ብዙሕ ከቢድን ክሲ ከዓ ከሰስዎ። ጳውሎስ ድማ ኣነ ንሕጊ ኣይሁድ ኮነ ንቤት መቕደስ ወይስ ንቄሳር ኮነ ኣይበደልኩን ኢሉ ተመጻረየ። ፊስጦስ ከዓ ንኣይሁድ ባህ ከብል ደሊስ ንጳውሎስ ናብ ኢየሩሳሌም ክዲብ እሞ በዚ ነገር እዚ ኣብ ቅድመይ ክትፍረዶ ትፈቱ ኢኻ ኢሉ መለሰሉ። ጳውሎስ ግና ኣነ ኣብ ቅድሚ መንበር ፍርዲ እቐውም ኣለኹ፣ ኣብኡ ክፍረድ እየ ዝግባአኒ። ንስኻ ጸቢቕካ ከም እትፈልጥ ከዓ ንኣይሁድ ኣይበደልኮምን። ዓሚፀ ናብ ሞት ዘብጽሕ ገይረ እንተኾይነ ግና ከይመውት እኳ ኣይልምንን እየ። እዚ ዝኸሱኒ ብኸምኡ እንተኾይንኸ ንኣታቶም ኣሕሊፉ ክህበኒ ዝኽእል ከቶ የልቦን። ኣነ ናብ ቄሳር ይግባኝ ኢለ ኣለኹ በለ። ሽዑ ፊስጦስ ምስቶም ኣማኸርቲ ተዛሪቡ ናብ ቄሳር ይግባኝ ካብ በልካስ ናብ ቄሳር ክትከይድ ኢኻ ኢሉ መለሰሉ። ጳውሎስ ኣብ ቅድሚ ኣግሪጳን በርኒቄን ከም ዝቐረበ ቁጽሪ 13 ሓያሎ መዓልቲ ምስ ሓለፈ ከዓ ንጉስ ኣግሪጳን በርኒቄን ንፊስጦስ ክበጽሕዎ ናብ ቄሳርያ ወረዱ። ኣብኣ ብዙሕ መዓልቲ ምስ ገበሩ ከዓ ፊስጦስ ነቲ ንጉስ ናይ ጳውሎስ ነገር ከምዚ ኢሉ ኣዘንተወሉ። ፊልከስ ብእስሩ ዝሓደጎ ሰብኣይ ኣብዚ ኣሎ። ናብ ኢየሩሳሌም ከይደ ከለኹ ከዓ ሊቃውንቲ ካህናት ኣይሁድን ዓበይቶምን መጺኦም ንኡ ክፈርዶ ለመኑኒ። ንተኸሳሲ ምስ ከሰስቱ ገጽ ንገጽ ደው ከየብልካዮ በቲ ዝኸሰስዎ ክማጻረ ጊዜ ከሃብካዮ ተቐዳዲምካ ንሓደ እኳ ሓሊፍካ መሃብ ስርዓት ሮማውያን ከም ዘይኮነ ድማ መለስኩሎም። እምበኣርስከ ኣብዚ ምስ ተኣከቡ ከየደናግኹ ንጽቢሒቱ ኣብ መንበር ፍርዲ ተቐሚጠ ነቲ ሰብኣይ ከም ጽዋ ኣዘዝኩ። እቶም ተሰስቱ ደው ምስ በሉ ግና ብጀካ ብናይ ኣምልኾኦም ዝኾነን ነገር ባእሲ ብዛዕባ ሓደ ምዉት ጳውሎስ ግና ህያው እዩ ዝብሎ ኢየሱስ እንተዘይኮይኑ ንኣይ ከም ዝመሰለንስ ገለ ክፉእ ክሲ እኳ የምጽሉ። ኣነ ከዓ በዚ ነገር እዚ ዝገብሮ እንተጨነቐኒ ናብ ኢየሩሳሌም ክዲብ እትፈቱ እንተኾንካስ በዚ ነገር እዚ ኣብኣ ክትፍረድ በልክዎ። ጳውሎስ ግና ኣብ ቄሳር ክሳዕ ዝምርመር ምእንቲ ክሕሎ ይግባኝ ምስ በለ ናብ ቄሳር ክሳዕ ዝሰዶ ክሕሎ ኣዘዝኩ። ኣግሪጳ ከዓ ንፊስጦስ ነዚ ሰብኣይ እዚስ ኣነ እውን ክሰምዖ ምፈተኹ በሎ። ንሱ ድማ ጽባሕ ትሰምዖ በሎ። ቁጽሪ 23 ንጽቢሒቱ ድማ ኣግሪጳን በርኒቄን ምስቶም ሓለቑ ሽሕን ዓበይቲ ከተማን ብብዙሕ ግርማ ናብ ኣዳራሽ ፍርዲ ኣተው። ፊስጦስ ከዓ ንጳውሎስ ከምጽዎ ኣዘዘ። ፊስጦስ ድማ በለ ወንጉስ ኣግሪጳ ኣቱም ምሳና ዘለኹም ኩላትኩም ሰብ እዚ ትርእይዎ ዘለኹም ሰብኣይ ደጊም ንሱ ብህይወት ክነብር ከም ዘይግብኦ ኩላቱም ኣይሁድ ኣብ ኢየሩሳሌም ኮነ ኣብ ዝኾነ እናጠርዑ ለመኑኒ። ኣነ ግና ከቶ ኣብ ሞት ዘብጽሕ ነገር ኣይረኸብኩሉን። ባዕሉ ናብ ቄሳር ይግባኝ ምስ በለ ከዓ ንምስዳዱ ቖሪጻ ኣለኹ። ብዛዕባኡ ናብ ጐይታይ ዝጽሕፎ ፍሉጥ ነገር ግና የብለይን። ስለዚ ንሱም ምስ ተመርመረ ዝጽሕፎ ነገር ምእንቲ ክረክብሲ ናባኻትኩም ምናዳ ከዓ ወንጉስ ኣግሪጳ ናባኻ ኣምጽዮ ኣለኹ ማለት ምኽንያት ማእሰርቱ ከይነገርኩ ንእሱር ሰብ ምስዳደ ዕሽነት ኮይኑ ይረአየኒ ኣሎ።
حواريات معراف 26 ጳውሎስ ኣብ ቅድሚ ኣግሪጳ ዘስምዖ ዘረባ ቁጥሪ 1 ኣግሪጳ ከዓ ንጳውሎስ ብናይ ርእስኻ ክትዛረብ ተፈቒዱልካ ኣሎ በሎ። ሽዑ ጳውሎስ ኢዱ ዘርጊሑ ንርእሱ ክማፀረየላ መለሰ። ቁጥሪ 2-3 ወንጉስ ኣግሪጳ ኩሉ ስርዓት ኣይሁድን ክርክሮምን ትፈልጥ ኢኻ እሞ ሎሚ ምናዳ ኣብ ቅድሜኻ ብኣይሁድ እኽሰሰሉ ብዘለኹ ዘበለ ነገር ክማፃረ ስለ እተፈቕደለይ ነዛ ርእሰይ እተመስገነት ገይረ እሪኣ ኣለኹ። ስለዚ ከዓ ብትዕግስቲ ክትሰምዓኒ እልምነካ ኣለኹ። እምባርስከ ካብ ንእስነተይ ጀሚረ ኣብ ማእከል ህዝበይ ኣብ የሩሳሌም ዝነበርክዎ ንብረተይ ኩላቶም ኣይሁድ ይፈልጥዎ እዮም። ክምስክሩ እንተደለዩስ ከምቲ ካብ ኩሉ ዝጥንቀቕ ወገን ኣምልኾና ፈሪሳዊ ከም ዝነበርኩ ንሳቶም ካብ ቀደም ጀሚሮም ይፈልጡኒ እዮም። ሕጂ ድማ ስለቲ ኣምላኽ ነቦታትና ዝሃቦም ትጽቢት ተስፋ ክፍረደኒ ደው ኢለ እኒኹ። ነዚ ትጽቢት እዚ ከዓ እቶም 12 ዓሌትና ለይትን መዓልትን ተጊሆም እናገልገሉ ናብኡ ክበጽሑ ተስፋ ይገብሩ ኣለዉ። ወንጉስ ኣግሪጳ ስለዛ ተስፋ እዚኣ እየ ብኣይሁድ ዝኽሰስ ዘለኹ። ኣምላኽ ንምውታት ከም ዘተንስኦም ዳኣ ስለምንታይ ከም ዘይእመን ነገር ጌርኩም ትርእይዎ ኣለኹም። ኣነ ንርእሰይሲ ምስ ስም ኢየሱስ ናዝሬታዊ ዝጻረር ነገር ክገብር ጉበይ ምዃኑ እኳ ይመስለኒ ነይሩ። እዚ ድማ ኣብ የሩሳሌም ገይረዮ ካብ ሊቃውንቲ ካህናት ስልጣን ተቐቢለ ንብዙሓት ካብ ቅዱሳን ናብ ቤት ማእሰርቲ ኣእተኽዎም ክቐትልዎም ከለዉ እውን ሰመርኩ። ኣብ ኩሉ ኣባይቲ ጸሎት ድማ ብዙሕ ጊዜ እናቐጻዕኹ ብሓሳር ክጽረፉ እጽብበሎም ነበርኩ። ናብተን ኣብ ወጻኢ ዘለዋ ከተማታት ክሳዕ ዝሰጎም ኣዝየ ተሃንደድክዎም። ጳውሎስ ብጎይታ ከም ዝኣመነ ተዛረበ። ቁጥሪ 12 በዚ ነገር እዚ ብትእዛዝ ሊቃውንቲ ካህናትን ብፍቓዶም ናብ ደማስቆ ክኸይድ ከለኹ ወንጉስ ቀጥሪ ኣብ መገዲ ከለኹስ ካብ ፀሓይ ዝደምቕ ብርሃን ካብ ሰማይ ኣብ ዙርያይን ኣብ ዙርያ እቶም ምሳይ ዝኸዱ ዝነበሩን ከንጸባርቕ ከሎ ርኢኽዎ። ኩላትና ናብ ምድሪ ምስ ወደቕና ከዓ ብቋንቋ ዕብራይስጢ ሳውል ሳውል ከመይከ ትሰጐኒ ናብ እንፊ ብልሒ እንተ ኣድሓርሓርካ ናኻ ይገደካ ኢሉ ዝዛረበኒ ድምፂ ሰማዕኹ። ኣነ ድማ መን ኢኻ ጐይታ ይበልክዎ። ጐይታ ኸ ኣበለኒ ኣነ እቲ ንስኻ ትሰጐ ዘለኻ ኢየሱስ እየ። ግና ኸተንስእ እሞ ብእግርኻ ደው በል። ነቲ ዝርኢኻዮን ኣነ ድሕሪ ዚ ክገልጸልካ ዘሎንን ነገር ኣገልጋል ንምስክርን ክትከውን መዲበካ ኣለኹ። ስለዚ ድማየ እተገለጽኩልካ ካብ ህዝብኻን ካብቶም ናብቶም ዝልእኸካ ኣሕዛብን ከዓ ከናግፈካ እየ። ናይ ብምእማን ካብ ሕድገት ሓጢኣትን ርስቲ ምስ ቅዱሳንን ክረኽቡ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ስልጣን ሰይጣን እውን ናብ ኣምላኽ ክምለሱ ኣዒንታቶም ክትከፍተሎም እልእኸካ ኣለኹ። ጳውሎስ ብዛዕባ ዕይኡ ከም ዝተዛረበ ቁጥሪ 19-20 ወንጉስ ኣግሪጳ ምእንትዚ ንንስሓ ዝግባእ ግብሪ እናገበሩ ክንስሑን ናብ ኣምላኽ ክምለሱን ቅድም ኣብ ደማስቆን ኣብ የሩሳሌምን ድሓርካ ኩሉ ሃገር ይሁዳ ንዝነብሩን ንህዛብን ብስራት ኣበሰርኮ እምበር ነቲ ሰማያዊ ረኣይ ኣይኣበኽዎን። ብዛዕባ እዚ ከዓ ኣይሁድ ኣብ ቤት መቕደስ ሓዙኒ ክቐትሉን እውን ሃቀኑ። ግና ኸን ዓብይን ንንእሽተን ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ደው ኢለ እናመስከርኩ ካብ ኣምላኽ ረድኤት ተቐቢለ ኣለኹ። ብዘይ እቲ ሙሴን ነቢያትን ክኸውን ከም ዘለዎ እተዛረቦ ማለት ክርስቶስ ሓሳረ መከራ ከም ዝጸግብ ከም በኹሪ ትንሣኤ ሙታት እውን ንህዝብን ንህዛብን ብርሃን ከም ዘበስር ኢለ ሓንቲ እኳ ኣይተዛረብኩን። ቁጥሪ 24 ከምዚ ኢሉ ክማጻራ ከሎ ድማ ፊስጦስ ዓው ኢሉ ኣታ ጳውሎስ ተጸሊልካ ኢኻ እዚ ብዙሕ ትምህርትኻ ናብ ጽላለ ኣድሂብልካ ኣሎ በሎ። ጳውሎስ ከዓ ወልኡል ፊስጦስ ቃል ሓቅን ኣእምሮን እየ ዝዛረብ ዘለኹ እምበር ኣይተጸለልኩን። እዚ ኣነ ኣብ ቅድሚኡ ደፊረ ዝዛረቦ ዘለኹ ንጉስ ድማ ነዚ ነገር እዚ ይፈልጦ እዩ። ኣብ ውሻጥ ኣይተገብረን እሞ ካብዚ ነገር እዚ ገለ ከም ዘይጠፍኦ ተረዲአዮ ኣለኹ። ወንጉስ ኣግሪጳ ንነቢያት ዝተኣምኖም ዲኻ ከም እተኣምኖም እፈልጥ እየ በለ። ኣግሪጳ ከዓ ንጳውሎስ ክርስቲያን ንምዃኑ ከተረዳእኒ ቁርብ ተሪፍካ በሎ። ጳውሎስ ከዓ ኣነ እንተ ብቁርብ እንተ ብብዙሕ ብዘይ እዚ መቆሐይሲ ከምዚ ኸማይ ክኾኑ ሎሚ ንዝሰምዑኒ ኩላቶም እምበር ንኣኻ ጥራይ ኣይኮንኩን ካብ ኣምላኽ ዝምነዮ ዘለኹ በለ። ቁጥሪ 30 ሽዑ እቲ ንጉስን እቲ ራእስን በርኒቄን እቶም መቓምጦምን ተንስኡ ካብኡ ምስ ኣገለሱ ድማ እዚ ሰብኣይ እዚ ናብ ሞት ወይስ ናብ ማእሰርቲ ዘብጽሕ የብሉን ኢሎም ንሓድሕዶም ተዘራረቡ። ኣግሪጳ ከዓ ንፊስጦስ እዚ ሰብኣይ እዚ ናብ ቄሳር ይግማኝ ኢሉ እንተዘይከውንሲ ክፍታሕ ምተገብኦ ነይሩ በሎ።
ግብረ ሐዋርያት ምዕራፍ 27 ጳውሎስ ናብ ሮሜ ከም ዝተበገሰ ቁጽሪ 1 ናብ ኢጣልያ ብመርከብ ክንከይድ ምስ ተቖርጸ ኸዓ ንጳውሎስን ሓያሎ ካልኦት እሱራትን ናብቲ ዩልዮስ ዝስሙ ካብ ሰራዊት ቄሳር ዝኾነ ሓለቓ ሚእቲ ኣሕለፍዎም። ንሃገር እስያ ብትኸይድ መርከብ ኣድራሚቲስ ጌርና ተበገስና። ኣርስጠርኮስ በዓል መቅዶንያ ካብ ተሰሎንቄ ምሳና ነበረ። ንጽብሒቱ ኣብ ሲዶና በጻሕና። ዩልዮስ ከዓ ንጳውሎስ ብጽቡቕ ገጽ ረአዮ። ናብ ፈተውቱ ክበጽሕ እሞ ካባታቶም ረድኤት ክረክቡን ፈቐደሉ። ካብኣ ነቒልና ከዓ ንፋስ ብቕድሜና ስለ ዝኾነ ብትሕቲ ቄጵሮስ ሓለፍና። ጸግዓ ጸግዒ ባሕሪ ቅልቅያን ጳምፊልያን ሓሊፍና ናብ ሚራምድሪ ለቕያ ኣቶና። እቲ ሓለቓ ሚእቲ ከዓ ኣብኣ ናብ ኢጣልያ ትኸይድ መርከብ እስክንድርያ ረኸበ እሞ ናብኣ ኣእተወና። ብዙሕ መዓልቲ ገፈፍ እናበልና ከድና። ብጭንቂ ድማ ኣብ መንጽር ኪንዶስ በጻሕና። ናብኣ ከይንቐርብ ንፋስ እንተኸልከለና ከዓ ብትሕቲ ቀሬጤስ ብመንጽር ሰልሙና ሓለፍና። ብተጋድሎ ብጎብኣ ምስ ሓለፍና ከዓ ጽቡቕ ወደብ ናብ እትበሃል ስፍራ መጻና። ካብኣ ንኸተማ ልስያ ቀረባ እዩ። ቁጥሪ 9-10 በዚ ከምዚ ብዙሕ ወርሓት ምስ ሓለፈ ጊዜ ጾም ድሮ ሓሊፉ ስለ ዝነበረ ምኻድ መራክብ ዘፍርህ ስለ ዝኾነ ጳውሎስ ኣቱም ሰብ ንነፍስና ድማ እምበር ንጽዕነትን ንመርከብን ጥራይ እኳ ዘይኮነስ መገድና ብጭንቅን ብብዙሕ ጉድኣት ከም ዝኸውን ርኢ ኣለኹ ኢሉ መዓዶም። እቲ ሓለቓ ሚእቲ ግና ካብቲ ጳውሎስ ዝብሎ ዘረባ ነቲ መራሒ መርከብን ነቲ ዋናኣን ኣዝዩ ይኣምን ነበረ። እቲ ወደብ ንምኽራም ዘይጥዕሞም ስለ ዝኾነ እቶም ዝበዝሑ ካብኡ ክነቕሉ እሞ ዝከኣል እንተኾይኑስ ናብ ፊንቄ ንሱ ከዓ ናብ ሊባን ናብ ባሕሪ ገጹ ዝርኢ ናይ ቀሪጤስ ወደብ ኣትዮም ክኸርሙ መኸሩ። ኣብ ባሕሪ ማዕበል ከም ዝተላዕለ ቁጥሪ 13 ህዱእ ንፋስ ደቡብ ምስ ነፈሰ ከዓ ከም ሓሳቦም ዝኾነሎም መሲልዎምሲ መልሓቕ ኣልዒሎም ብጸጊዒ ቀሪጤስ ሓለፉ። ሽዑ ከዓ ብዙሕ ከይደንጎየ ኣውራኪሊዶን ዝበሃል ብርቱዕ ህቦቡላ ንፋስ ካብታ ደሴት ተላዕለ። ነታ መርከብ መንዚዑ ምስ ወሰዳ ከዓ ንሳ ነቲ ንፋስ ክትቃወሞ ስለ ዘይከኣለት ስድት ከይተሓደግናያ። ኣብ ጸጊዒ ክላውዳ እትበሃል ደሴት ምስ በጻሕና ድማ ብተጋድሎ ነጃልባ እታ መርከብ ከነድሕን ከኣልና። ስሒቦም ምስ ኣውፅዋ ብታሕቲ ብገመድ ኣሲሮም መጻንሒ ገበሩ። ኣብ ድበት ሑጻ ከይወድቁ ፈሪሆም ድማ ነቲ ጋንጽላት ጠቕሊሎም ከምኡ ኢላ እትኸይተሓደግዋ። ንጽባሒቱ ማዕበል እናበርታዓና እንተኸደ ከዓ ካብቲ ጽዕነትና ባሕሪ ደርበዩ። ብሳልሰይቲ መዓልቲ ድማ ነቲ ኣቕሑ መርከብ በእዳዎም ደርበይዎ። ብዙሕ መዓልቲ ፀሓይ ኮነ ከዋኽብቲ ኮነ ከይረአና ብማዕበል እናበርታዓና እንተኸደ ኩሉ ተስፋ ምድሓን ነፍስና ፈጺምና ቀበጽና። ቁጽሪ 21 ብዘይ ምግቢ ብዙሕ መዓልቲ ምስ ገበሩ ድማ ጳውሎስ ኣብ ማእከሎም ደው ኢሉ በሎም ኣቱም ሰብ እቲ ካብ ቀርጤስ ከይነቐልኩም ሰሚዕኹም ንእንተ ትኾኑስ ግዲ ዝጸበባን ጉድኣትን እዚ ኣይምረኸበኩምን ነይሩ። ሕጂ ድማ እዛ መርከብ ደኣ እምበር ካብኻትኩም ሓንቲ ነፍሲ እኳ ኣይትጠፍን እያ እሞ ክትኻድኡ ልምነኩም ኣለኹ። በዛ ለይቲ እዚኣ እቲ መልኣኽ ናይቲ ኣነ ዝናቱን ዘገልግሎን ኣምላኸይ ኣብ ጥቓይ ደው ኢሉ ጳውሎስ ኣብ ቅድሚ ቄሳር ደው ክትብል ኢኻ። እነሆ ነቶም ምሳኻ ዝሳገሩ ኩላቶም እውን ኣምላኽ ሂቡካ ኣሎ ኣይትፍራህ በለኒ። ኣቱም ሰብ ኣነ ከዓ ከምቲ ንሱ ዝነገረኒ ከም ዝኸውን ንኣምላኽ ኣኣምኖ እየ እሞ ስለዚ ኣጀኹም ግናኸ ናብ ሓንቲ ደሴት ክንግፋዕ ኢና። ቁጥሪ 27 ኣብ መበል 14 ለይቲ ኣብ ባሕሪ ኣድርያ ክንመላለስ ከለና እቶም ኣገልገልቲ መርከብ ኣብ ፍርቂ ለይቲ ናብ ምድሪ ዝቐረቡ መሰሎም። ሽዑ መለክዒ ገይሮም እንተዓቆሩ 20 ብቑመት ሰብ ረኸቡ። ካብኡ ቁሩብ ሕልፍ ኢሎም ካልኣይ ከዓ መለክዒ ገይሮም ዓቆሩ እሞ 15 ብቑመት ሰብ ረኸቡ። ከውሒ ኣብ ዘሎ ከይንወድቕ ፈሪሆም ብሸነኽ ድሕሪታ ነታ መርከብ 4 መልህቕ ኣውረዱ።
معلتي كخون كأتمنيو اتما قلقلتي مركب دما كابتا مركب كهدمو دليمسي بوغن كلميتا ملهك كم زوردو مسيلم نتاجالبانا بحر أوردوا أولس كأ نتحلق أميتن نتم عقيتن زياتم أمركب انتزيت أنحو نسخاتكم أي تدحنني إخم بلم شعوتم عقيتي مأسر تاجالبا بتيهم تودق حدقوا أولس كأ أنات تصبيهم قلك يتعامكم تصمكم لومي مبل 14 معلتكم إيما انجيرا بلعو إلو مدريك سعز وقح نقولاتهم لمنم مبارك إذن مدحنكم سلازخوني كاب حدا كابخاتكم تصغر رأسي إقوا أي كتافني إيامو كتبلعو إلو منكم مالخو بلم إذن مسبلا انجيرا العلو نعملها مسكني أبكرم كلاتهم دما قريسو كبلع جمري كلاتهم كأ هادو انجيراون بلعو أبتا مركب زنبرنا كلاتنا كأ كلتمئتن 76 نفسي إنا قطر 30 شمنتن بل عمس أقبو كأ نتسرناي نبحر الدربيهم نتا مركب أغلولولا مسواقحي كأ نتمدري أيلا ليون أما عديهم قنا قمقم زلوا لسان بحري رأيو مو انت تخألهم سي نتا مركب نابو كبتصحوا دليو نتي ملحق فتحهم كأن بحر الدربيو تحريو نتي مأسر سكان فتحو نتي اشتو قانت الله نفاس قتيرمون نابت قمقم قتم كدو أب حدا لسان مدر مسبتحو كأ نتا مركب العلاب بلوا بوغن كلميتا كأ تشغلت أمو زيت نقنق كونت بوغن دحريتا قنا معبل برتعوا تسبرت اتم عقيت دما نتم أسرات حدا أكوا حميسو من تكيملت إلم كقتلوهم تمخرو اتحلق آمي تقنا نباولس كدحنا دليو نتمخرم أي سمران نتم حميسهم زخولو دما قدم وريدم نام مدركو وصعززة نتم استرفو كا قليهم بلوح قليهم ون بالسبار اتا مركب يوصو بلاي بزخم زي كلاتهم دحينهم نام مدر بصحو معراف إسران شمنتن باولوس أبسدت مالتا قطري حاده مسدحنا كا اتادسيت مليتا كم تبال فلطنا اتم دك عدي دما زيوم دنغصلنا زناب اذن بسلا زنبران سلتي قرن دما حوي انديدم نخلاتنا تقبلنا باولوس قدا بزح قشم اكيبو ناب حوي كاتخلو تمن بمغنات ترسن وصيو اب ايدو نخيسو طلطل بلا اتم دك عد كا اتي اراويت اب ايدو طلطل ايلو مسرعيو نحدحدهم ازي سبعي زس برقص قتال نفسيو كبحر اكو انت دحنس اتي حنل زفدي املاخ بهوت كنبر اي حدا غون تباهالو نسغنا نتاراويت ناب حوي تصقابلو قالونا يغدون نساتهم كا كحبط ويس حج مويت كود ايو الهم يصبيو ونبرو نويح مستتصبيو امو اكو كم زي غدون مسرعيو كا ازس املاخ اي الهم قالم لوطو قطر شوعته أبقى أتا السفراتي كأناي بابليوس زبهال أوراتا دسيت حيالو قره نبرا نسو بفقر تقبلو سلسة معلتي انقدنا كون دم أبو بابليوس بعسن بوتسات كبدن حميمو نبرا باولوس كأن أبو آتيو تسأليالو أداو أنبيرون أحويو الزمس كون دم تنقالو تحمومات دكتا دسيت نبو ممتسيهم تفوسو ببزح كبريكا أخبارنا كنبقس كلنا ونزد لينا زبلا أسنقنا باولوس نابرومي كمزا أتوي قطر عسرت حدا دهر سلسة ورحي كا بتا أبتا دسيت كريمة زنبرت علما ديسكروس زلواني اسكندريا مركب غيرنا تبقسنا أبصرا كوسا مسبت احنا كا أبا سلسة معتس نحنا كبا حليفنا كا نراقيهم أتونا نتصبحيت النفاس دبوب انت تل على دما بخاليت معالتنا باتيوليوس أتونا أبا أحوات الخبنا مساتاتهم شوعات معالت كنكنون لموننا بزكم زنابرومي أتنا اتم أحوات ورينا من السمع كا تسعى بيوس فوريسون كسع سلسة محادرن كأبولنا مطو باولوس كأمس رأيهم نعملها مسكنة لبون حادئة باولوس أبرومي كم السبخة قطر 16 أبرومي مساعتنا كا
اتحلقا مئتينتهم أسرات نحلقا سراويت أهلي فهبهم ጳውሎስ ግና ምስ ሓደ ዝሕሉ ዓቀይታይ ንበይኑ ክቕመጥ ተፈቕደሉ ቁጥሪ 17 ኮነ ድማ ድሕሪ 3 መዓልቲ ጳውሎስ ነቶም ኣውራታት ኣይሁድ ጸዊዑ ኣከቦም ምስ ተኣከቡ ከኣበሎም ኣቱም ኣሕዋተይ ኣነ ምስ ህዝብና ወይ ምስ ስርዓት ኣቦታት ዝበኣስ ነገር እኳ ዘይገበርኩስ ካብ የሩሳሌም ብእስረይ ናብ ኢድ ሮማውያን ኣሕለፉኒ ንሳቶም መርሚሮም ናብ ሞት ዘብጽሕ ምኽንያት እንተሰኣኑለይ ከዓ ክፈትሑ ንደለዩ ኣይሁድ ምስተረሩ ግና ንህዝበይ ዝኸሰሉ ነገር ዘይብለይ ክነሰይሲ ጨኒቁኒ ናብ ቄሳር ይግባኝ በልኩ እምበኣርሲ ብዛዕባ ተስፋ እስራኤል እየ በዚ መቋሕ እዚ ተኣሲረ ዘለኹ እሞ በዚ ምኽንያት እዚ እየ ክሪአኩምን ክዛረበኩምን ዝጸዋዕኹኹም ንሳቶም ከዓ ንሕና ብዛዕባኻ ካብ ሃገር ይሁዳ ደብዳቤ ኣይተቐበልናን ካብ ኣሕዋት መጺኡ ዘውረየልና ወይስ በኣኻ ክፉእ ነገር ዝነገርና የልቦን ብዛዕባ እዛ ሻራ እዚኣ ግና ኣብ ኩሉ ቦታ ከም ዝጻረሩ ንፈልጥ ኢና እሞ እቲ ንስኻ እትሓስቦ ዘለኻ ካባኻ ክንሰምዕ ንደሊ ኣለና በልዎ ቁጥሪ 23 መዓልቲ ድማ ቆረጽሉ ብዙሓት ኮይኖም ከዓ ናብታ ሰፊርዋ ዘሎ ቤት መጹ ካብ ንግሆ ጀሚሩ ክሳዕ ምሸት ድማ ካብ ሕጊ ሙሴን ነቢያትን ብዛዕባ ኢየሱስ እናረደየ ብናይ መንግሥቲ ኣምላኽ ከዓ እናመስከረ ትርጎመሎም ገሊኦም ነቲ እተነገረ ኣመንዎ ገሊኦም ግና ኣበይዎ ንሓድሕዶም ምልጋብስ ኢኖም ተፈላለዩ ጳውሎስ እዛ ሓንቲ ቃል እዚኣ ምስ ተዛረበ መንፈስ ቅዱስ ብነቢ ኢሳይያስ ነቦታትኩም ጽቡቕ ተዛረቦም ከምዚ ኢሉ ናብዚ ህዝቢ ዝኪድ እሞ ንገሮም በእዛኖም ከይሰምዑ ብዒንቶም ከይርእዩ ኣእዛኖም ኣጽመሙ ኣዒንቶም ዓመቱ ብልቦም ከየስተውዕሉ ከይምለሱ ኣነ እውን ከይሐውዮምሲ ልበዚ ህዝቢ ረጊድ እዩ እሞ ምስማዕ ዝተሰምዑ ከቶ ኣይተስተውዕሉን ምርኣይ እውን ትርእዩ ከቶ ኣይትጥሙትን ኢኹም እምበኣርስከ እዚ ምድሓን ኣምላኽ ንህዛብ ከም እተለኣኸ ኣባኻትኩም ፍሉጥ ይኹን ንሳቶም ከዓ ክሰምዕዎ እዮም እዚ ምስ ተዛረበ ኣይሁድ ንሓድሕዶም ብዙሕ እናተኻራኸሩ ወፁ ቁጥሪ 30 ጳውሎስ ከዓ ኣብታ እተኻራያ ቤት 2 ዓመት ሙሉእ ተቐመጠ ነቶም ናብኡ ዝመፁ ኩሎም እውን ይቕበሎም ነበረ ከይተኸልከለ ከዓ መንግሥቲ ኣምላኽ ብብዙሕ ትብዓት እናሰበኸ ብዛዕባ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይምህር ነበረ